اوكي، سلام كلكم ابزي مسانا ابزوم زلهم كنتم بفيسبوك تكاتلونا انكو عبد الحمد ساكم لو ممكن تلمو دتي سومنا وسمينارنا نجمر لنا مالتيو نايلومي ارستنا جمجام كنقبر ابس حلف السومون اتا شماقلي كاب زتن حبرا حز وصت اب غزاز خدتو يكون زبد صحتو صبصابا اقريباتنا نيرا ኣብቲ ዝቐረበ ፀብፃብ ኣብ ዝሓለፈ ሰሙን ፅቡቅ ዕድል ኣይረኸብናን ከምቲ ካልእ ግዜ ደርደሻኢልና ንግምግሞን ብዛዕባ እቲ ዝቐረበ ኣርእስቲ ንማየፀሉ ዝነበርና ኣጋጣሚ ዳርጋ ኩላትና ደኺምና ገለ ምስ በልና ድሓን ንዕፀዋ ተባሂሉ ተዓፅያ ምናልባት ብዙሕ ክበሃል ዝከኣል እዛ ሽማግለ እዚኣ እውን ስራሓ ቀፃሊ ዕዉት ንክኸውን ክህልወኩም ዝኽእሉ ርእቶታት ሓሳባት ለብዋታት እዚ ንምስማዕ ንሎም ምሸት እውን ደጊምና ከም ገምጋም ነቲ ዝቐረበ ፀብፃብ ኣብኡ ዘለና ኣረኣእያን ሓሳባትን ክንገልፅ ኢልና ሎሚ ነዚ ዕድል እዚ ከፊትና ኣለና ስለዚ ኣብቲ ገምጋም ክንኣቱ ኢና ማለት እዩ ዝኾነ ርእቶ ዘለዎ ኣብቲ ዝቐረበ ገምጋም ብኣወንታዊ ዝሪኦ ይኹን ወይ ከዓኒ ከም ኣሉታዊ ዝረኣዮ ድዩ ወይ ከዓ ብከምዝን ከምዝን ክኸይድ ኣለዎ ነዚ መፅእ እውን ኣብ ከምዚ እንተተኮርኩም ፅቡቅ እዩ ዝብል መቸም ተዕድል ኣነ ንገዛ ክገድፎ እየ ማለት እዩ ከምቲ ልሙድ ከዓኒ ኣዳብኩም ሓፍ ኣቢልኩም ትዛረቡ ትኽእሉ እታ ናይ 3 ደቂቕ ኢልና ቁርብ ነፃብበልኩም ንዓ ቁርብ ኣግፋሕ ከነብላ ክሳብ 5 ደቂቕ ዕድል ክህብ እየ ማለት እዩ ደጊመ እንኳዕ ድሓን መፃእኩም ሰናይ ምሸት ከዓ ይምነን ኩላትና ቴንክ ዩ نقفيتا رشيك الله ቴንክ ዩ نقفيتا تلون تقبلتي ነቐፌታ እውን ወኒ ተዳ መፅኡ እሱ ይኮኒ ብኣሉታዊ ኣወንታዊ ዝበልክዎ ብደረጃ ነቐፌታ እውን ክግለፅ ዝከኣል ነገራት እንትፈሱ ብርሃነ ገለ ባክግራውንድ ድምፂ ኣለካ ኦኬ دكتور نبيل اوكي برهانه دكتور برهانة برهانة اوكي ولدم كانت تطابق فيري جود يا حجر يا يوم اوكي دكتور برهانه عدلنا بهم مرحبا أخوات مرحبا جزا أبز جزا بزح تسأمبيركم تخطاتي لإيه بزح سعري تكايدو خمزة لهم كون كلنا ما بحكي تمسكن أحوات أحات أنت رأيت يا بزح كمسس لزي خيل بقال صقام حاد حاسب راح أكافلكم إيه وربون كسنه نتحاسب بكم تتو تسفى قبر وتحاسب انتايو أب سنيت كفت رامنغو ودبات بزح تعري خمس جواركم بزح مصنعات خمس جواركم يخم تعيشكم بقدماي صبغيو دحان بقوة وين رنافة التجبري أي سلاني ناتي سخفتا جنان تايا أمت رنافكوا زي مسمع زلو خندي زي تسعر له خنسو زي مسمع زلوس ولا تترنيف كا تباهيل كاون نتزد اللي زلو هاقراوي أكالنا مقام زكا الكوينو أي سمعنن بزن ودبات زبهالة أمونغن أتي زدله زلكو أب هاقراو درجة زدله زلكو هذا 5-6 زتفلالياك دارجا انتا كنبلن محدرا زلوان مينسترات دخنبلن
ክኦማ ስለ ዝኾና ንዓይ ቦታ ግባኣኒ ንዓይ ቦታ ግባኣኒ ኣብ ምቅላስ ኣብ ምሽዋም ክእቶ እዩ ከምኡ እቲ ሲናርዮ ዝረኣየኒ በዚ ናተን ቅድሚ ሕጂ ዝነበረ ተመክሮ ሓደ እዚ እዩ ካልኣይ እቲ ፃዕሪ ዝግበር ዘሎ ኣብ ኮንቱ ከይከውን እንታይ ተኸታታሊ ብዝሒ ሃልይዎን ከ እዩ ክሳዕ ክንዲዚ ኣተኩሮ ዝግበረለን ዘሎ ሓቂ ሓይሽ ቁፅሪ ብዝሒ ናይቲ ኣባልነተን እኮ ክሳዕ ክንዲ ዝግምት ዝኣትውን ኣይኮነን ስለዚ ንሃገር ወይ ከዓ ነዚ ወፃኢ ዘሎ ህዝብና ዝውክል ዓይነት ምሕደራ ክገብራ ሌጂቲማሲ ኩሉ ዝኽእል ኣይመስለንን እዚ ኩሉ ንሪኦ ዘለና መንእሰይ እኮ ኣብ ኣባልነት ዘይተፀንበረ እዩ ኣብ ውድባዊ መስርዕ ዘየሎ እዩ ስለዚስ እንታይ ሌጂቲማሲ ሃልይዎን እየን እሞ ልፍንቲ ገይረን ሃገራዊ መሪሕነት ክምስርታ ኣነ ዝረኣየኒ እንታይ እዩ መሪሕነት ክህሉ እንተኮይኑ ሌጂቲማሲ ክህሉ እንተኮይኑ ኩሉ ህዝቢ ዝሳተፉ ዓይነት ኣገባብ ብሓደ ጉዳይ ጀሚርናዮ እሞ ብናህና ጥራሕ ንዕወት ጥራሕ ከይከውን እዚ ገዛ ክሪኦ ኣነ ዝመርፅ እንታይ እዩ መስለኒ ምስተን ናይ ከምኡ ዕላማ ዘለዎን ኩልኩም ተሓባቢርኩም ዋላ እቲ መስርሕ ውን ዋላ እቲ ዝድለ ዘሎ ጥርናፈ ንክመፅእ ሕብረት እንተዝህሉ ናይ ኩሉ ኮይኑ ስማዓኒ እሞ ፃዕርኩም ፍረ ምእንቲ ክህልዎ እዩ ናተይ እቲ ሓሳብ ዘሎ ፍረ ክህልዎ ፃዕርኩም ሲ ኣብቲ ዘድምዕን ዘስምዕን ዓይነት ሃገራዊ ጥርናፈ እንተተመርኮሰ ዝሓይሽ ኮይኑ ስማዓኒ ብርኢተይ ኣይተኸታተልካዮን መስለኒ ገለ ዝበሃል ኣዛረባ ክህሉ ክኸውን ይኽእል እዩ ይቕረታ ግበረለይ ሙሉእ ብሙሉእ 100% ስዒበኩም ክብል ኣይክእልኒ እየ ካብዛ ናይ በቐዳማይ ኣቕርቦት እየ እዛ ገምጋም እዚኣ ዝህብ ዘለኹ እሞ ብከምኡ ተረድኡኒ ሌጂቲማሲ ዝህልዎ ኩሉ ሕብረተሰብ ክሳተፎ እንተኽኢሉ እዩ ኣነ እዘን ውድባት ዝበሃላ ነዚ ቃልሲ ጅሆ ሕጆ ነኦዝ ከም ዘለዋ ገይረ እየ ዝኣምን ኣብዚ ጥንቃቐ ዘድልየና መስለኒ ኣባልናት ዘይብለንሲ ዓብ ክስታይ ተዋሂብወን ሌጂቲማሲ ዘይብሉ ጥርና እንታይ ሓይሊ ክገብራ ሃገራዊ ሓይሊ ክገብራ ክእለትኒ ዓቕምን ዘሎ ይመስለኒ ናብኡ እሞ ኣቓልቦ ይገበረሉ ንማለት እየ ቅሬታ ግበረለይ ብዙሕ ኣመስገን ዕድል ዝሃብኩምን ገዛ ቴንክዩ ቀኒልና ቀፂለን ኡስታዝ መሐመድ ናስር ዕድልና በኻ وأنا ناياي دكتور برهان حتى دلي ويلوز له تبغون تزروا قلنا alternative ثلاثين سنة alternative 3 نياتو تي ولا بتمكرونات صراحة ما تسخر لك كل حزب زامن له أنا بقرب تيجمر ده راي تقال سخمي يجمر تقال سد ما حجزين ذلوا بحال اللي جيت مثل كلون أتي أن براكتيكال كوينس معنا ونياتو إتي قالسي أبتقالسي خلت من إسي خلت ذلوا أبتقالسي نسو تخالق أتوا وين كالك أبتقالسي أتوي تي دقر ذلوا بر لجزمتي بالكان سلزي كبهال alternative سلزي بصحة alternative تبنات دس بالنير يغني لي. Thank you. وبزيادة نحن حجينا بزخون أكل كم بولك حطوتات قالك مقرب كم حسابات قل زخون رئيتوتات كوردون كلهم زي دكتور برهان زغربو أبوون صبغي مالتيو زخم زخون الله تنودبات أبعتن
ጥራይ ኣተውኪርካ ዝግበር ስለምንታይ እያ እታ ነገር ትመስል ዘላ ስለዚ ክኸውን ዘለዎስ ከምዝን ይምባል ብጣዕሚ ኣገዳሲ እዩ ናብቶም ርእቶታት ሓሳባት ተቕርቡን ሓጋዝ ክኸውን ክእል እቲ ተቕርቡን اوكي تفضل استاذ برهاني شابلي دهري تعيش مثل زلو تلفزيون مثل زلو دكتور برهاني تزارب زرابا مالشي ونوز بودوات راح تسمى نجار يكونن بالا زراربا اي تلاقي سبالو جن إذا نحن زرعنا يو زين ودبازي أتن لجيت مش رقبان هنا رقبان هنا يكونن تغندي انتاي بايتاي فترة اللواي اتخمت زخيل بدار حجي ناي كل ودبات متخخاب ناي كل حبرة السر متخخاب عبي سلال مبقس قبرا لعلو تقال سدلون بر اتي ناي ኤርትራ ሌጂትመሲ ከባዚኣተን ሞ ስልጣን ሒዘንሲ ኣብ ስልጣን ክመፃ እሱ ኣብኡ ክበፅሓ ይክእላን እየን ሕጂ ኣብዚ እዋን እዚ ናብ ስልጣን ተወዳድር ምክንያት የለን እቲ ክርከብ ዝከኣል ነገር ተሃልዩ ኮይኑ ሕጂ ከመይ ጌርና ኢና ንጠራነፍ እምበር ባይታ ንፍጠር እታ ባይታ ምፍጣርካ ናይ ዘን ውድባት እዚኣተን ምትእኻብ ሕጂ ባይቶ ምስ ተፀንበሮ እንደገና እተን ካልኦት ውድባት ምስ ተፀንበሮ እቲ ነገር እናሰፍሐ እዩ ዝኸይድ እምበር እና زحتة لا كيدين alternative بالنيرو هم الناس حقوا يتجاهل لكن alternative الكا خالق تحكم مبال بحد يكون كات كولو البيت مفتار تزحش مهون شو زرعنا نسأل سزي أكيدنا بدأ رجون خالقات نركبون مالت دلواتي نازلنا تنقالوت ونساعتهم قسم برالو زقلا بيتهم فترينا مالتي بس غمز من قدينا هانتي لجيت مسينا ملوح برسب إرتاحنا مصونها الحر زي ما بدك له بدوات حيكون قاعد شجر بغندو وش زلها خبرة السبي فإذا مدبازيات لجيت مسخر خوان تداوين وش زلها برسب مقبلنا سيدا أبوه بس احنا لنا أب حد نحنا هنا وننتي نحنا هنا حقاويان نحنا هنا زي حقاويان أبوه بس هاي بقولنا له زي مدبازيات نحنا هون نزي نجرزي أيتقبلنا تقبلنا نجت أهلي وغينو بايتا فطر له نز بايتا زي كمين دفع له كمين نلا نقدميتي خيد بعد لا تشكر مالتي سلزم أهب تردي كان تكون تصفى قبر دكتور ودي له زرماي ثانك يو برهاني أبزناي برهانة خصوص ذا اللي كابتن ما بش ما قل زلهم من البات لا كال عدنا مسكرنا قداي قداسيت نتبيعت مسل الله أنا أمينو دكتور برهان أدل تتبو نزي كالب متكاثا خميقرنا انكيد لنا سني تزمر لسلو دكتور برهان حبريتان أنا خبرنا كمان سبو خالص ثانك يو بتاعم سبو وأنا قرب نشتي أفتانا برهان زبالة وسخموني حدا في تشعر سبو غير كدكتور برهاني مجلسي ومبرهق تبنا لك عنتايو تن ودباتن مبزحتو تي من أسيخون ويتي إرتراوسي أي تودبن على زبلون قليس كان يركا نزون تماليسناهم حطو خنا قربن كلنا سلمنتاي تقول إرتراوي أبتن ودبات كعسل زي كالي سلمنتاي يسفح أكل إرتراوي كخصبا زي ما قالين دبل نعون مدحساس كدلينا مالتي لك عبت مكرو بفلا يدحرنا تسألنا تزي سلاسان كلتان عامت كوتيرو زلو أبزق عزوزي تقاومتي والدبات أب منتا عينت كنتا تركبان يرن انتاي عينت سلواه نيرو أبتي كسعبان ويكاني مساعتن كتصنبر كسسلف كودب زدلي انتاي انقفات القوانفو نيرو انتايلنا لك كلها نعم نفولتوسي اتي مفنجالات كون ويحاد قبراوز كونا نتسرعات كرعد زقلهم كس كأبس زسمعو كتنكفو زقل زقوان القبراوي رؤي نقرات أي ترأيين دارقا كله تي حزبنا أبدقزو له كذاتلو تصنحي عبث قبعي غيرنا هي حداش مرحلنا مريسنا لنا
بزحري كالوتي جمعو كالوت انتاي بتعمي قالوا تاوزقوني أبقعزقهم زقوانف زنبري عبيد صلوان يرو طبعا حجيت أمامينو نفتن ودبات كأتون أي كألن زحجي تي دارقا ببزحي كابتي هزبي اندانا تسألن كخيد تسأنح نقراتي نير أبزاوان زي أغن كمزا قدمون حجعوق بايز بلا ذلو اتن ودبات بزتقال متن توهاهيدنا نسرح إلى جميرون حدا عبيد سلال مكل زساتف بحدا تطرنيفنا بحدا مرحنت بحدا كوينا كنسرح زي ما قالنا عبي محسيتي أو أمتيو سلازي نبري سلازي كمي جيرنا نحنا طرنا في جيرنا حدا عبي سلال نمسرت أبزبلالو نحنا هم شماقلي بطعمي أو نتاوري إنايو كنتحبابرن نتزلون تقامات فتحان نابتي الزعابي تسلال نخبصحانا نسرح لنا كم الرجاقن أبتن ودبات زتوكورة راي زي كونسي انتا عينت كم الرجاثات بوغن كاتريولو دكتور برهاني مع أقرب تتبرهالنا أبت ديسكاشن بزلنا خير دهان كنفتن حراي يعني اللي كلكم أنا خمتا أقدم بلا خبر هذا فتونكو نو آخ ملس هذا لجتميت زخونة مراحي قلقل انتر أخوينو بهزبي زتمرصي كابود دباوي تسعنو نصع زخونة سب كمصق خيل هلو أمريحنات انقفات كركب يبلون هزبي مريچو لجتميت كوينو كم دلا يخون قساقاز زخيل بزي زبحال زلو صلال جنا إذا خونت زي كتفتر أيتخيل نيا يوناتي زلو موجود ناس أخوينن ولا ترنافة تغيرو قدماي من بزمرص انمو لجت ماسي خابي كهلو ولا ترنافة تغيرو قصر يبلن كون بلالنا أبالنت يبلني زقصر قصر يبلني سلازس لجت ماسي خولي أيكلني بهزبي تتمرص مراحي يخركب كله جنا لجت ماسي يهلمو باور يهلو كتكبر يخيل كسمع كلمع زخيل عينت طرنافة مريحنت كهلونا خيل أب لعلي بمويኦም ዝተመርፁ ኣካላት ክህሉ ይኽእሉ ስለዚ በሪሃ ክትከውን ተስፋ ገብር ብህዝቢ ዝተመርፀ ለጅትሜት መራሒ ክህሉ ዝኽእል ብህዝባዊ ምርጫ ዝመፀ ጥራሕ ክኸውን ዝኽእል ብልፍንታዊ ውድባት ዝመፀ ምጥርናፍ ንህዝቢ ዝውክል ኣይኮነን ያታናተይ ዘላ ርእይቶሞ ترديكم نختكون حجة تسوى قبر يغني اللي كلكم يغني لنا دكتور برهاني اوكي اتي بهز امينو لبوالا انا لو فتح حتى دقيق اوكي تفضل سقنا سلام غزانا كلاتكم بحبار كبر دكتور زغربو سمعت اني هي قرب نيربوس كوينه هنياتو كمزي قريب زلو قطر حدين قطر خلتن هزبي الله بزي قالسي ማለት እዩ ምክንያቱ ነዚ ቃልሲ ዝኸይ ዘሎ ብምሉእ ሃሪምዎ ዶክተር ተስፋ መቁረፂ እዩ እቲ ዘይምትእምማን ዘሎና ክፍታሕ ዘለዎ እዚ ገዛ ከዓ ዝፅዕለሉ ዘሎ ንምቅርራቡ ሕጂ ብዝያዳ ሱር ይሰድድ ኣሎ ስለዚ ለባዋናተይ ከምዚ ኣቀራርባ እዚ እዚአን የለዋን ኣየድልያን እየን ዝብል ሃራሚ ዝኾነ ዝያዳ ኣብቲ ዘሎና ንክንርሓቕ ባይታ ዝፈትሕ ሓሳባት بمهورات قرب يبلون فيغني لي يغني لنا استاذ مسقنا ونحن ابزي دياسبورا ابنركبلو جزي ارتراوي بدرجه حزبه نقول صوموني كمز دكتور كتبلو تصنحكا نبعلو بخمي عينة قبابي بحزبه مرات حدا مراح كون مقعنت ازخوني
ካብ ናይ ውድባዊ ተፅዕኖ ኢልካ ንስኻ መሰለ ንባዕሉ ብሲቪካውያን ማሕበራትኩም ብዝተፈላለየ ምንቅስቃሳት ዝተጠርነፈ ኩሉ እቲ ሕማም ኣብ ውሽጢ እቲ ውድባት ዘሎ ብተግባር ርኢና ኢና ኣብ ኩሉ ክጋማምዑን ከብሉን ክፋረዩን እውን ርኢናዮም ኢና ዝኾነ ክካየድ ፀንሐ ምንቅስቃሳት ምልዓላት ኩሉ ነገራት ሕጂ እታ ብህዝቢ ዝተመረፀ ክኸውን ኣሎ ትበሃል ምናልባት ኣብ ዓድና ኣብቲ ዲሞክራሲያዊ ባይታ ኣብኡ ምርጫታት ተኻይዱ ብግቡእ ህዝቢ ዝመረፆ ክበሃል ይከኣል ግን ኣብዚ እዋን እዚ ኣነ ብወገነይ ኣሸጋሪት እያ በሓላ እየ ምክንያቱ ህዝቢ ብኸናይ ኣገባብ ወይ እንታይ ዓይነት ገይሩ ይኽብል ግን እዘን ዘለዋ ውድባት ንባዕሉ ካብቲ ዝነበርኦ ወፅየን ሓደ ዓብይ ፅላል ክገብራ እንተዳ በቂዐን ኩሉ እቲ ዘሎ ምንቅስቃሳት ይኹን ብደረጃ ውልቀ ሰባት ኩሉ ህዝቢ እውን ክሕወሰንን ነቲ ተበጊሰናሉ ዘለዋ ኣብ ዓብይ ፅላል ምብፃሕ እንተደኣኒ ክሳተፎን ኣብ ተግባር እውን ኣካሉ ክኸውን እንተደኣ በቂዑ ኣብቲ እዋን እቲ ኣነ ብወገነይ ፀገም ዘለዎ ኮይኑ ኣይስማዓንን ኮይኑ ግን ከምዚ ዶክተር ብርሃነ ዝብሎ ዘሎ እንተደኣኒ እዘን ውድባት እዚአን ምእንቲ ርእሱ እውን ቁፅሪ የብለንን እቲ ህዝቢ እውን ዝተወደበ ኣይኮነን እንተደኣ ተባሂሉ እሞ ዝኾነ ይኹን ዝግበር ነዘን ውድባት ኣብ ሓደ ተጠርኒፈን ሓደ ኣካል ኮይነን ሓደ መሪሕነተን ገይረን ንህዝቢ ኤርትራ ወኪለን ቃሉ ደስማዓን ኣብ ዝኾነ ይኹን መጋባእያታት ከይደን ኣውያት ናይ ህዝቢ ኤርትራ ከስማዓን ንክበቕዓ ተባሂሉ ዝግበር ዘሎ ፈተነታት ትርጉም ዘይብሉ ጌርካ ዳርጋ ዝግለጽ ዘሎ ኮይኑ ሰሚዕኒ እሞ ብሓናይ ኣብቲ ክትዕና ክንቅፅል ሓው ገብሪ ህይወት ጎነይ ገብሪ ህይወት ሰምዓን ተለኻ ክፈታ ማይክ No, ገብሪ ህይወት هلو سمعكم الله ثانك يو اوكي ገብሪ ህይወት حرام باري مجمريا ገብሪ ህይወት ጎነይ ባህል ኣብሳንዴ ዝቕመጥ እቲ ትገብርዎ ዘለኹም ካብ ብጣዕሚ ዝሕጉስ ብተስፋ ዝህብ ምንቅስቃስ ምዃኑ ክብር ይፈቱ ካልእ እዚ ሓውና ዶክተር ብርሃነ ያምፅዎ ዘሎ ሓሳብ ዋላ እኳ ኩሉ ሰብ ከምኡ ይሓስብ እንተኾነ እቲ ቀንዲ ጉዳይ ብቆንዱ ስርዓት ኢሳያስ ወይ ህግደፍ ክሳዕ ሕጂ ኣብ ስልጣን ዘሎ ብሰንኪ ሕምቀትን ብግቡእ ብንቕሓት ዘይምቅላስ ናይ ተቃውምቲ ውድባት ምዃኑ ጥራይ ኣነ ክብር ዝደሊ እምበር ህዝቢ ኤርትራ ካብ ዝሕጂ ላዕሊ ከፊእዎ ይፈልጥ ንዕርዩ ህዝቢ ኤርትራ ሲ ፀላዩ ፀቢቑ ይፈልጥ ግን እንታይ ሞ ክንገብር እንታይ ሞ ትመተካእታ ዝብል ሓሳብ ሒዝዎ ጥራይ እዩ ኣብ ዓዲ ዘሎ ማለት እዩ ስለዚ ሕጂ እቲ መተካእታ እንታይ መጀመርያ እዚ ብሓንሳ ኮይና ንስራሕ ዝበሃል ርኢሱ ሰሪሑ ኣይፈልጥን ቀደም እውን ኣብ ዓደን ተፈቲኑ ኣብ ኣዲስ ኣበባ ተፈቲኑ ኣብ ባይቶ ተፈቲኑ ኣብ ብዙሕ ተፈቲኑ ብሓደ ኮይና ንስራሕ ማለት እንታይ ብሓደ ኮይና ንስራሕ ማለት ወውድብካ ሒዝካ በቃ ክትዋጥጥ ምውዓል ማለት እዩ ካልእ ዋላ ሓንቲ ትርጉም የብሉ ብሓደ ኮይና ንስራሕ ማለት እንድሕር ወይ ኣብ ግብሪ ክውዕል እንድሕር ኮይኑ ኩለን እተን ውድባት ወውድበን ክፍንጣሕ ኣለወን ባህላ ያለ ምክንያቱ ኣበይናኤን ዝፈላለየ ኣበይናኤን ዝሰማምዓ እንድሕር ክፈልዮ ዘይክኢለን ዘስተዋይካ ኩሉ ግዜ ዝፈናጥሓ ዘይዕወት ዝኸውን ዘሎ ምክንያት ዘዝውጥጠን ነገር ስለ ዘሎ ማለት እዩ ስለዚ ሕጂ እውን እንተኾነ እዘን ሰባት እቲ ናይ ሌጂቲሜት ዝብሎ ዘሎ ዝሓውና ድማ ሓቂ እዩ ምክንያቱ ኣባላት እንድሕር ብብዙሕ ዘይብልካ 3 ሰባት ሒዝካ ዶ ውድብ ትፅዋዕ 8 ሰብ ሒዝካ ዶ ውድብ ትፅዋዕ ክሳዕ ሕጂ ከከም እየን ዘለዎ ምንቕ ክብላ ዘይክእላ ውድባት እየን እዚኣተን እቲ ካልእ ድማ እንታይ ኣሎ بدرجة والكسب كتر خلها قدفني إيرتراس إن أفريقيا أخمر كله أبتن ودبات ولا أبتن مرحنة ألو زم سواد زياتهم جن سلمت أم تترني فما بحد خينهم كقالوا زي قالوا I have no idea سلزي أنا كامتة تعتزبلا ودبن فنتحن كلن كم حنت ودب كينن انتحر قتيلن وين دحرتن قسايسن كباي جميركا أبالن زي كونوا المغنيات يلا thank you
اوكي تي مرجات ولود الخسخاء كندزين ودبات كترى نفاح انت اكل هنا متصبايسي زن ودبات زين بانصارو زلون متصرنافات نحو فانتحان انت ودك فترة اوكي كم رئيتو هو لو وعدلك عن الجزاء غرفة يعني تسفاي تسفاي يتكعف بالكل سمعنت الله خفت مايك يعني هو سمع له يسمع ستاي الله حماق على ذاتي تعيش مثلا سكيس انا حماق تاع قبل حدا سمع نقل الله سمع الله حج سمع على هجي اوكي داتي تسوي زي نتورك بتعمل قام قال لي له انا دحان له مثلا نجن دحان اوكي سمع على هجي سمع على سمع له سمع الله قصد اوكي قرم دقيمه مجمرات سلام كلكم نقول له بحبار قال انتايو حدا نقر له انس في دكتور برهان زبولو كم بحدوغ زدقف كون كله بتحدوغ كان تايو كله تي تترنفه زبلون كو زي تترنفه يحيي لما يدكم متكم يخا بتزوج حق كمان تقيد سلا زي كي تراحي نقف تخاس سلا زوج تراحي اذا ود بازيات انا كم تسفاي مثاليه اذا حالفه اوانات نتي ناي بايتون اتوم ناي سلسته ديم ودبات حقي يدخل عليه كوميدي حقي امينه ثلاثة أكلات يعني هو سلسته اكلات نزياتهم طرح ناي مسمار تتديرون بتسفاي انا خم تسفاي او انتاوي زريو حدث قمت نقدميتي እዚኦም ተጠርኒፎም ማለት ሓደ ስጉምቲ ንቅድሚት ከድካ ኣለካ ማለት ተራዳዲኦም ብፅቡቅ ቀዳምነታት ነቲ ሂብካ ፀላኢካ መን እዩ ኣበይ ደረጃ ኣሎ ንዑ ንምህራም ጥራሕ ኣብ ክንዲ ንሕርካ ሓነበጅ ምባል ከማን እዚ ተተገይሩ ፅቡቅ እዩ ካብኡ ከዓ እቲ ካልእ ከዓ እንዳሰዓበ ከዓ ይመፅእ ካልእ ከምቲ ናይ ዶክተር ዝበሎ ብፍኑ እዚኣተን ፈሪሰን ወይ ከዓ እዚኣተን ፋሒለን بفنو حدا هزب ذو كل مرحله بين حقي نعو كمان كو حدش مسرحي خاطر متصل مسرحين زدليون كدلي رد ما بيز بحال ولا انتاج بحال نص تغير غنى حقي دي قول لي شا مقيار سي نصبحي اي مقرن بحال مثال له نسلم كموتو كاد كمص زخل الكسات اللي حدش تمصون تقدموا صالح ناي محون قال بحريات ايرتراوان تقعد يقدفنا اي نعودنا ناي محون قال ناي معقاف بحريات تقعد يقدفنا اي نعودنا 34 ودوات بصيح زلوا زبها زلوا قدا هدي سنه زلوا بتعم ساي ابز حصير اوان طرح كو حانت سوراوي بايتو زنبرت نرسا طرح حساب كندي بصيح تاجفا بعبايا ما خان يدفو كاوها ناي كابنا حزباو غنبار نبر مصخا اب كندي كمان تفاناقيل له مفنيچال طرحيوكو تفجر تاي زغبر تلكا اذان بلادنا حدا تزي كوينا عين عوتينا تبتينكاس بحرار تسرح قد نخيلنا قديفكاس بحد انت لا بتينوكا بقى تسفاي دولكو سلازي كونه مسو نودس مرم كبر حاني دلني يبل مالتي بحاتيرو سوري قربا تقاي سلازلخا يخو اعيله زلخو كم مثال كستاي مالت حجي ازي اتحق ازي كاب حقنا حد مالنا ايتوي اسمات ان غيركا سلازي خدكا تلويت كما تكون بوشتها تزي تلويت بوشتها تزي تحريها بحقي بحقن تزي كده حقن دابا نبل حق ابوتاتناكو لعليت حقي بحلي يا اسروم نيرو خبابي صلوم نيرو بعتازي تسفاي ستا خوين انت كوزي لالي خناش تعدي كمان تاوتخلاكا امينا سيدنا كاس كيبلو كمان اذن كيبلو بحال ነገር كمان يلا زتكال لليزم ماركيزم بحال مزمص كمان نقول له ما تحيسو سيرول بحال ابي حجي لمو ابي برنبراس لمو وي ابي قشي بشخنا لمو تبعي خيد كله خبر نير وي لازم مسفرس كمان فريشنا دلن لذي انا اسمات ملواطن حدش مسرح زي كونه اقدو مسرح طرح كوينو تتسريح زلو ግን كنت قصل كخل ኣለዎ تاريخنا دمسسكا حدش እንዳብጻካ ኮነ ዝኸየር ስለዚ እዚ ክብል ደልየ ናይ حقي كم حقي بقنعنا ክንሰርሕ እንድሕር ኮይናስ ነቲ ዘሎ
كعرت خوينو توم سبات قدرت اليوم الجيسكا خابطو كابتو زلو تبايتو كندي ودبات اللوا نعانا كابتو بايتو طرح كمان رؤسو صفو تسريحو خالك اخو سلازي حوس بللوت جن زي اخبل زدلي مخنياتوس بتصيحهم تسايمتو برهاده انت تتكئ هي ما تعرف زيرو يغني اللي يودي يغني لنا تصفي اسكي بتصوت دكتور أمينو. نبيل اوكي تفضل. I think مجمريا تي ستايت مترناف دوم صولو تيخن نمنتايو مترناف تدلي يخن فولتو وان خنا استوعللو ادلاي مغنياتو ابت مترناف حدش اي تعناقفون يوم مالت قلمتات هيكون ني حدا علامه لنا من حدا منغستي خنقير وي حدا اب عدنا سرعات زلو حقاوي خنقبري حقاويتن فتحاويتن زخونت ايتان همس حجي تفاحفاحيل كان حدا ناتقالاسكا كلها ريزورس فاحفاحيل وتسبون نافت الخيد فاحفاح خاب زبل بحانس ممطا ادلاي ግን እቲ ቀንዲ ነገር እሕና እቲ ናይ ምሕዋሰን ብሓንሳ ዘድልየና እንታይ እዩ እቲ ኣብ ሓንሳ ኮይና ብሓደ ቃላት ንኸይድና ነቶም ብፍላይ ናይ ወፃኢ ዲፕሎማስታት ናይ ገለመንታት ክንገብር ከለና ብሓንሳ ኮይና ክንከዶም ከለና ብሓንሳ ለውጢ ነምፅእ ከም ዘለና ፈልጦም ሕጂ እቲ ዝግበር ዝርከብ ዝነበረ ሽግራት እንታይ እዩ ሓንቲ ውድብ ወይ ሓንቲ ህዝባዊ ምንቅስቃስ ንሓደ ኦርጋናይዜሽን ትኸዶ እሞ ብዛዕባ ኤርትራ ትዛረቡ እቲ ሓንቲ ከዓ ከምኡ ትዛረቡ ሕጂ እቲ ናይ መን ንኤርትራውያን ዝድገፍ ሓደ ሓይሊ ኣለኩም ድዩ ሓይሊ ሓሳብ ኣለኩም ድዩ ዝብል ተሓዋዊስኩም ምፁ ንስኻትኩም ዘይተሓዋዊስኩም ሲ ከመይ ጌርኩም ኢኹም ዝበሃል ነገር ሓደ መበግሶ ካብ ሃለወ ምጥርናፍ ፅቡቅ እዩ ሕጂ ብሓደ ኣፍ ኮይና ንዛረቦ ማለት እዩ ርክባት ናይ ወፃኢ ንገብሮ እቲ ንቀሳቀሶ ፅቡቅ እዩ ሕጂ እቲ ናይ ህዝባዊ ጌርካ ብህዝቢ ተመረፀ ሰብ ህልው ኣለዎ ዝበሃል እቲ ህዝቢ ኣብ ዲያስፖራ ዘሎ ህዝቢ ኢና ንብሎ ዓንተ ወይ እውን ኣሚኖ ከም ዝበሎ ሕጂ እቲ ህዝቢ ኣብ ዲያስፖራ ዘሎ ህዝባዊ ምንቅስቃስ ጀሚሩ ከም ምሳሌ ክንገልፅ ከለና ከም በዓል ይኣክል ኣምፅኡ እቲ ዝመረፆ ብህዝቢ ዝምረፅ ቀቢ እዩ እዘን ፓርቲታት ግን ብህዝቢ ዝመረፃ ኣይክኾናን ኣይክእላን እየን ምክንያቱ ኣብቲ ናይ ምርጫ ቦታ እውን ስለዘየለ ኣብ ዓድና ይኸውን ዘሎ ኣብ ደገ ግን እቲ ናይ ዶክተር ስክርታታት እንታይ እዩ እቲ ህዝቢ ክሳተፍ እንድሕን ኮይኑ ሓደ ናተይ ኢሉ ዝሓሰቦ መራሒ ክህልዎ ኣሎ ባዕሉ ዝመረፆ ማለት እዩ ሕጂ ነቲ እንታይ እዩ እቲ ምጥርናፍ ግን ነቲ ለጅትመት ከምፆ ይኽእል እዩ እንተደኣ ሓደ ኮይነን እዚ ሓደ እዩ ኣብ ክንዲ ተኸፋፈለ ሓደ ኣካል ኣሎ ብዛዕባ ኤርትራ ክጣበቕ ዝኽእል ብዛዕባ ህዝቢ ኤርትራ ክጣበቕ ዝኽእል እንድሕን ኢሉ ግድና ኮነን ክመርፆ ግን ክኣምነሉ ይኽእል እዩ ምክንያቱ እቲ ተፈላለየ ሓሳባት ተጠርኒፉ ብሓደ ስለ ዘሎ እቲ ናይ ፍትሒ መምፃእ ስለ ዝረኣየ ኣብ ሓደ ስለ ተኣኪቡ ዘሎ እቲ ህዝቢ ለጅትመት ክሓስቦ ይኽእል እዩ ግድነት ኣይኮነን ምርጫ ገይሩ ክመርፆ ከምዚ ናይ ህዝባዊ ምንቅስቃስ ዝገበርናዮ ስለዚ እዚ ሕጂ ዝግበር ከዓ ንሕጂ ክውክለና ደኣ እምበረይ ግድነት ኣይኮነን ኣብ ኤርትራ ኮይኑ ክመርሓና ማለት ኣይኮነን ስለዚ ወላ ሓንቲ ንፍትሒ ምድላይ ምምራፅ እውን ኣይድልየካን እዩ እንተ ደኣ ፍትሒ ደልያ ኮንካሲ ከይትመረፅካ ትፈትሓ ትኽእል ኢኻ እቲ ኣገዳሲ እቲ ሓደ ዘሰክፈካ ግን እቶም ኣብ ውድብ ዘየለው ፖቴንሻል ዘለዎም ናይ መራሕቲ ከመይ ገይሮም ኣብዚ ነገር ክኣትዉ ክእሉ ዝብል መንገዲ ክንሓስበሉ ይግባእ ምክንያቱ ገለገለ ኢንዲቪጁዋልስ ኣለዉ ኣብ ፓርቲ ዘየለው ምሁራት ይኹኑ ምኩራት ይኹኑ ገለመልታት ግን መራሕቲ ክኾኑ ዝኽእሉ ኣለዉ ናይ ብሓቂ ነዚ ኩሉ ፍልይና ኣቀራሪቦም ክመርሑና ዝኽእሉ ዓዲ ክእትውና ዝኽእሉ ነዚኦም ከመይ ጌርና ኣይደንቲፋይ ንገብሮም ነዚኦም ከመይ ጌርና ቦታ ንኸፍተሎም ንሕጂ ኣብ ዓዲ እኳ ብካልእን ገይሮም ዋላ በቲ ዘሎ ክመፁ ይኽእሉ እዮም ኣብዚ ግን ከመይ ጌርና ንቐርቦም ነቶም ሳይለንት ዝኾኑ ማጆሪቲ ገሊኦም ኣለዉ ደላላና ኣይደንቲፋይ ዝገበርናዮም እውን ኣለዉ ግን ኣብ ቅድሚት ክነምፆም ኣይንኽእልን ኢና ምክንያቱ ኣብ ሓደ ውድብ ስለዘይ ድኾነ ውድብ ስለዘየለዉ ሕጂ ሓደ ኣጋጣሚ ኣብቲ ህዝባዊ ምንቅስቃስ ጌርካ ክተምፆም ትኽእል ትኸውን ነርካ እሱ ናይ ብዙሕ ኣይተዓወተን ስጋብ ሕጂ ካብ ንሪኦ ዘለና ማለት እዩ እቲ መጀመርያ ዝነበረ ህዝባዊ ምንቅስቃስ ብዙሕ ምትዕንቃባት ረኺቡ እሱ ቦትኡ ይኮነን ሕጂ ክንደግሞ ግን
أبزينا نحن نسرح دلنا حجي نزيهم individuals كحوسنان كحبرونان كمرحونان عد خطونا اليوم زبهالون نقصقصلو من قدي خندلي بحوار أبز خلو خوي لابو يغني لي ثانك يو يغني لنا دكتور نبيل أنا بوغناي زي توم تطرنيفهم حدا أكل ودبات درجة زلو أبزقوان زي نسوم نفحم يبولو تبل بزوح عقابيت كوينا أيرقب كوان مقنياتو ساتهم بدرجة ودبوم 10 ديوم 100 ديوم ولا شح ديوم المهم قطرهم بزي قدس تطرنيفهم هلو زوم طرنفات كلاتهم كأنبينهم ننبينهم كوينهم بصرخو زلو بحبر حدا أكل كوينهم بصرخو تتصعري كايدا اللو مالتي حجينة تتصرنيفو زلو وي إرتراويان مزلنا قطرن مزلنا أبدقى زلو إرتراوي بحادي كنت أرنف زي كأننا فح كنبل تراي بتودبات يكون انت رأي فح مبال بزح نقرات إن إحنا أبقى عزونات عزيبنا هنا ولا فتنسبي كان محبرات ديو ولا هون بدرجان وقلو تباهيلو بناية ديتات زت بقسي أبربعة دقيقة لفح كبلا خلوها نايكال زخني كل نقرات حجي تحمام نايت ودبات ونبكال ونسولي ترائي እንታይ ደኣ ደሎ ሕጂ ነዚ ተበጊሱ ዘሎ እሞ ከዓኒ ደሓን ተዋሃሂዶም ክሰርሑን ተራዳዲኦም ጉባኤኦም ገይሮም ኣካቢ ኣሳታፊ ዝኾነ ጉባኤ ክንገብር ኢና ክብሉ ከለዉ ንእግሪ መንገድና ዝበሃል ዘሎ ክንብል ንኽእል ንኣብነት ኣብ ውድባት ጥራይ ክኸውን የብሉ ነቲ ናትኩም ምጥርናፍ ክኢላታትን ምሁራታትን ብቑዓት ዝኾኑ ዘይተወደቡ ስለ ዘለዉ ነዚኦምን ሃሰስ በልዎም ነዚኦምን ኣሳትፍዎም ክበሃል ከሎ እቲ ኣነ ቁኑዕ ዳ እምበረይ እቲ ኣብ ልዕሊ ፋሕ ኢልናዮ ዘለና እንደገና እውን እቶም ውድባት ኢልኩም ተፀኒፍኩም ዘለኹም ንስኹም ቅድም ፋሕ በሉ ተተባሂሉ ዝገደደ ኣብ ዕንወት ኢና ክንወርድ በሃላ ኣነ ብወገነይ ኡስታዝ መንግስቲ ኣብ ኣስመሮም ድዒ ኢድካ ሓፍ ኣቢልካ ነርካ ዳሕራይ ግን ኡስታዝ መንግስቲ أبيل له حجون لا لا حج كوري لا لا قلت تفضل نبغى أعطيك بزح لا زي لا وديقة العلاية وديقاني راقنا العلاية له حجه اوكي أنا وديقة هذا لا ودي غير تفضل لكن أما دحاني عايزة الرأيين أمريكا لا أوكي سلسلة تفضل أوكي سلام بحبره مرحبا መጀመሪያ ከምቲ ልሙድ የቀኒልና ነቲ ሩም ማለት እዩ ነዚ ባይታ እዚ ከፊቱ ንምምያጥ ዘካይዶ ዘሎ ፃዕርታት ክብርን ምስጋናን ይግብኦ እዩ ብምቕፃል ከዓ ነቶም ኩሎም ኣብዚ ኣኼባ ተሳቲፎም ግዲኦም ከበርክቱ ርእይቶኦም ክህቡ ዝደልዩ ኣካላት እውን ክብርን ምስጋናን ዝግብኦም እዩ ማለት እዩ ብወገነይ እዚ ሕቶ ናይ ሓድነት ሲ ቀሊል ሕቶ ይኮነን ካብ ኣርባዕታታት ሒዙ ዝጀመረ ሕቶ እዩ ሓድነት ናይ ውድባት ጥራይ ዘይኮነ ሓድነት ናይ ህዝቢ እውን ምስኡ ተተሓሒዙ ዝኸይድ ጉዳይ እዩ ማለት እዩ ሓደ ካብቲ ካልእ ተነፂሉ ዝኸይድ ጉዳይ ሲ ኣይኮነን ስለዚ እቲ ቃልሲ ክንጅምሮ ከሎና ካብ ኣርባዕታታት ሒዝና ሓደ ክንከውን ኣለና ኢልና ድሕሪኡ ምንቅስቃስ ሓርነት ኤርትራ ተፈጢሩ ምንቅስቃስ ሓርነት ኤርትራ ብፖለቲካዊ ኣገባብ ገይሩ ለውጢ ከምፅእ ይፍትን ነይሩ ኣብ ከምዚ ዝኣመሰለ ኩነታት ከዓ እቲ ጉዳይ ንቅድሚት ክስጉም ስለዘይከኣለ ከዓ እቲ ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ምምስራት መፅኡ ማለት እዩ ተጋድሎ ሓርነት ኤርትራ እውን ንሓደ 10 ዓመት ወይ 9-8 ዓመት ዝኣክል ንበይኑ ነይሩ ድሓር ግን ኣብ ውሽጡ ብዝተፈልጠ ምፍልላያት ከዓ ካብ ሰብዓታታት ሒዙ ከዓ 2 ውድብ 3 ውድብ እናበለ እናተባዝሐ እዩ መፅኡ ማለት እዩ ስለዚ እዚታት ምስ ተፈጥረ ከዓ ድሕሪኡ እቲ ፍልልያት እቲ ረኣያታት እቲ ተመክሮታት ከመን ዝተፈላለየ እናኾነ ከይዱ ማለት እዩ ስለዚ ሓደ ውድብ ንምፍጣር ዝያዳ እቲ ጉዳይ እናተሓላለኸ ደኣ ከይዱ
እምበር ንሓደ ውድብ ንምቕፃል ዘኽእል ኩነታት ኣይተፈጥረን ማለት እዩ ኣብቲ ሜዳ ናይ ኤርትራ ማለት እዩ ሕጂ ከዓ እንድሕር ርኢና ጥራይ እቲ ሰኩላር ዝኾነ ውድባት ወይ ዕላማታት ዘለዎ ውድባት ዘለዎ ሜዳ ዘይኮነስ ናይ ሃይማኖት ውድባት ኣለዋና ናይ ብሄራት ውድባት ኣለዋና ወዘተ ማለት እዩ ስለዚ ኣብ ሓደ ነዚ ኩሉ ሕጂ ኣብ ሓደ ጭፍልቕ ኣቢልካ ከተምፅኦ ኣብ ዘይንኽእለሉ ኩነታት ኢና ዘለና ማለት እዩ እንተወሓደ እቲ ሰኩላር ንበይኑ እቲ ናይ ብሄራት እውን ኣሎ እቲ ናይ ሃይማኖታት እውን ኣሎ እንተወሓደስ ሰለስተ ውድባት ዘለዎ ሜዳ ክኸውን ምዃኑስ ርዱእ እዩ እቲ ናይ ኤርትራዊ ሜዳ ኣብዚ እዋን እዚ ማለት እዩ ነዚ ክውንነት እዚ ተቐቢልካ ድሓር ከመይ ክንሰግር ንኽእል ብኸመይ ነዚታት ኣተሓባቢርና ነቲ ንደልዮ ነገራት ክንበፅሖ ንኽእል ናብ ዝብል ሓሳብ ደኣ ክትከይድ ኣለካ እምበር ናብቲ ናይ ሓደ ውድብ ጥራይ ዝብል ኣተሓሳስባ ምምላስ ምስቲ ክውንነት ዘይከይድ ጉዳይ እዩ ማለት እዩ ኣብ ርእሲ እዚ ከዓ እቲ ናይ ሓደ ውድብ ተመክሮ ከዓ ርኢናየና ከዓ ሕጂ ኣብ ሜዳ ኣብ ኤርትራስ ሓደ ውድብ እዩ ዘሎ እዚ ናይ ህግደፍ ውድብ እዩ ዘሎ ማለት እዩ እዚ ውድብ እዚ ኸ እንታይ ያምፅኡሉ ንህዝቢ ኤርትራ እንተይልና ከዓ እዚ ኩሉ ንሪኦ ዘለና ፀገማት ንሱ እዩ ዝፈጠሮ ማለት እዩ እዚ ሕጂ ስደት ናይ ኤርትራዊ ምብትታን ናይ ኤርትራዊ ምድኻም ናይቲ ሃገር ወዘተ ኣስዒቡ ዘሎ ውፅኢት ናይ ሓደ ውድብ እዩ ኸማን ክንብል ንኽእል ኢና ማለት እዩ ካልእ ከሳትፍ ዘይደሊ ንህዝቢ ክእክብ ዘይደሊ ሓይሊ ስለ ዝመፀ እዚ ኩሉ ንሪኦ ዘለና ኣበሳታት ሽግራት ፀገማት ንርኢ ኣለና ማለት እዩ ሕጂ ናብ ከምኡ ዓይነት ክስታይ ንኸይድ ድዩ ክኸውን ዘሎ ሓደ ውድብ ምግበር እሞ ድሓር ከዓ ነዚ ዘሎ ውድብ ነዚ ዘሎ ሓደ ኣብ ኤርትራ ዘሎ ውድብ ፀሪግና ሓደ ኮይንና ንቐፅል ዝብል ኣባሃህላ ወድዓውነት ዘለዎ እዩ ሓደ ንሕና ሓደ ክንከውን ኣይንኽእልን ኢና ብልፍንቲ እንተዘይኮይንና ክንሰርሕ ሓደ ውድብ ጌርና ብሓደ ውድብ ጥራይ ክንከይድ ኢና ዝብል ኣባሃህላ ብዙሕ ዘሳርሕ ኣይኮነን ከመይ ጌርና ኢና ኸ ሓደ ንኸውን ከመይ ጌርና ኢና ንመርፅ ኣብ መሪሕነት እዚ መሪሕነትና ኣብ ደገ ኮይንናስ ኩላህና ነድምፀሉ ኩነታት ክንፈጥር ወዘተ ወዘተ ዝብል ኣዘራርባታት ኣሎ እዚ ቴክኒካሊ ክትሪኦ ከለካ ከማን ቀሊል ስራሕ ኣይመስለንን ኣነ ንኣብነት ኣባላት ናይቲ ስርዓት ከም ዘይሕወስዎ ንምግባር እንታይ ክትገብር ትኽእል ማለት እዩ ሕጂ ምረፅ ተልካሲ ንመን ኢኻ ምረፅ ኣይትምረፅ ትብሉ መን እቲ ተቃዋማይ መን እዩ ዘይተቃዋማይ መን እዩ ናይቲ ስርዓት መን እዩ ገለስ ከመይ ጌርካ ኢኻ ክትፈልዮ ንገዛእ ርእሱ ብዙሕ ሕቶታት ዘልዕል ጉዳይ እዩ ማለት እዩ ስለዚ ብንፁር ንሕና እንቶም ዘለና ውድባት ዘለዓልና ርእይቶ እንታይ እዩ እቲ ክግበር ዝከኣል ልፍንቲ እዩ ተላፊንካ ምቅላስ ማለት እዩ ኣብ ኤርትራ ሓደ ዲክታቶርያዊ ስርዓት ኣሎ በዚ ዲክታቶርያዊ ስርዓት እዚ ከዓ ህዝብና ይሳቀሎ ነዚ ዝቃወሙ ከዓ ዝተፈላለዩ ውድባት ሲቪላዊ ማሕበራት ውልቀ ሰባት ወዘተ ወዘተ ዋስኡ ኣለዉ ስለዚ ነዚኦም ከመይ ጌርካ ኣብ ሓደ ፅላል ብልፍንቲ ኣሲርካ ኣንፃርቲ ኣብ ኤርትራ ዘሎ ዲክታቶርያዊ ስርዓት ተቃልሶም ድሓር ነቲ ስርዓት ምስ ቀየርካ ሽዑ እቲ መስርሕ ናይ ዲሞክራሲ ኣይጅምር እሱ እውን ክጅምር እዩ እምበር እዚ ስርዓት ውድቕ ምስ በለሲ ዲሞክራሲያዊ ስርዓት ክመፅእ እዩ ማለት ኣይኮነን ርኢና ኢና እኮ ኣብ ኩሉ ኣብ ኢትዮጵያ ርኢናዮ ህወደግ ስልጣን ሒዙ ስልጣን ምስ ሓዘ ነቶም ካልኦት የሳትፎም ኣይነበረን ሰንትራላይዝ ዝኾነ ናይ ሓደ ፓርቲ ዲክቴተርሽፕ እውን መስሪቱ ማለት እዩ ድሕሪኡ ዝመፅእ ሕጂ ብልፅግና ይብላ ኣሎ ንሱ ኸማን ንሳ እታ መገዲ ኣይቀየራን ማለት እዩ ነቲ ካብቲ ዝነበረ ውድብ ኣግዲፉ
نتي تقدمي زنبرة ودب زقبرو زنبرة بجبري بزخفة درجاتات خا جبره ይቅፅላሉ ማለት እዩ ኣብ በዓል ሱዳን ገለ እንተሪኢኻ ኸማ እቲ ዝነበረ ናይ ህዝባዊ ምንቅስቃሳት ፓርቲታት በቲ ናይ ወተሃደራዊ ሓይልታት ተዓብሊሉ ሱዳን ኣብ ምንታይ ኩነታት ኣትያ ንሪኢ ኣለና ማለት እዩ ስለዚ እቲ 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 ንመርፆ ኣገባብ ኣመራርፃ ኣቀላልሳሲ ምስ ክውንነትና ዝኸይድ ክንገብሮ ከነረጋግፆ ንኽእል ክስታያት ክኸውን ኣለዎ ማለት እዩ እንተቲ ናይ هو نجيزي قرب يعني ما دمدم أنا وحيده أوكي حراي كحصرامو حرامو كودا كأسرح فت ስለዚ ብሓፂሩ ሲ እንታይ ክብል ደልየ ዘለኹ ኣነ እቲ ናይ ሌጂትማሲ ኣነ እተን ውድባት እቶም መሪሕነቶም ብምርጫ ናይ ኣባላተን ይመፁ ኣለዉ ሌጂቲሜት እዮም ሓደ ውድብ ክንገብር ኢና ዝብል ተልዩ እውን ብምርጫ ናይ ኣባላቱ እዩ ክምረፅ ማለት እዩ እምበር ኩሉ እቲ ህዝቢ ክመርፆ እዩ ማለት ኣይኮነን ስለዚ እቲ ናይ ሌጂቲማሲ ብዙሕ ትርጉም ዝህብ ከማን ኮይኑ ኣይስማዓንን እዩ ማለት እዩ ንዓይ ስለዚ እንታይ ክብል ደልየ ካብ እዚ ኣይጠቅምን እዩ እቲ ዝጠቅም ምባል እቲ ሓደ ሸነኽታ ቀንዕቲ ኢሉ ዝሪኣ ብልፍንቲ ቢልና ሓደ ናይ ሓባር ክስታይ ጌርና ኣብ ሚኒሙም ፕሮግራማት ተሰሚዕና ነቲ ስርዓት ምልጋስ ልኡላውነትና ምኽባር ቅዋማዊ ስርዓት ምትካል ገለ ዝብላ ኣርባዕተ ኩላህና ንሰማዕ ኣለና ነጥብታት ኣልዒልና በዚአን ሓቢርና ንቃለስ ክሳብ እዚ ስርዓት እዚ ነውድቆስ በዚአን ንቃለስ ንብል ኣለና ማለት እዩ ስለዚ እዚ ይኸይድ ኣሎ በቲ ካልእ ሸነኽ እዚ ኣይኸይድን እዩ ዝብል ብልፍንቲ ምስራሕ ኣይዕውትን እዩ ዝብል ዕግበት ዘለዎ እንተልዩ ከዓ ኣብ ግብሪ ይኽዳ እታ ዝብላ ዘሎስ ኣብ ግብሪ ይኽዳ መዝግብ ህዝቢ ኤርትራ ምርጫታት ከመይ ገይሩ ይመፅእ ሓደ ውድብ ከመይ ገይሩ ይምስረት ኢሉ ኣብ ግብሪ ይኽድ ሽዑት ዝተዓወተ ይዕወት ማለት እዩ ከምቲ መጅማር ናይቲ ሰውራና ናይ ሓረካ ጀሚሩ ድሓር ከዓ ናይ ጀብሃ ከዓ ዝተፈለየ ጀሚሩ ከይዱ እቲ ናይ ጀብሃ ስዒርዎ ነቲ ናይ ሓረካ ማለት እዩ ስለዚ እቲ ሓደ ሃገራዊ ሓይሊ ክፍጠር ይኽእል እዩ ኢሉ ዝኣምን ይኽድ ዶ ትጎደና ኣብ ክንዲ ነቲ ካልእ ኣይጠቅምን እዩ ኣይረብሕን እዩ ወዘተ ኢሉ ብግብሪ ከሪኤናስ ይፈትን ምባል ወዲእ ኣለኹ انت غني لنا استاذ مقصاب اوكي عقبازجي وديقات كاديا ويس انتي ضحري من قصاب نيرك هو وديقان نيرها لهم قال لي ودخل go ahead اوكي زارف ده اوكي اوكي امو كم تلومت سلام نقول لكم زي كباب زي مفتاركم كأن زوهم كمسجم يدلي نتي استفعل عليه حساب حيزو زارف ذلو زلها بتعمي بتقداس النت كنريون كنكاتاتولن كنزلنا زبل حساب علن أقدم جن كتقصد اللي حنتنت بالله زي ودبات مقاتين سنفاتين كفرياي كألان زبل بهالا كيدو ودبات البهال أيدلنيو أبزبل درجة بتحو نودبا زهر مكايدا غي كيد سلاز فرح زي أب إرترا زلو سرعات كاب حزب إرترا سلاز بزح زي كونس زتودب سراحي سلاز غيدي سلازي نحنا زتودب قالسي كمي كيرنا نسر عادي بتمون خيل زبلدان حساب بر زين ودبات زياتن مقاتين أمو توديب كام سراح زبل حدا ناي سنة أمراوي ساقم كيف يترلنا يخلابو زدل مالك ስለዚ እቲ ውድባት ከመይ ጌርካ ተዕብዮ ከመይ ጌርካ ተነቕፎ ከመይ ጌርካ ተመሓይሾ ኣብኡ እንተተኮርና እዩ ፅቡቕ
ካብዚ ሕጂ ክሰምዖ ዝፀናሕኩ ክልተ ኣሕዋት ዶክተር ብርሃኔ ዝበሎ እንታይ እዩ ንሕና ካብዚ ገባብ እዚ ምኻድ ዳይረክት ካብ ህዝቢ ዝምረፅ ሃገራዊ ሓይሊ ክቆመሉ ዝኽእል መሪሕነት ንግበር ከምኡ ጌጋ እንተለኹ ክእርመኒ ማለት እዩ ኣጋጣሚ ኮይኑ ድሕሪ ኣሎ ገብሪ ሂወት ዝበሎ ከዓ ድሓንታ ምፍራስ ንግደፋ ግን ቻሌንጅ ይገብር ኣሎ ውድባት ይስመራ ገይረ እየ ተረድዮ ዘለኹ ዘሎ ማለት እዩ ስለዚ ተን ውድባት ይስመራ ተቃልሲ ሽዑ ሞራል ረኺቡ ክኸይድ እዩ እቲ ሓደ ከዓ ኣይፋልዎም እዚ ከዋፅእ ዝኽእል ኣይኮነን ንሕና ዳይረክት ምርጫ ዝግበረሉ ኣገባብ እንተለይ ዝብል እቲ ነዘን ክልተ ርእቶታት እዚኣተን እንታይ ኢና ብኸመይ ኣገባብ ኢና ንኸዶ ንኻልእ ግዜ ከም ክትዕ እንተትሕዘልና ዝሩ እቲ ሰብ እውን እንተፈተሾ ሕማቕ ኣይኮነን ኣነ ግን ሕጂ ዝምለስ እዚ ናይ መንግስት ክብሎ ፀንሐ ከም ዘለዎ እንዳተቐበልክዎ ነዚ ናይ ዜሮ ምሸት ኣጀንዳ ግን ኣብቲ ባሻይ ዝሓተቶ ብዝሓደ ሰሙናዊ እየ ክምለስ ዝደሊ ማለት እዩ እስኻትኩም ከም ናይ ዕርቂ ሽማግሌ ኣብ ዝሓለፈ እዋን ዘቕረብኩሞ ዝፈላለዮም ዝነበረ ናይ ኮታ ጥራሕ እዩ ኢኹም ትብሉ ጌጋ እንተለኹ ኣርሙኒ ትሕቶ ግን ኣይፋልዎን ካብኡ ንላዕሊ ክኸውን ዝኽእል ክሳብ ክንድዚ ናይ ሃገር ጉዳይ ዝምልከት እንዳሃለዎ ከሎ እሞ ብስቕልካ ቁፅሪ ክንድዚ የድልየኒ ክንድዚ የድልየኒ ኢሉ ክፈላለ ይክእልኒ ነገር ክህሉ ኣለዎ መፅናዕቲ ዝብል እዩ እቲ ኣርጊመንት ናይ ባሻይ ንምንታይ እየ ዘምፆ ዘለኹ ንሕና ኣብ ሓደ ዝተረኽበ ነገር ኦይ እዚ ኣይሰርሐትን ካልእ ንምፅእ ጥራሕ ኢና ንብል እምበር እቲ ክንከዶ ፀንሐና ሓደ ብሓደ ገምጊምና ጌጋታቱ እንታይ እዩ ኢልና ክንእርመሉ ንኽእል መገዲ ኣይተኸተልና ሕጂ እውን እንተኾነ ወላጅ ዶክተር ብርሃነ ከምፆ ዝኸኣለ ኣይ ተን ውድባት በዚ ከባቢ ክሰርሕ ኣይክእልን እዩ ካልእ ንውሰድ እንታይ ፀገመን ተን ውድባት እቶም ሰባት ደም ሓሚቆም ተማቑ ዘለዉ ብቕዓት ድዮም ዘይብሎም እንታይ እቲ ሽግር ከይገምገምካ ብድብድቡ ንስገር ናብ ካልእ ዓይነት ይኸይድ ስለ ዘሎ ስለዚ ኣነ ነዚ ሽማግለ ክብሎ ዝደሊ እቲ ልክዕ ምኽንያት ኣብዚ ደረጃ ዝበፅሐ ኣይተፈተሸን ዘሎ ዝብል ሓሳብ ኣሎ ንሱ ክፍለጥ ኣሎ ንምንታይ እዩ ኣብ 2010 ጀሚሩ 11 ክሳብ 12 ዝነበረ ምልዕዓል ዝነበረ ዝለዓለ ደረጃ ናይ ሃገራዊ ባይቶ ኣብ ዝተሓተ በፂሑስ እኳ ደኣ ተን ኣካላት ናይ ሃገራዊ ባይቶ ዝነበራ ከም ብሓድሽ ብካልእ መገዲ ናብ ልፍንቲ ክመፃ ዝመፃሉ ነገር ኣሎ እንታይ እቲ ፀገም እዚኦም ፈቲሽና እንተ ደኣ ዘይረኺብናዮ ዝኾነ ልፍንቲ ንግበር ወላ ኸይድና ሰብ ንምረፅ ከሳግረና ዝኽእል መገዲ ኣሎ ኢለ ኣይኣምንን ኣለኹ ስለዚ ኣነ ቅድሚ ናብቲ ካልእ ነገር ምስጋርኩም እንታዮም እቶም ሽግራት ነዚ ጉዳይ እዚ ጠጠው ከብሉና ዝኽእሉ ዘለዉ ኢልካ ምፍታሾም ኣገዳስነት ኣለዎ ኢለ ስለ ዝኣምን ብኡ ደረጃ እዚኣ ከም መሰረት ወሲድኩም እንተ ቀፀልኩማ ወላ ካብ ካልእ ብኢንተርቪው መልክዕ ድዩ ደረጃ ሰሜናራት ድዩ እንተገበርኩሞ ምክንያቱ ክጠቅም ይኽእል እዩ ነቲ ተኣሽሙ እማዚ ዶክተር ብርሃነ ዝበሎ ግን እታ ዘረባይ ከምታ ወዲ ስመሮም ዝበላ እያ እዚ እቲ ገባብ ክኸይድ ኣለዎ ዝበሃል እንተኮይኑ
تاقباب مخادع قال تتوقت بليت خدمة تاقباب تخيدا تشعوذ ماتسو تسيد كاب أسيلنا نريو تزيكوني مالت نايسا بريتو منالبات مفتح خوني بقلي نايسا بريتو انت عاتي خايوت راح نقول كم انت زي نقبر محاشي مبال يخيدو يخسر هو يقول اليوم انت دعا زن ودبات أبالات يبلن سب يبلن سلازي تسب تعرفوا ذلو نسو حزنا كينا انت أبيد خدعني نابت سب ذلو ينكم زعتان ودبات ولا حتى شكر ذلو غير يعني المهم أنا بخمزي عائلة حسابي أبدأ زبالة مصنعتي أبقى أنت تأتو زبالة سعيد زبالة حساب لنا ودي الله يعني ثانك يو غني الأستاذ عوبازقي. أوكي برهان ردا تفضل. أوكي مرحبا عباس قدوس أني لنا تذهب كان ريتو هذا نجار جن كنردو أنا اللو بزعواس بايتو انتهت نقرنا دلها بايتو نعانا تصويعو انتا شقرنا في الرأي لنا قبلنا كله ترحينا هنا كيد التي أب منقوم دلو سقامات جن نسون بعلم كفتحوه لبوا محلالي فينا لنا بتلبوا أنا مسرت كانت شاتهم أبو أربع جي تنجركم فتحينا زرا عملي قومنا له بوين عاقبنا كيد نخيل نحنا نتي قداي ويشتو أتينا كنزاربولو ويكن كنمرمرو كمستولو زلها أشاتهم أقوم تصابهم زلزلو سي زدلا حيلي إيو إذا حيلي زخا شغمات فتحو مش خالقت دوات كمتس أدلاينت አለው ትብላለህ ጽባላ ንሕና ምኩም ሓሳብ ኣለና ግን እታ ነገር ባይቶ ናቶም ሽግር በዓለም ክፈትሑ ጥራሕና ንሕና ክንደፋፍእ ንኽእል ካልእ ክንገብር ኣይንኽእልን ኢና እምበር ጽቡቅ ኣለካ ይተጋግኻ ኦኬ ወዲ ኣለኹ ዘረባይ أوكي غني الأستاذ برهان ዝኾነ عقباي وي دكتور نبيل أبو ناصر كتوسكو الدلين تولو راي عطر بلا أمين هواي بحصيرو صبوينا زلنا مسلني. أوكي أستاذ برهان قدم مجمارك كاب فيسبوك تلاقي نعخذ مكات حط له زيادة مثلا برك قبلو يلوم سردوه بزعبة لجيت مسي تزاريبك انتاي مالتك اي بزعبو زيادة مبرهن تتبنى إذن الدباسي لجيت مسي بلنن ديو مخاني أبالاتن أزيوم حداث لزغونو بهزبي أي تمدت آم ديو دسمع دلو تزرباخا بخمي يسفح كان الزقروب تتبرها لنا اعتبر تاخدها كبار حتى من حديث هو دهان قرب مبره خهب مو نبقاون تنكف قبل دهان أنا حاو أمين وحاوي ودبات يفرسا دبلك على يمتسنن نسخة يكون كان قبل هيوتيلو ودباسي فرسال لون دحريا حدا ودبك قبراز بلسي نعخي هو مالت كابتي زلو فرستريشن ديوزنا كل زنبلو زلنا السخ أنتا يوسي أنا بخمي يزقل صمس لكم أحوادحات أبز أوانزي هاجر حزبي يبرس هاجر تتقف أبزلات اللوجزي نحنا أف عالم في اللي كنا برسي قبول كوين يسمعنا قبول بمنم عينات قبول كوين يسمعنا ترنافخ تبل صني حكا حاو أمينو ترنافخ بهالكل جن حراي حبرة قبرامو ننات اللوجو درديران عشرة هنا 10 هنا درديران نناتن ينزقر مر حدا ترنافي أي فترني زلو إزي سأجمع له حوي حاو عوازقي كسنا علو بديتيل مبالو إن بحلو جن حقويه أبزق زينا أنا تي بحدا مريحنة انتخونا حيش بلو زلخو كابتن ودبات زبهالا بقعي زبل قرب هاي اللي مالت كوي كونان
መሪሕነት ክመርፅ ይኽእል እዩ ግን ብህዝቢ ዝተመርፀ እንድሕር ኮይኑ ካብቲ ኣብ ውሽጣዊ ዘሎ መስርሕ ነፃ ኮይኑ ፓወር ሃልይዎ ስልጣን ሃልይዎ ክሰርሕ ይኽእል ማለት እዩ ስለዚስ ውድባት ዳ ይማዕብላ ጽባሕ እኮ ሃገር ነፃ ምስ ኮነት ከምቲ ትፅቢትና መብዛሕትአን እኮ ክህልዋን እየን ብህዝቢ እኮ እየን ክምረፃ ገሊአን ክግለፋ እየን ሓደ ውድብ እኮ እዩ ክምረፅ ድሕሪኡ ደኣ ከምዚ ዘለዎ ክኸይድ ኣይኮነን ንሓዋሩ ስለዚ እቲ ንዓይ ቁሩብ ዘሰክፈኒ ኣብዚ እዋን እዚ እኳ ናይ ብሓቂ ጥርናፈ ዘየሎስ ንምንታይ ምክንያት እዩ ቁሩብ ክንቀሳቀስ ዝኽእል ትንፋስ ዘለዎ መሪሕነት ሃልዩ ተተንቀሳቀሰ ይሓይሽ ዝቃልሲ ኢለን መብራህት እያ ብዓብዩ ግና ብዓብዩ እዚ ዘልዕሎ ዘለኹ ዝተናኽፎ ዘለኹ ብፈላጣት ጽባሕ ኣኼባ ኣሎ ዝከኣለኩም ክትገሩ ኣኼባ ክትሳተፉ ክዕድመኩም ደልዩ እዚ መወዳእታ ዝሓተትካ ንፌስቡክ ዝሓተተ ኣብ ናይ ጽባሕ ብዕምቆት ክዝረበሉ ስለ ዝኾነ እዚ ትንክፍ ዘብሎ ዘለኹ ኣብቲ ኣኼባ ክትሳተፉ ክዕድመኩም ፈት ይቐኒየለይ ኩልኩም ኣሕዋት ሓደ ፀገም ስለ ዘለኒ ሕጂ ክፍለየኩም እየ ዶክተር ብርሃነ ቅድሚ ኣኼባ በዩ ኣብ ናይ ኣራሚት ሽማግሌ ብዙም ዝገበርዎ ኣለዉ ኣጋይሽ ኣለዉ ኡስታዝ እስማዒል ዓሊ ወከዛሊክ በርዱ ኡስታዝ ኣስሄል ክልቲኦም ከመጋይሽ ኮይኖም ኣብ ናይ ኣራሚት ኣብ ናይ ዓዲ እንግሊዝ ኣብ ብዙም ኣሎ እቲ ሊንክ ክንሰደድኩም ንኽእል ኢና ክትከታተሉ راي أمين هاوي مرحبا بروح من شات قبر لكم يا ريت أقول لي كذا فوقكم يا سلام يلا ثانك يو اوكي أتصيلسكي أستاذ جبري هوت قلنا فتح مايك جبري هوت جبري هلو جبري هو نشتي كبرها سلز دلو خينتا صحيح بلا قالت بلسي بنالبات ترجمة حيزا خيتهلو زي تن حدنت قبرها بحدو خينا نسرح الزبلة مستأكبا حدا ودب نقوم إلى انتزارة نمعدام مالتي تن ودبات كو عينا بحدا زخون أمبر صحيح حيلن بقى قزن كدا مالتها يكون ግን እቲ በብውድብ ካ መፂኻ ኣብ ዘድልን ዘይድልን ሓሸዌ ካብ ግዜኻ ምጥፋእሲ ኣብቲ ዝተኣከባሉ ኣብቲ ውድባዊ ጉባኤ ወይ ናይ ኩሉ ናይ ሓባር ናይ ብሓባር ምስራሕ ዝብል ኣብኡን እቲ ነቲ ውድብ ከም ሓደ ውድብ ከም ሓደ ናይ ንኩሉ ዝጥርንፍ ሓደ መሪሕነት ገብራ ሓደ ተኣሽሙ ገብራ ተዘየለ በብውድበን ድሕር ከይደን ኩሉ ግዜ ነንውድበን እየን ዝሓስባ ስለዚ ኣብ ሓደ ክመፃ ኣለዎን ማለት እቲ ፋሕ ውድበን ይፈንጥሓ ማለት እዚ ኣነ ከብርህ ኢለ ኣነ ስታይ ገይረ ቴንክ ዩ ቅድሚ ጎነይ ቅድሚ ምኻድ ካብ ኣኸለኻ ሶሪ هو እቲ ትብሎ ዘለኻ ልቃዕ ኣለኻ በብ እዚ ሕጂ ዝግበር ዘሎ ልፍንቲ ግን ናይ ሓባር ድኾነ መስርሒ ስምምዕ ኣውፂኦም ወይ ገይሮም እቲ ናይ ፓርቲ ናቶም እቲ ናይ ውድቦም ነቶም ናይ ውድቦም ኣሰራርሓ እምበር ነዚ ናይ ሓባር ስራሕ ብሓንሳእ ኮይኖም ስርሑ ናይ ሓባር ወስቶም ዝኽእል ናብ ክእትዎም ዝኽእል ነዚ ቃልስና ክቃላጥፎ ዝኽእል እምበር ኣብኡ ናይ ፓርቲ ከም ዝኸውን ኣለዎ ናይ ከምዚ ዝበሃል የለን ብሓንሳእ ኮይኖም ነቲ ናቶም ወይ ፕሪንሲፕል ናቶም ዘይ ኮምፕሮማይዝ ዘይገብር የውፁ ማለት እዮም ሕጂ እውን ከምኡ ገይሮም ኣለዉ ኣቲ ብቀዳማይ እውን ከምኡ ኢልናኩም ነርና እቲ ውፅኦሞ ዘለው መስርሒ ይኸውን ኢሎም ዶኩሜንት ንዓዲ ክእትወና እዩ ብሓንሳእ ክቃላጥፎ ክእልን ስልጣነ ኢሎም ዝገብሩ ኣብኡ ጥራዮም ክሰርሑ ማለት እዮም እቲ ናይ ወፃኢ ሕጂ እቲ ናይ ፓርቲ ልዕላውነት ዝቕ ኢሉ ኣሎ ማለት እዩ ፋሕ ይበላን ንኣባሎም በቲ ናቶም ክስታዮም ከዱ እዮም ግን ኣብቲ ናይ ምስሓብ የቃልሎ ኣሎ ከምቲ ናትካ ትብሎ ዘለኻ ማለት እዩ ሓፂሩ ብቀዳማይ ያገለፅናያን ከይንኸውን ኢለ የቁርብ ከብርሃልካ
حراي مشام أسرع أنا ندحر دليت ندحر عليكو خجبري كالي تسأجم جن أبناء علامة قد قال يوم هلا حسبوا قال يوم نبكال أخذوا قالون دوت نناتهم تقات بلو أو أخيتو كروم أنتي أب حادث مصوي لي يعني فايز قبرز اللهم بر لك على ندحر بلب ندحر كجبر تخايلكو زقاي يقولون كوي بالكان علامة خان ندحر حنت خوينا نحنت نسرع زم غيار تراي ندحر كوينا تن تب زبل مخنيات كوي بالكان لك على دارقا بحر حراي يحمد اللهم نتيت قول صزل حجيتي بدرجة تنودبات سميرا حنت أكل كونا زي كونا نفس وقف ودبنا تا بروجرام على أب متساء إرترا كتعوتو تدل حجيتنا يودبن قداي أو شت ودبن كسر حالو أبزز قبر دلو لفنتقن كاب نفس وقفهم نبين كوينو دسرع بتوهاهيكا بحاد هونكا حدا ناي حبر نقول غاز وكل مرحنة مريتكا بؤو مسرتك أني بزيادة عن توي ونتن كيفانيرا أبزخون يكون أبناي وسائز قبرو مكسخاسات نفسه كف ودب نبين خيدو كزارب كله انت ياهم سقوم تمالي كم زبولو متيومنا قدمي وكم زعمسولو متيومنا بحادهم كنت تموتو زي لكم تاي زبل ملسي كل جزي وهبني ስለዚህ እንታይ ይድላ ሕጂ ብሓደ ንኩሉ ተጠርኒፉ ሓደ መሪሕነት ገይሩ እቲ መሪሕነት እቲ ናይ ተቃውሞ ደንበ መሪሕነት ኮይኑ ኣብ ዝኾነ ዝገብሮ ምንቅስቃሳት ኣብ ናይ ዲፕሎማሲ ይኹን ኣብ ዝኾነ ነገራት ሓደ ናይ ሓባር ኣፈኛ ይህልዎ ናይ ሓባር ከዓኒ ምንቅስቃስ ንክገብሩ እቲ ናይ ውድቦም ጉዳይ ሓደ ኮኑሉ ዘይክእሉ ዝተፈላለየ ዕላማታት ኣሉ ናይ ፌደራል ሲስተም ክገብር ዝደሊ ኣካል ኣሎ ናይ ካልእ ሲስተም ዝደልሎ ኣብ ብዙሕ ነገራት ኣብቲ ፕሮግራማቶም ክፈላለዩ ይኽእሉ ሕጂ ብሚኒመም ኢሉ ገሊፅዋ ነይሩ ተጋዳላይ መንግስቲ ኣብ ኣስመሮም ኣብቲ ቀንዲ ክጥርንፎም ዝኽእል ኣብነት ብዛዕባ ልኡላውነት ኤርትራ ጨሪሶም ኣሕሊፎም ክህቡ ከም ዘይደልዩ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ተኣልዩ ብዲሞክራሲን ቀዋማዊትን ዝኾነት ኤርትራ ክትመሓደር ካልእ እውን ከምኡ ዝኣመሰሉ ሓሙሽተ ዝኾና ነጥብታት ኣገደስቲ ንኩሎም ከም ዕላማ ዝቃለሱለን ዘለዉ ኣብዚአን እዮም ተሰሚዖም ክኸዱ ካልእ ትንተናታት ዘድልዮ ኣብ ምምሕዳር ናይ መጻኢት ኤርትራ ኩን ኣብ ገለ ከም ኮይኖም ክዋስኡሉን ክቀሳቀስሉ ዝደልዩ ግን ንዕኡ እናሰርሕሉ ምስቶም ኣባላቶም ኮይኖም ይኸዱ እዚኣ እታ ሓሳባት ዝያዳ በርሃልካ ኦኬ أستاذ بشاي تفضل. اوكي سمع له واسمع لنا باشا. اوكي كميك انكم سلام كلكم بحضرة اذا هم لما تساتفتي والتنايلومي بمسرته زعباتنا بقدامي حالة عربي زقبرنا يوش كل ساعة مالت عندنا خمس زارب نابقو يتزيادة قال ترف ساعات ترغي مخاني يمان صقام كنبل نخيل مالتي ابتي نايب قداماي انت خوينا خنزارب قرب تناخف وصنعكم حجي فلا يود لبس تنكف وصنعي مالتي ابتنا عايز ملكتون تغيسو مالتي مجمريا خجمر كلو خ انت بلدلي كمتي برهان ردا زبلو نقفيتا غيرنا نقفيتا قال خيهلو شي بو انت تجمر قال زبل اي ثينك هم تمثل ضربات زاري بو حقيو نتحالفنا يا جمجمنا باشاي انا كزارب كله سير يتون تلكم حسابات لبوان تلكم الى نيرون واحد جسد انا غفيتها ذكر نقص ذلو سعدل هم زلو ايلو بربوني جمر يكونت يعني ما سبقت يا الحان تقبلي لهم براني تمام بسرته شيء كن حاسس كن بلو نجر انتليو بزعبا زخونه يكون دسكفنا وي نقفو نفسنا وي نخلوت كن نقف انتليو صبغي بهم نجمر ولا كل شيء تعلمنا يوم صبغي ابتا ملختنا ايتا شماغل كتمص خلا عندنا تزاريبنا ابو حدن كلتن كنبهار كلنا انا بذا نفسي نقفو نجر حدا لون شقا انت ايو فقاد كيبولكي كي تسرعك اتي ملي شلو نبرحنا ردا مالتي اي تردع كان مس زحلي
ተረዲእካ እምበር ክብል ተሃዋኻሪ እየ ማለት እዩ ስለዚ ዝኾነ ይኹን ኣካል ካብ ነፍሰይ ጀሚርካ ኢሉ ሓፍ ኣቢሉ በጋባብ ናይቲ ገዛ እንተደኣ ምኻድ ተሳኢንዎ ሕፅረታት የርኢ ኣሎ ማለት እዩ ስለዚ ኣብኡ ነፍሰይ ክነቅፍ ይደሊ ካልእ ነቐፌታ ዝህቦ ዘድልዩ ብሓፈሻ እንተድልዩ ግን ኣይተረዳእካንን ዝብል ኣዘራርባ ተረዲእዮ ከም ዝነበርኩ ድማ ከተሓሳስብ ይደሊ ማለት እዩ እዚ ሓደ እዩ ካልእ ኣብቲ ብርሃነ ዝበሎ ንዓና ከም ሃገረሰብ ፋራታት ንስኻ ድማ ከም ወዲ ከተማ ሽፃራ ገለ ዓይነት ኮንካ ዝበሎ ኣይ ቲንክ ኣብዚ እውን ብፅቡቅ ኣይተረዳእንን ምክንያቱ ኣነ ከምኡ ዝብል ኣረዳድኣ የብለይን እኳ ደኣ ብግምጣሉ እየ ኣነ ዝርድኦ ነቲ ኩሉ ሕግታት ናይ ሃገርና ዝገበሩ ናይ እንዳባ ኩሉ ሕግታትና ዝገበሩ ብዛዕባ ሰብ ይኹን ገረብ ይኹን እንስሳ ይኹን ኣናባባር መሬት ይኹን ኩሉ ዓይነት ሕግታት ክቅይሱ ዝኽኣሉ ብዛዕባ ሞትን ሂወትን ብዛዕባ ዝኾነ ይኹን ነገር ክገብሩ ዝኽኣሉ ከምቲ ንዕኦም ዘነባብሮም ኣጋባብ ማእቶት ናቶም ኮፍ ዘበልዎ ሕግታት ኣብተን ዓድታት ሃገረሰብ ኮይኖም እዮም ስለዚ ኣነ ካብቲ ወዲ ከተማ ሓደ ሓደ ነገራት ናይ ምዕራባዊ ዓለም ሰኒቁ ማለት ዝያዳ ዝፈልጥ ዝመስሎ ብጋባብ ኣናባባር ክንከይድ ከለና እቶም ኣቦታትና ኣብ ዓዲ ኣብ ሃገረሰብ ኮይኖም እዮም ንዑ ገይሮም ካብ ራእስታት ግራጅማታት ቀነጅማታት ምናልባት ዝተሓተ ክሳዕ ባሻያት ከምዚ ናተይ ኣነ ዳእሳጓ እዩ ናተይ እምበር ከይተረፈ እዚኣቶም እዮም ኣናባባር ናይ ሃገርና ዝገበሩ ካብኡ ነቒሎም ዘይገበርዎ እቲ ሕጊ ቅዋምና ከዓና ናትና ግሪቫንስ ወይ ቅሬታ ዘሎ ከዓኒ ካብዚ ነቒሎም ከመሓይሽዎ ዘይፈተኑ እቶም ቅዋም ክገብሩ ላዕልን ታሕትን ዝበሉ ኣብ ኤራ ናይ ህግደፍ እዩ እቲ ሽግር መፂና ዘሎ ምክንያቱ እቲ መሰረቱ ንዕኦም ንህዝብና ዘነባብር ብዛዕባ መሬት ይኹን ብዛዕባ ዝገዛዝ እውን ኣብ ካልእ ገዛ ዘየለ ብክልተ ኦፊሻል ላንጉጅ ንዛረቦ ዘለና ሓደ ካብኡ እዩ ማለት እዩ ከምኡ ድማ ብዛዕባ እቲ ዝነበረ ኣውራጃታትና ድማ እዚ ከክንዲ ጎቦ ዝኸውን ነገራት ሃገረሰብ ዝገበርዎ እዮም ስለዚ ብልቦና ክንርኢ ከለና ከምቲ ብርሃነ ረዳ ጌርካ ዘቕረብካዮ ዘይኮነስ ብግምጣሉ እየ ኣነ ዝርድኦ ማለት እዩ ናተይ ተረድኦ እየ ዝነግረካ ዘለኹ ንስኻ ኣይትፈልጦን ኢኻ ማለተይ ኣይኮንኩን ምናልባት ግን ስለ ብካልእ ዘቕረብካዮ ኣነ ብከምኡ መንገዲ ዝመዝን ኣይኮንኩን ካልኣይ እቲ ዶክተር ነቢል እውን ካብ መንገድና ከተውፅኣና ደሊኻ እንዲኻ ትደሊ ዘለካ ዝበልካኒ ካብ መስመርካ ኣነ ከውፅኣካ ኣይክእልኒ ንማንም ካብ መስመሩ ከውፅኦ ኣይክእልኒ እዚ ከም ገዛ ናይ ክትዕን ምምያጥን መጠን ሓሳባተይ ጥራይ ዝገልፅ ማለት እዩ ርእሶናተይ ሓሳባተይ ዝፈልጣ ኮይና ተሰማዓትን ነገር እየ ዝዝርግሕ እምበር ንሓደ ወይ ዝኾነ ይኹን ካብ መስመሩ ከውፅኦ ኣይኮንኩን እቲ ውሳኔ ምስኡ እዩ ዘሎ ብደረጃ ምርድዳእ ኮንቪንስ እንድሕር ገይረዮ ንሓደ ወይ ከዓ ንሱ ኮንቪንስ እንተገይርኒ ኣብ ሓደ ክንመፅእ ንኽእል ማለት ክንመሃሃር ንኽእል ኣብ ነንሓድሕድና ማለት እዩ ብደረጃ ካልእ መንገዲ ግን ካብ መስመሩ ዘውፅኦ ሰብ የለን እዚ ንዶክተር ነቢል ዝምልከት እዩ ማለት እዩ ካልእ ዕቁባይ ዝምልከት እንታይ እዩ ዕቁባይ ክምርምረና ኢኻ ትደሊ ዘለኻ ዝገዛ ግን ንሕና ብዙሕ ቻሌንጅ ክገብረና ኢና ንፅበዮ ነርና ግን ከምኡ ኮይኑ ይተረኽበን ምሳና ኢኹም ትጓዓዙ ነርኩም ምሳና እዩ ዝጓዓዝ ነይሩ ዝገዛ ኢኻ ትብል ነርካ ኣየኖት እዮም እቶም ቻሌንጅ ከም ሕቶ ንዕቁባይ ዘቕርቦ እቶም ትፅበይዎም ነበርኩም ቻሌንጅታት ክገጥሙና እዮም ዝበልኩሞም ግን ከዓ ሞር ኦር ለስ ናተይ ገጢሙኩም ማለት እዩ እቲ ካልእ ዳርጋ ደሓን እዩ ነይሩ ማለት እዩ ግን እቲ ንስኻ ዝገመትካዮ ብዙሕ ቻሌንጅ ዝገጥመና እዩ ዝበልካዮ እንታይ እዮም ነይሮም ምክንያቱ ክጠቕሙና ስለ ዝኽእሉ እዚኦም ኢና ንፅበ ነርና ከምዚ ክትብሉና ኢኹም ከምዚ ክትብሉና ኢኹም ኢና ንፅበ ነርና እዚ ከምዛ ዝበሃርየቱ ቻሌንጅስ ኢና ክንቅበር ንፅበ ነርና እንድሕር ኢልካዮም ነዚ ገዛ ክጠቕምዎ ስለ ዝኽእሉ ንዓና ንኩላና ከብልሓና ስለ ዝኽእል እንተቕረብካዮም ፅቡቕ እዩ ብድሕሪኡ ዝዛረቦ ነገር እንታይ እዩ ኣነ ኣብቲ ኣገባብ ናይ ቃልሲ ውድባት ክህልዋ ናይ ግድን ክህልዋ ኣሎ ውድባት ዘይሃለዋ ደኣ መን ክህሉ ግን ንሕና ዘዛርበና እንታይ እዩ ኣገባብ ኣሰማምርአን ኣገባብ ኣቀላልስአን እንታይ እዩ ባክግራውንድ ኣብ ግምት ብዘእተወ መንገዲ ህልው ኩነታት ኣብ ግምት ብዘእተወ መንገዲ ካብኡ ነቒልካ ድማ ናበይ ገፅካ ትኸይድ
بزلو تحساسبا إنا خنكي زقبانا which means تاريخ نرئي تحتاتنت نرئي حاجنت نقبر ناب حيل نغير لوت نمسر وخلا أزراربا كاب حسابات كاب ثيوري إيسا جميرنا ناب تقبار نخيل ناب حاجنت نمسر حيل نقبر ناب لوت نمسر مالك إذي يشنا عايز ردأني أقباب قالسي مالك إذي كونن إذا أنا زرع هو قابزاش ما قل لزمسي نتكرسى نقر كي رأيت أبو خلو تسامعنا لنا إحنا ذا كسابون قالوا الدبات الله إنتكم مناي نبرن زبالة حنت تكون ولا زيادة كم زنبرة تتعيشي مالتي إذن عايز زارب النبار كاب تاريخ بقص أم من تاي كونتات نيرنا سلام تاينا فحفحيلنا نيرنا سلام تاي كحجين صرنا فعلنا انتاي فحفح بالنا زنبرة نعوها منع تحتات النتي وصلوا بخمي فتحنا نعو دحار كم يقرنا بحال ندت المسل ناب حيل الوت لو تخانا مسل إيه ده زاربني نعاي مالتي ترى ذي كوينجن ناب بيش السركلي نان خير ناتي موجود انتايو ناب تماساسالنا يقرم أجواب السما مرا إنا خنكين شو مالك كمتي أبي إثيوبيا زنبروا ودباتنا أبنت انتاي شجر قتي موان ناب حال النتي مسامو فحي بلا انتاي تنقر إلى نحر مرمير كاي حجي إتي رول أبتي أو زنبروا عوهنتات نعاتنون شون كل اللي يبنن نيرو مالك ناب حيل خصقع خلوها تحيلي تقمنا يزبلوا حيلي نابنت عن توي مي تقيسوني رقمنا وياني نابنت ينيرو تحيلي إذا حيلي زقن كند مسقع زخون بزح حرفاف نقرات أوشت سلز حزل نعاتنون بزتفر عليه من قد تريت سلز قبرن ني حدنت قال سخ كايدا أبزي كلارو درجة بسيحو كساب نتهاجر زقد فوق خينن ماتي مس مساون تماساسال نقر انتاي تشجرن اندحريلنا أبقى بقارسي سقم سلزم صاي تقابل بقارسي انتايو كن مرمرو تنفلتو هلنا أنا علامة انتايو ما انتن مسرته وحدنت نقبرمو أقابل بسمامرانا الماني كونسيستنت لما انت اصالي خون لنا نمالتي مبر ودبات دي تمام خانن وي تحدنت دي دلس لزخونه يخون نغرسي صرناتنا ني حبار اغابا بقالارسا نمخاد ايكونن ماتي مسرت حساب زلو اغابا بسمامر عند حرجرنا كن نحنا شعو بتخكل كنكاين نخل نابغو كابزا حليفه نابيك خيد حجي نابسلالف حيلتات مات السلالف حيلتات إذا حجي زلنا مدرخ نعاي أنا خمد نخلقه السلالة حيلتات يزرعين السلالة حيلتات من مسمن يتسقع عنه تعين تجبر السمام رأي جبرانه مسمن يخلص تسقع نا باور نا بجوبهن ويكا أنا بجوبه تسقع زبالة زرار بالون دي جنس تسقع جبا بشم تسقع تاري يكون سي تجوبه أنت عينة تجوبه أنت عايز جبر جوبه historically نحرينا كم إذا أمثل جوبه بناتي عررا إذا حجز خير ذلوا ببزحته بحافشاوي الزرارة بخريه خلقه نابس أمريكان إمبرياليزم زسقع ذله إزاي تجوبه نعايز الرأي نزله مالتي إذا جوبه زي كسبنا أنا كودك هاجرينا سيتيزن سيناكون هنا ناتباله لزمرو لزله جوبه مالتي إذا جوبه زخا historically أنت عينت جوبه خمانو رينا يعين مالتي تاي كم تجبرنا رينا يعين مالتي Eritrea is now a melting pot إلى كليب بصحة كلها فيسبوكون بز مخناتي نتاي ملتين بوت إريترا إلى زلقانة كل الحيلتات زلقا بمولعة أو أبتبوتي الفسام مالتي ما كلام إنجليزي إثيوبيا ديو ويانا إذا مثلا فحص نقرأ عون كم زلوا ديو ولا أمريكا ديو ولا خلوتي سرن بلوكس زلوا حيلتات ديو بمولو إذا حيلتات دي أبي إسرائيل فوكس تقبل زلوا مالتي أبتب حرناتنا كل شيء على عالم تحت نقول زلنا أبو يفسد زلوا مالتي لازم إحنا متعرقنا تاعتهم نسأ خنوصن حدنتنا خن عنترن ندل أكلات إنديبندنت خنكون ندل هاجرنبر ناتن معكوخينا ومسموعي انتايد بهالا يكون نحن ازي يسزر رأي نزل السلالة حيلتات باقا حجي ازي بلوكس ريو زلقو without any accountability نا yesterday today أبزي فوتزي يفسسان له مالتي زي شجر زي سلز الرأي نزل لي مو صباحا نقول حدا جنيا خون سلز خيده دزاربن نزله انتاي alternative نات كامو باشاي انت حركتوا بالقونكم انا جليس يا قدم حجي ابريه جليس بزعبا ودبات انت خوينو تايله جليس ودبات كعرقان برك عرقا يكون زفتراي إلى كل جزاوتي بصحف كي ترى جليس مالتي مغنياته تاريخنا والنسيج مسك
ካብ ወከዛገር ጀሚርና ካብቲ ንዝክሮ እንድሕር ክንመፅእ ኮይና ህዝቢ ዲማንድ እዩ ዝህብ ጠለብ ስመሩ ድሕሪ ሰሚርኩም ኣይፅናሓኩም ፀላኢ እዩ ዝብለካ ነቲ ስራሕ ግን መን ይሰርሖ ተን ውድባት እየን ዝሰርሖ ስለዚ ውድባት ወይ ፋሕ ይብሎ ወይ ከዓ ይሰርሖ ማለት እዩ ነቲ ሓድነት እዚ ሓድነት ዝክስራሕ እንተኮይኑ ከዓኒ መሰረታዊ ምእንቲ ኸውን ኢለ ኣነ እተን ናይ ብሓቂ ኣብዚ ቴስቲን ዝኾነ ዓመታት ዝሓለፍናዮ ሓደ ዓይነት ኣረኣያ ዝነበረት ንሰን እሞ ይዕኮኻ ብድሕሪኡ ከዓ ምስቶም ካልኦት ዲል ከመይ ገይረን ከም ዝገብራ ክፈልጣ እየን እዚ እዩ ናተይ እዚ ውሕጅ ኣከቦ ኩልኻ ድሓን ንዑ ዳ ብሽም ስምረት ስምረት ጥዕምቲ እንድያ ብሽም ስምረት ኩልኻ ግን ኣብኡ ንዕቆር ንተኣከብ እንድሕር ትብል ኮንካ እቲ ፋሕ ብትን ከዓኒ ደድሕሪኡ ክመፅእ ከም ምዃኑ ፍሉጥ እዩ ማለት እዩ ምክንያቱ ነናቱ ዝምባልየን ነናቱ መልእኽትን ኣብ ውሽጡ ኣለዎ ማለት እዩ እዚ ድሮና ናይ ኢትዮጵያ ሰትል ገይሩ እሞ ሕጂ ንዑ ድሓን ብሓንሳብ ንኹን ዝብል ናይ ሸፈጥ ኣዘራርባ ናይቶም ድላይ ኣብድላዮም ክፅግዑ ዝፀንሑ ዘዋፅኦም መሲልዎም ምክንያቱ እንታይ ፓወር እንዲዘሎት ነገር ናብ ዝመፀ ፓወር ክትፅጋዕ እንድሕር ኮንካ ናብ ወያነ ክትፅጋዕ እንድሕር ኮንካ ቢኮዝ ወያነ ሓያል ስለ ዝነበረት ጥዑ ዓቢላ ዓዲ ክተእትወና ሓደ መንገዲ ማለት ወያነ እንድሕር ጠፊኡ ወይ ደኺሙ ድማኒ እንደገና ተመሊስካ ካልእ ሓያል ኢኻ ትርኢ ማለት እዩ the same process is going on እዚ እዩ እቲ ንዓይ ዘዛርበን ዝብል ኣብ መወዳእታ ክመፅኦ ዝደሊ እንታይ እዩ ናብቲ ናይ ውድባት እንታይ እየን ክገብራ ሰሚረን ውድባት ነው what is the role of all of us ወላ ውድባት ወላ ኢንዲቪጁዋልስ ወላ አክቲቪስትስ ወላ ገለመለሲ እንታይ እዩ ናትና ሮል ኣብዛ ስቴጅ እዚኣ ሕጂ እንድሕር ኢልና ሲምፕሊ እንታይ ህዝባ ሓያል ህዝባዊ ምንቅስቃስ ምፍጣር እዩ ካልእ ወላ ሓንቲ ንገብሮ ንኽእል ሕጂ ስልጣን ንወስዶ የለ ወላ ገለ ንገብሮ የለ ውድብ ንኹን ኣይንኹን ንገብሮ ነገር የለን ማለት እዩ ስለዚ እየ ድማ ኣነ ቀደም ሒዘ ውድባት ናተን ውድባውታይ ድበሃል ከወንዝፍኦ ኣለዎን ክጠፍኣ ኣለዎን ማለት ከወንዝፍኦ ኣለዎን ናብኡ ፎከስ ገብራ የብለን ናብቲ ህዝባዊ ምንቅስቃስ ክምዕብል ኣሎ ዳትስ ዋይ ኩሉ ሩባታት ናብሮም ይፈስስ ኢለ ዝፀሓፍክዎ ምክንያት ኩሎም መንገድታት ናብሮም ይምርሑ ኢለ ዝፀሓፍክዎ ምክንያት እውን ኦዲዮ ከይተረፈ ክሳብ ሕጂ ላይቭ ኢሉ ዘሎ ናብ ይኣክል ምእንቲ ኩሎም ትኸዱ ብቲ እዋንቲ ህዝባዊ ምንቅስቃስ መፅኡ ኣሎ እሞ ኩልኩም ኣወንዚፍኩም ናብኡ እዚ ምክንያቱ ሮል ናይ ህዝባዊ ምንቅስቃስ ኢና ነካይድ ብዛዕባ መን ይመርሕ እንድሕር ኮይኑ ሕጂ ሓደ ዝኽእል እዩ ዝመርሓካ ኩልካ ትመርፆ እዚ ዝኽእል ኣብ ሓደ ውድብ ክርከብ ይኽእል ከምቲ ዓንተ ወይ ዝበልኩሞ ብዙሕ ግዜ ንብሎ ኢና ኣብ ብዙሓት ውድባት ክርከቡ ይኽእሉ ካብ ወፃእ ካብ ውድባት እውን ክርከቡ ይኽእሉ ማለት እዩ ዋላ እኳ ናብ ሓደ ነገር ዘራኽቡካ ቆፂርካ ዝግበር ዝዛረበልካ ዘራኽበካ ካይንድ ኦፍ ሎቢስትስ ከይተረፈ እኳ ዝግበር ስለዚ ንሕና ዘዋፃእና ነገር ክንገብር ብሓባር ኮይና እዩ እቲ ክስራሕ ዘለዎ ነገር እምበር ቅድድም ናይ ካባይ ክንድዚ ካባኻ ክንድዚ ዝበሃል ኣዘራርባ ኣይኮነን ዛትስ ዋይ ከዓ ኣነ ነቲ ኮታ ዝበሃል ትርጉም ዘይሃብክዎ ዛትስ ዋይ ነቲ ኮታ ዝበሃል መሰረታዊ ረዋሒ ናይ ምፍልላይ ኣይኮነን በሪ እንታይ ዝበሃል ንእሽተይ ግደ ዘለዎ ኣብዚ ስቴጅ ዘለና ሕጂ ማለት እዩ ተደኣ ናብ ዓዲ ኣቲና ግን ሽዑኡ እቲ ኮታ ክህልዎ እዩ ሓንቲ ውድብ ክንደይ ኣባላት ኣሎ ኮታ እቲ ናትና ቅዋምን ባይቶን ዘቐምጦ መምርሕታት ተኸቲለን እየን ሽዑ ኣነ ውድብ እየ ክብላ ዝኽእላ ሪኮግኒሽን ከዓ ዝረኽባ ማለት እዩ ሽዑ እዩ እቲ እንታይነተን ድፍለጥ ንስልጣን ከዓ ኣቃዳድማ ዝኽእላ ማለት እዩ ሕጂ ግን ናይ ሓባር ስልጣን ማለት እንታይ እዩ ናይ ሓባር መሪሕነት ምግባር እዩ ስለዚ ሮል ናትና እዚ ክኸውን ዘሎ ናይ ኩላትና እንዳበልኩ ዳርጋ ወዲአ መስለኒ ዝተረፈ እንተሎ ቀሲልና ክንብሎ የቐኒየለይ የቐኒየልና ባሻይ ዝኾነ ሓፍ ዝበለ ኢድ ስለ ዘየለውን ዓብድል ሸወ ይበካ ፀኒሐ بزيادة طبعا تي نغفيتا نفس نغفيتا كل جزء أبتي مجرش أخيبا زقبر مالتي مسؤوز قيد له نغفيتا انتدا قريب وقعت تنغفى السبون بزعبات قريب الأزولو نغفيتا بزعبقو ملسي كتبون حطو أقداسي مالتي بآخر جمر دكتور نبيل اوكي ثانك يو ايا ابراهيم قايل وط ابي نير دحان كن ولا نوع حبو مجمرا دحر ايا ابراهيم والله ما مشكله انا فليته بكا مخنيات اوكي ناتكا صرز بلس كونت اوكي باشا اذا مجمرا ثانك يو تي من نقاف معبال نقدميتكم معبلنا زغل من دحريد ملسنا يكون دحارون قتي تبعاله ريفايس قبر خلها جيجادي قنعدي تبعها لاي ناتي جيجا ترديها غيتقول تنات كا
ክትውፅኣና ኢኻ ማለተይ ብኽፋት ዘይኮነሲ ካብቲ ተዋሃበና ማንዴት ክንወፅእ ኢና ማለት ኢና ትብሎ ዘለካ ክንገብር እንድሕን ኮይና ማለት እየ ባህላይ እንድሕን ከምኡ ዘይተረዳእትካ ሕጂ ብከምኡ ክትርድኣ ምሕፀነካ ካልእ እንታይ ክብል ደለየ እቲ ናይ ዘሎ እትብሎ ዘለካ ኩሉ ኣብ ናይ ውድባት ገለመንታት ፅቡቅ እዩ ብኡ ድቃወሙ ነገር የለን ግን ሓደ ሓደ ነገር ኣሎ ክንቅበሎ ዘለና ነገር ኣሎ ኣብ ደለካ ተውህቦ ኣብኡ ኮይንካ ኢኻ ዝሰርሕ ዘል ደይንለ ነገር ንክትፈጥር ሓድሽ ምዕራፍ ምጅማር ማለት እዩ ሕና እዛ ሽማግለ ክትነቅል ኮላ ኣሕና ኣይኮናን ተቀራረቡ ኢልናዮም ባዕሎም እዮም ተቀራሪቦም እቲ ተቀራርቦም ዝነበረ ኢሎም ዝሓሰብዎ ግን ኣብኡ ዕንቅፋት ስለ ዝረኸቡ ነቲ ዕንቅፋት ካብኡ ቁሩብ ክነሳልጦም ክንሕግዞም ወይ እስኪ ክንፈልጥ ብምባል ዝቀረብና ደኣ እምበረይ ተቀራረቡ ኢልና ኣይኮናን ከይድና ክንቀራርቦም እቲ ምቅራብ ካብኦም ተበገሰ ደኣ እምበር ካባና ተበገሰ ኣይኮነን ኣብ መንጎ ቴክኒካል ከምዚ ክትብሎ ፀናሕካ ንዑ ስለዝኾነ ኩላህና ብዘለና ክንፍሰምዐና ሕና ኣይኮናን ፑሽ ጌርናዮም ባዕሎም ኣድላይነት ኣለዎ ኢሎም ዝቀርብዎ ስለዝኾነ እንታይ ሽሙ ኣብቲ ምስ ረብሓታት ምስ ጎበይ ክትፅጋዕ ገለመልታት ኩላ ግዜ እዚ ናይ ፖለቲካ ጌም እዩ ሎሚ ናፍቲ ትቕየር ግን ኮር ፕሪንሲፕል ክህልወና ኣለዎ ኩላ ግዜ ግልብጥ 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 ናበልካ ትነብረሉ ዘይክእል ሓደ ነገር ክትቂሮ ዘይትኽእል ኣብቲ ናይ ልዕላውነት ናይ ሃገር ኣብኡ ኮምፕሮማይዝ ዝገብር ክኾን የብሉ ግን እዚ ከስዕረኒ ይኽእል እሞ ሎሚ ምስ ክሰርሕ ወይ ገለመልታት ምባል እዚ ዘሎ እዩ ሓድሽ ክሕደሰና የብሉን እስኻ እውን ትስሕቶ ኢለ ኣይግምትኒ ግን ኣብቲ ሓደ ከምታ ደጊመ ክደግማ ማለት እየ ኣብቲ ናህና ዋሕስነት ወይ ናይ ሃገርና ውሕስነት ወይ ናይ መጻኢ ፊቸር ናይ ኤርትራ ካብዚ ንስርዓት ክንግልብጥ ኢልና ኮምፕሮማይዝ ንገብረሉ መንገዲ ክህሉ የብሉን ኣብኡታት ኣጽኒዕና ክንሕዛ ኣለና ዳስ ዋይ እዚ ሽማግለ እውን ኣርጊፁ ኣትሪሩ ዝረግፀሉ ዝነበረ ፍቲ ናይ ክንሻረኽ ኮለና ምስ ካልኦሲ ኣስተውዒልና ክንሰርሕ ኣለና ዝብል ዘረባ ሒዝና ኢና ንኸይድ ነርና ብዝተረፈ ተረዲኣትካ ከውንታ መንገድና ተውፃና ዘይኮነ ሊትራሊሲ ካብቲ ተዋህበና ማንዴት ክንወፅእ ኢና ካብዚ ትብሎ ዘለካ ክንገብር እንተኮይና ማለት እየ ይቀኒየለይ ቴንክ ዩ ዶክተር ነቢል ምስግና ሓጎስ ገለ ክትብል ደሊኻ ኣለካ لا ايدي يلعلكن انا اوكي نو مايكات خفيفه لا إدكاس لزيت عليها اوكي صوايب اوكي تفضل استاذ برهان ሰላማት እንደገና መርሓባ ማሻይ ካብቲ ነቐፌታ ድሃብካንሲ ሞይተ እኳ ብስሓ ሞይተ ምክንያቱ ብዛዕባ ሃገረሰብ ኢለ ስለ ዝተዛረብኩ ነቲ ሕጊ እንዳባ ፀቢቐ ፈትፊተ ትፈልጦ 10 ግዜ እውን ዝዛረበሉ ጉዳይ ከም ምዃኑ መጠንሲ ወቂዕካኒ ፅቡቅ ጌርካ ወቂዕካኒ ኣይተጋግኻን ግን እንታይ ኢኻ ክልካ ነገረካ እንታይ ኮይነ ኣብቲ ዝዛረቦ ዝነበርካ ንሕና ከምዘይ ንፈልጥ ጌርካ ኢኻ ቀሪብካና ነርካ ኣይታ ይቅበላኒ ኢልካ ዳ እምበር ንሕና ከምዘይ ንፈልጥ ምክንያቱ ሳቶም ቶም ፖለቲከኛታት ንዓኻትኩም የዘንግዑኹም ኣለው ዳርጋ ኢኻ ትከና ንሳትኩም ሓንቲ ትፈልጥዎ ነገር የብልኩምን ንሳቶም ምናልባት ከታልኩም ክእሉ እዮም ዝብል ኣዘራርባ ኢኻ ነርካና እዚኣ ናትካ ኣገባብ ኣሰራርባ እያ ነይራ ስለዚ ንሕና ከም ደናቁር ንስኻኻ ከም ልባም ኮንካ ስለ ዝቀረብካ እያ ኣነ ከምኡ ኢለካ ሃገረሰብን ወዲ ከተማን ንበልኩ እቲ ዘይኮነ ብዛዕባ እቲ ሕጊ እንዳባ ከም ሃገረሰብ ዝገብርዎ ዝነበሩ ገለ ኢልካ ንትዛረቦ ዘረባ ኣነ ሚእቲ ካብ ሚእቲ ምሳኻ ዝሰማማዕ እየ ብኡ ስለምንታይ 10 ግዜ ዝዛረቦ ኢንፋክት ሽዑ ምሸት ከማን ክዛረብ ከለኹ ተዛረብኮ ነገር ተዳሃልዩ ኮይኑ ሕጊ እንዳባ ናይ እንዳባ ሕጊ ጠቂሰ እየ ተዛሪበ ስለኒ ተረኣ ትዝክር ኮንካ ስለዚ ንዓኣ ድሓን ዋላ ሸለል ትብላ የቕረታ ከማን ክሓተላ ክእል እየ ንሃገረሰብ ስለ ዝበልኩ ኮይኑ ግን ልዕሊ ንሳቶም
نعهاتكم كستاك جبرهم كل يوم انتاي ما كوتا كوزا قد سايكون انجليز بلا زرار ما بسكتان احنا درعنايا كمزا نبيل دولا ناتنارول تا ساتون تو ايسو ملاز نور نقرات نمع الرأي يعني خلاي نبرتن هذا نقر كنفلتو زقبانا نزين احنا حجي تكينا نبلو زلنا زروا برهان سوداني يجميرو إذا تخطفلوش أنا حكا زرواتات كله بتغلالا برهان السودان خا زي أسي لمس غيركم كتقراروا تقولوا لكم يلي قريبوني ስለዚህ نحن ناتينا تختيلنا actually نحن نجزا نفسنا يكون نبيل كبلك كاتساني هني كالتن ودوات يقرأها حتى لوين وي زغور اوغيغاس رمالوين تبل زروا نحن تزلنا اينا نقبلكم حجي انت دا أدي كيشالني لا تنت أيها بالعيد راح يسقي أيها بالعيد راح يسقي تقربت لك حتولى أمبرك على يتولاني أنا تقربت لنا أنا قرينا غيرنا على يكبرنا سلزي نيكوتا نيرو قداي نيكوتا قداي كا أوكي مريح نت كوتا دليو نيرو سنة داش ما قلة كوتا دليو نيرو نجينا حنا نشرح كيدنا حجون عواز قدبوس حتى الناس يعني نيرو سمتام تباي تاخذكم زيت مربروب للناس يعني نحن قبروين خليني أنا تتوابتنا أنت نقر على لكن كمز صحاح جاء أسبيع تاخد زاربوس أنا حكيت أنت نقر نسخة شيء عبيك اللي تعلن الرأي اللي كان هنا تتجلس كحقول بيجي خم تخونا له خم تخونا له خم تخونا له تقول لنا يا why didn't you do something سنتاكم ديك وركاكن نشتي نقر أبانا أتو مسكاسي كم تزحتتناك نسيلك أوكي اسمه أتو شوات إيش قدايجي أدلاين نتالو مسمار يكون أنت أقداش ويكا مستبلا زلها حجي من البات أو أمريكا هاتو ديوم ويساب جيب هاتو ديوم كم تاسبلا أيرخبنا زرخبنا نقر دالي خوينو بتصحفوا ما تمكراهم إذا عينة السرار حازي أيرانا اللهم زرعنا يتدأهلي خوينو ፈፂሞም ምስ ወፃኢ ጉዳይ ምስ ናይ ወፃኢ ሓይልታሲ ፈፂሞም ክራኸቡ ከም ዘይብሎም እዩ ዝገልጽ እዩ አንቀጽ አላቶም ብዮም ተሰማሚዖም ስለዚ ኢትዮጵያ ኣላ ድያቡ የላን ወያኔ ኣለዉ ድዮም የለውን ኣሜሪካ ኣለዉ ድዮም የለውን ወላ ሓደ የለን ንሕና ዝረኣናሉ ነገር የብለን ዲፕሎማስያዊ ዝምድናታት ክነካይድ ኢና ብሎ ምስ መን እዮም ክራኸቡ ንዖም ዝምልከት እዩ ንዓና ዝምልከት ኣይኮነን ንዓና ዝምልከት ኣይኮነን እቲ ዘለና ዝምድና ምስ ኢትዮጵያ ግን ሕጂ ፀቢቕና ክንርድኦ ዝግባአና ገና ዘይተፈትሐ ሽግር እዩ ዘለና ምስ ኢትዮጵያ ወያኔ ኢትዮጵያ ገይረ ዝግምቶም ክንደይ ነገራት ኣሎ ንኤርትራውያን ብኤርትራውያን ዘይፈታሕናዮ ሽግር ምስ ኢትዮጵያ ኣለና ግደፎን ኢሳያስ ንሱ ሕጂ ግድፍ ንግደፎ ንረሳዕ እየ ግን ብቐንዱ ህዝቢ ኤርትራ ምስ ኢትዮጵያ ከራኸቦ ደይክእል ሽግራት ብዙሕ ኣሎ እሱ ከይተፈትሐ ክተዓረቕ ኣይክእልን እቲ ሕብረተሰብ ኤርትራ ስለዚ ንሕና እውን ነዚ ዘይረኣናዮ ኣይኮንና ነዚ ፈፂምና ዘይረኣናዮ ኣይኮንና ስለዚ እቲ ንሕና ምስኦም ኮይና ንዘራረቡ ዝነበርና ዓብዱ ቀዳድም በኣና ኣይተበገሰን ዘበገሱ ኣካል ከዓ መንግስተ ሰማያዊ ዋርሶ ብርሃነ ሱዳን እዩ እታ ብርሃነ ሱዳን ዝበላ ከዓ ንሕና ከዓ ደጊምና ምስኦም ኮይና ክንቅፅል ዝፈተና ዝሰራሕናዮ ስራሕ እንተሃልዩ ኮይኑ ከዓ ኣብ ምዕተራቆም በፂሕና ኦኬ ኣብ ምቅርራቦም በፂሕና ኦኬ ገና ዘይተቀራረቡ ኣካላት ኣለዉ እዞም ዘይተቀራረቡ ከዓነ ክቀራረቡ ምኳኖም ተስፋ ሂቦምና በዚ መንገዲ እዚ እታ ነገር ንሕና ዝሰራሕናያ ዓዊትና ኣለና ካልእ ፖለቲካዊ ፍልስፍና ዶ ገለ ዶ ዚታት ኢድና ክነእትወሉ ኣይደለና ፈፂምና ክነእትው ኣይንደሊና በዚ ጀምሩ መጨረሻ ኣብ ዓወት ክበፅሑ ይኽእሉ እዮም ከምኡ ዝብል ዕግበት ግን ኣለና እዚኣ ወድሓንኩም የቐኒልና ከዓ ነዚ ዝሃብካ ዳ ነቐፌታ
أقداسي نقفتات تقبل مهنات خاوي ترد تخيل أوكي مايك غيري فلو ثانك يو أستاذ برهاني. أستاذ عقبة يتكحف بالكانير كقال كتب له الدل. هو أنا اللي ناتي حتسيري وأمينو ركب برهانة بزرزر سلزقودو دكتور نبيل كاتنك وصل النبرة نحن تتصاب ناس كابتاز جمرنا لا مجمرة جميع ناس سمود داتا يبنا احنا نتن 4 ودبات تقريبا سلز نبرة نزين كاب نتوري لوز نبرة ناي أسرداش ما قدر المقرة أبقى ننقص لنا تبقيسنا أبو استبقسنا له بحبارن ببولك أزراري نتي ببولكن بحبارن ززارنا كله آلو تاون أون تاون شنخات نحنا كله مزيننا نتي تزحلف تاريخ كله تنتينا لنا كله أما نقد زكايد أس كله تنتينا لنا نحنا ما تردينا هنا تنز جزاز وهاب نز جزاه بنيا وإتن نحنا نعان كنا قراربا إلنا زحزنا هنا تبسات مسأل إننا قراربا نقعد سنين موداتا إتميزانا ميزانا ذهبنا نساتهم إذن 4 ودبات أب علامة ناي منقصاص ولا حنت في الخمسة ولا تيدا تي ميزان وصلنا أب كوتا مخاني إذا عقبتنا إذا كونت عقبت أب كوتا باسا يبلن حجبا شاي كبت سقات لوز نوركات سقات لوز كادي كونس نتعصبات ناتكا مالتي كوتاس كباسا نايكلني وكم ميزان كا هون خلي نحنا قلنا كومينا مزين نتز مزنا يسني كم زلو يخاف توصل زلك زين أب استراتيجي نمعوات زوسدو تاكتيك باسي كقراربن كقرعاقن كوتا ايكلني انا قلنا كم يكون انت ميزان وسدنا يعني احنا مسمحت زوسدنا بو مغنياتي كمان أسرت زين لا تمالا سنان كوتا خنفتحو او إلنا فتينا قل بعلاتن كافتحنا أنتنا كوتا قداي حجي زي أبايتو استرخ بشكر دايو أصدقنا كرم دروب زي كألنا بعلنا هم فتحينا سلزبرنا برن بايتون حكيتنا من أنا ناسنا حاجة زدلهم تراخينهم قل بعلنا هم فتحينا سلزبرنا نعم نسبيه مالن قل حدا نقدر نهنا نحنا بضخم عنا تبقيسنا نسرح وسرح I think it should not be cautioned بالله أنا تي كلنا ذكر intelligence I think أبقر حزبي أبزوري ما نزارة سلزلنا نحنا كلا حبينا نزار ولا مهنات ولا حد بهم كمان نخيط سواد يكون بقلت نزارب سوس لزخنا إن أنا أبزوري ما نحنا حساباتكم كتبونا بخمزد أخذ كود نيركم بخمزد أخذ أليون نيركم إذن لازم تجبركم كأزبالة زين نحنا كوتاس لزبولهم نو سل سرطة واسي كنا وسل يوم برن نحنا رخيناهم إن أنا بدلنا حجي نغربي كم يقرنا نحنا 5 قوم نخال أنا انتهيت بالكوتي كتود هنا بالكوسني أنت تؤمنكم أنت كمان كمان نحنا تطوقنا نخلينا بركة عمت ملوكة متقاعس لارجع عم أسرت ورح في الكوسي حنتي أفرقوا من ما كلا أجاب من قبرتيلو صبوا إسجاز هم خبليو يخليو زي كونوا نحنا نصرح زلنا ما تكاث أخطبنا ويبخم كدفنا كتحيلنا بر أنا كدوسنا كمان يتبين ما نتشيل بتي يغني الله آمين عقباي باشاي تذكراني را بزربا خاسي كال تشالنجز كمان تصبينا نيرنا قليل كامو تي تشالنجز زبلكايو انت داخل تقلص لنا في الكاس كابو ممكن مهار نقل قليل قبل الساعة رسع كامس لا يرسا كون نيلا كوي تا تشالنج نحن خبرنا زبلسني we have to be challenged بزسرحنا وي نو أي تقولون يكون مراد كلنا خوليو ويكاب إذا سرحكم مازلهم أبزان كمزي جيجان يركم كلنا يتي challenge كم متزلوا كمزي خا تفتنوا لكم كأخبرنا اللهم نتيجة قبلنا يكون it should not be cautioned مالتي أنا أنا بحكي أنا قرب أبتي
زورد زنبرة زرابات سي تعريقنا لنا سلزبولكم أمينكم معنا خاخت أمونات فتن لكم انت هيدا أمهم قبر ذا انت هيدا خال علنا أمون كما قرارب تسني نحر كلتا سبات وأربعة زنا أربعة ودبات زينسي هو دباس نيرنا حجي تفلالينا نيرنا حجي كنتاتنا يزبنا رينا بزن خدو درنا أقواب نخد كنا أيكونن أقواباتنا حجي أريمنا نحنا خا لبونا كابتي عبنا قرز بولو ناسني نلبم كأس لزلنا مو هزبنا خا بتشجر وريد وزلو نتيجاتنا علينا نحا بحانساب متينا كنسرح نخلينا زبل نحري لهم ناس كن أمنوا على النمبر تدا we cannot go beyond that بعدنا كونسبيراسي خنفدر أي نخلينا خنا تحرارهم من دبلنا كلنا نحراي I think زي مقابع يا نبيت فردي كنا نحناس بمجمريا كأمنونا على منا نحنا honest brokers كنا كنماصمو not honest broker نحنا انت دا أمينو منا حدا حبيس قمت نقرمي توعزنا لذي دسيلنا خبرنا كاو تبقيسو without any bias and prejudice نعم كريمنا نحنا حساباتهم سمعنا كنا قراربو حساباتهم كان نحنا زتقراربو خوين سمعنا زتقرارب ስለዝኾነ ነዚ ተቀራረበ እዚ አባይታ አምጪና ኣብቲ ውክልና ናይ ኣሰናዳይ ሽማግለ እማመ ገርና ግን ቅድሚ እማመ ከማን ባዕሎም ከማን ቀዲሞምና ሓሊፎም ብጣዕሚ ዝናዱ ናይ ባይቶ ተዘይህሉ እኮ ሕጂ ሓደ ዓብይ ስጉምትን ቅድሚት ከይዱ ምሃለዎ ነይሩ ኣብዩቲ ኣነ ቻሌንጅ ንባይቶ ከመይ ገርና ኣብዘን ሰለስተ ውድባት ምቅርራባት መፂ ዘሎ ከነምፆም እዚኦም ኩን እዞም ባይቶን ባዕሎም 21 22 ውድባት ሰቦትዮም ግንባር 7-8 ውድባት ዋላ ዓብይ ውድብ ከም ሰልፊ ዲሞክራሲ ቶም ናይ ዓፋር ሕጂ ከማን እዚ ምቅርራብ ተገይሩ ዘሎ መዘለምቲ ልፍንቲ ዝበሃል ዘሎ እዚአን ኮይንተን በዝሓ ውድባት ኣለዋና ነዚአን ኣቀራሪብና ሞ ብሓንሳእ ክሰርሑ ሓደ መሪሕነት እንድሕር ክገብሩ ክኢሎም ሲ ካብዚ ዓብሞን ስጉምትን ቅድሚት ናበይና ንሕና ናይ ቀደም እናረኣና መሊስና ንድሕሪት ክንጓዓዝ መለዲ ንቅድሚትና ክንከይድ ዘለና እምበር we have to be pragmatic ኩሉ ግዜ ብዘረባናስ ኩሉ ግዜ ንዛረብ ኢና ነው pragmatic ኮይና ሽግራት ርኢና እንዳፈታሕና ክንከይድ ከለና እቲ ዝበለፀ ታሪክ እንድሕር ንድሕሪት ተመሊስና እሞ ኣነ ለቢመለኹ ድበለካ ሰብሲ ኖ ኣብ ታሪክ ትማሎ ከምዚ ተገይሩ ነይሩ እሞ ነዚስ ወይ ቅሬታ ግበረሉ ወይ ቅሬታ ይትበረሉ እንዳበልካ ክትጓዓዝ ኣይትኽእልን ኢኻ ከም ኣቀራረባ ኣካል ነፍስኩም ኣብ ቦታና ኣትውና ታ ቻለንጅ ዝበልኳ ነፍስኩም ኣብ ቦታና ኣትውዋ ከነቀራርብ ከለና ክንደይ ግዜ ወስደልና ነይሩ ከማን ንሕና ምዘን ውድባት ክንፈላለ ብራተን ፕሮግራማት ነትናተን ኩሉ ሰሌዳ ዘሎ ሓሊና ንሕና እንደገና ክንካትዓሉ ክንማያፀሉ እንደገና ክንከይድ ሞ ሕጂ ከዓ ንሕና እዛ ሽማግለ እዚኣ ንቅድሚት ክትስጉም እንትዳ ኮይና ክትሰርሕ እንድሕር ኮይና ካብዚ ገዛ ክህልዋ ዝኽእል ቡድሆታት ኩሉ ኣፅኒሓ ክትከይድ ኣለዋ እሞ ንሕና ካብኹም ንፅበዮ በዝን ክትከዱ በዚ መንገዲ እዚ ከንተገበርኩም ከምዚ ከንተገበርኩም ተበልኩምና እምበር እንድሕር ንሕና ከዓ ከምተን ካልኦት ከምተን ውድባት እንድሕር ክንሕተት ጀሚርና ከዓ መሪስና ኢና ኣብ ምጉርፋት ክንኣቱ ሶ I'm not sensitive ኮይነ ይኮንኩን ንዝኾነ ይኹን ነገር ኣነ ክቕበሎ ዝኽእል ኩሉ ተቐቢለ ክኸይድ ዝኽእል ቅድሚት ስለ ዝኾንኩ ታ sensitivity ዝፅንሕ ኣለይ የቐኒየለይ thank you عقبة يا نحناتي كم شماقل أبتز خدنا يقعزو خنرخب كلنا مساتهم زلعلنا محطوطات غربولنا ملستات بزحلو كم أكلنا يتساقم كوينو وموقعني إذن تساقم نيرو بخمز فتحنا يقنو بلو زين خيل لبونات بالكال حجي أو بايك غرباد تصنحي قال نحنا سي خمز قدايسي بخمين تقبلكم كم زخون زقبو قال بلبونا نتقدايتي نقدميت نسقم نحنا ترادينا بخمز عينت فتحنا that is okay يعني already زتفتح شجر سلازقوني كم تصاب كمان
ከምዚ ጉዳይ ነይራዚ ኢልና ሓቲትናዮ ከምዚ ኮይኑ ድሕሪኡ ብከምዚ መሊሶምልና ኢልናዎም ከነቅርቦ ብዙሕ ኣድላይነት ኣይረኣናን ግን እቲ ዝያዳ ንሕና ረኺብና ንዕኦም ብሓባር ኣዘራሪብናዮም ዝቐርብ ዘሎ ከም ሓሳብ ከም ርእቶ ናብዚ ማዕረ ብሱላት ዓበይቲ ውድባት ነዊሕ ተመክሮ ዘለዎም ንሓደ ዓብይ ፅላል ንኸቁሙ ኢሎም ተዋሃሂዶም ዝሰርሑ ኣካላት ብኮታ ክፈላለዩ ኣይመስለና ነዚኣ ካልእ ፀገማት ክህልወኩም ኣለዉ እንታይ እቲ ፀገማት እንተዳ እቲ ፀገማት ፈሊጥና ጥራይና ንሕና ኸማነ ነቲ ፀገማት ፍታሓት ከነናዲ ወይ ከነቕርብ እንኽእል ስለዚ ብጀካ ዝናይ ኮታ እንታይ ኣለኩም ኢልና ኣብ ናይ ሓባር ናይ ኩሎም ዝነበሩ ኹን ወላ በብውልቄ ዝገበርናሎም ኣኼባታት እዚ ሕቶታት እዚ ኣቕሪብናሎም እቲ ኣብ መጨረሻ ዝቡና ዝነበሩ መልሲ ግን ካልእ ዝኾነ ይኹን ፀገም የብልና ከም ተመክሮ ኣብ ጉዕዞ ናይ ተቃወምቲ ብዙሕ ነገራት ከጋጥም ፀኒሑ ንሕና ግን ንዑ ኩሉ ሰጊርና ብሓባር ክንሰርሕ ተበጊስና እዛ ናይ ኮታ ጉዳይ ሽግር ኮይናትና ከም ካልእ ግዜ ብሰንኪ እዛ ናይ ኮታ ፋሕ ብትን ምበልና ነዚ እውን ኣይመረፅናዮ ንሕና ካልእ ትረፍ ነቲ ተበገስናሉ ኣብ ዓወት ከነብፅሖ እቲ ኣጓኒፉና ዘሎ ፀገም እውን ፍታሕ ንክንረክበሉ ገና ብሓደ ይህን ምሂን እናተባህልና ኩሉ ሰሙን ሰሙን እናተራኸብና ብሓደ ንጓዓዝ ኣለና ኣብ ቀረባ ግዜ ድማኒ ነዚ ጉዳይ እዚ ፍታሓት ክርከበሉ እዩ ምስቲ ንሕና ነካይዶ ዝነበርና ፃዕሪ እቲ ንሶም ሰሙናዊ እናተራኸቡ ይህን ምሂን ዝብልዎ ዝነበሩ ብወገኖም ሓደ ናይ ሓባር መሪሕነት ንኸቁሙ ተሰማሚዖም እዚ እውን ናይ ብሓቂ ሓንጎፋ ኢልና ተቐቢልናዮ ንሕና ካብቲ ጨሪሱ ብዙሕ ክፍልታት ካብቲ ናይ ታስክ ፎርስስ ጠጠው ኢሉ ዝነበረ ንዑ ብኣንፃሩ ብሓደ መሪሕነት ኣቂሞም ብሓባር ኮይኖም ከዓኒ ኣብ ናይ ዜና ይኹን ኣብ ናይ ወፃኢ ኣብ ናይ ካልእ ነገራት ዘሎ ብሓባር ንክሰርሑ ንቅድሚት ኣብ ዝሰጎምሉ ግዜ ዳርጋ ንሕና ስራሕና ተወዲኡ ሞቲ ከነቀራርቦም ኢልና ንፅዕሮ ዝነበርናስ ኣብቂዑ ይመስል ኣብ ዝበልናሉ እቲ ንስኹም ከም ፍታሕ ኢልኩም ዘቕረብኩሞ ንሱ እውን ኣብ መፃኢ ነታ ኣሰናዳዊ ሽማግለ ከነቁም ከለና እንደገና እውን ኣብ ከምኡ ዓይነት ንኸይንኣቱ እቲ ፕሮፖዛል ናትኩም ክተቕርብዎን ድሕሪኡ እውን ብጀካ እዞም ኣርባዕተ ኣብዚ ዘለና ናብቲ ሓሲብናዮ ዘለና ሰፊሕ ፅላል ካልኦት ተሳተፍቲ ንክኾኑ ንኸተለልይዎምን ንክትረክብዎምን ንክትተሓባበሩና ዓብይ ስራሕ ይፅበየኩም ኣሎ ኢሎሙና እዚ ከዓኒ ኣብቲ ፀብፃብ ብግቡእ ተገሊፁ እዩ እዚኣ ክውስኻ ዘለ ኣነ ብወገነይ ኡስታዝ ግርማይ ዘሚካኤል ትፈضل ክፈታ ማይ ኦኬ ብመጀመርታ ሓንደምሲኹም ቁሩብ ድንጉ ኢለ መፅየ ምክንያቱ ገለ ምክንያታት ስራሕ ብደገ ተታሒዘ ካብ መጀመርታ ክህሉ ብዙሕ ድልየት ነይሩኒ ግን ኣነ እንታይ ክብል ይደሊ ኣብቲ ኩሉ ዝኸድኩሞ ማለት ስራሓት ብዙሕ ዝበሃል ነገር የብለይን ግን ሓደ ክልተ ነጥቢ ከቐምጥ ይደሊ ካብቲ ብዙሕ ክዝረብ ዝፀንሐ ኣብዚ መወዳእትኡ እውን ዕቑባይ እውን ተንኪፍዎ ነይሩ ዝሓለፈ መርገፃት ወይ ዝሓለፈ ስታያት ንዕኡ ንሕና ኣብ ግምት ከየእተና ንኩሉ ዝሓቁፍ ንኩሉ ዘቀራረበ ፕራግማቲክ ኮይንና ምቕራቡ ዝብል እቲ ኣነ ካብቲ ከልዕሎ ዝደለኹ ነጥቢ ነይሩ ይቐኒየልና ዕቑባይ እውን ጠቂስዎ እቲ ሓደ ዓብይ ፀገምና ንሕና ኣብ ኩሉ ምቅራባትና ቀዳማይ ነገር ዝተፈላለየ ኣተሓሳስባን ዝተፈላለየ ኣረኣእያን ኣብ ውሽጢ ሓደ ዝተፈላለዩ ሓይልታት ናይ ሓደ ደቂ ሃገር ክህልው ፍጹም ሓድነት እኳ እንተዘይሃለዎ ከምኡታት ምህላውን ገዛእቱ ከም ፀጋታት ዝረኣዩ እዩ ግን ከመይ ጌርካ ነዚ ፀጋ ዘይተመሓድሮ እዩ ትፀገምና ንሕና ሓደ ብዛዕባ ውሁድ ወይ ስሙር ሓድነታዊ ግንባር ክንዛረብ እንከለና
ንዕኡ ዘገደደና ኩነታት ስለ ዘለና እዩ ነናህና ኩነታት ኣወዝ ነናህና ጉዳያት ኣወንዚፍና ነዚ ጉዳይ እዚ ብሓባር ክንሰርሓሉ ዘለና ኩነታት ስለ ዘሎ ኢና ናብኡ ንመፅእ እዚ ንምግባር እዩ እቲ ዓብዪ ፀገምና ዋላ እውን ኣብ እዋን መዋዕል ብረታዊ ቃልስና እውን እዚ እዩ ነይሩ ፀገምና ንብድሕሪ ሕጂ እውን ጥራይ ኣብ ቃልስን ከሎና ኣይኮናን ዝቕፅል ዋላ እውን ድሕሪ ሓደ እዚ ኩሉ ዝተፈላለየ ሓይልታት ኣብ ሃገር ኣትዩ ሓደ ህዝቢ ዝመረፆ መንግስቲ ኣብ ዘቕመሉ እዋን እሞ ካልእ ከዓ ብልፍንቲ ድዩ ዝቐውም እቲ መንግስቲ ብንበይኑ ድምፂ ረኺቡ ድዩ ዘቕሞ እቲ ሓደ ሰልፊ ወይስ ምስ ካልኦት ተላፊኑ ድዩ ዘቕርቦ ካልእ ዓብ ሽግራት ኣብ ዝመፀሉ ግን ኩሉ ዝፈሪሱ ናይ ሃገራዊ ሓድነታዊ መንግስቲ ወይ ሕኩመት ውሕዳ ወጠንያ ዝበሃል ነገር ከተቕውም ዝግድደካ እውን ይህሉ እዩ ስለዚ እዚ ኣተሓሳስባታት እዚ ንሕና ከነማዕብል ይግባአና ሕጂ እቲ ዘለና እምበኣረ ኣብዚ ግዜ እዚ ኩሉ ግዜ እቲ ክንሓስብ ከለና ብዛዕባ እቲ ውሁድ ሓድነታዊ ግንባር ወይ ከዓ ውሁድ ሓደ ናይ ኩሉ ውህደት ዘለዎ ሓድነት ብኡ ስለ ንሓስብ ብኡ እውን ስለ ዝተቃኒና ነዊሕ ግዜ ብዙሕ ግዜ ኣብ መንጎዞም ክልተስ ብምትሕዋስ ንገዛእ ርእሱ እቲ ሓደ ስሙር ሃገራዊ ግንባር ወይ ሓደ ውሁድ ሃገራዊ ግንባር ኣብ ምፍጣርን ኣብ መንጎ ሓደ ናይ ኩሉ ውሕደት ዘማልአ ምፍጣርን እዚ ክልተ ዝተፈላለየ ነገራት እዩ ግን ንሕና እቲ ካልኣይ ወይ እቲ ቀዳማይ እቲ ውሁድ ሓድነታዊ ግንባር ነዚ ኣብ ምስራሕ እዩ እቲ ቀንዲ ፀገምና እዚ ክንገብሮ እንተደኣ ዘይክኢልና ከዓኒ ኩሉ ግዜ ኩላህና እቶም ዝተፈላለየ ኣተሓሳስባታት ዘለውና ዝተፈላለየ ሓይልታት ኣብ ዝተፈላለየ ተጠርኒፍና ንሰርሕ ዘለና ብሓባር ነቲ ንሕና እውን ከንዕውቶ ኢና ኣብ ሃገርና እንብሎ ነገራት እውን ንዑ እውን ከንዕውት ኣይንኽእል ኢና ምክንያቱ ነቲ ዓብ ጉዳይ ስለ ዘይተዓወትናሉ ብሓባር ኮይንና ኢና ንዕወተሉ እዚ ንክኸውን ኣነ ብዙሕ ግዜ ዝኾነ ይኹን ሓይሊ ኣብ ጉዕዝኡ ንዝወስዶ ጌጋታት ወይ ንዝገብሮ ጌጋታት ጌጋ ገይሩ እሞ ክውገድ ኣለዎ ኢልካ ንገዛእ ርእሱ ቀዳይ ነገር መን እዩ ንመን ኣልግስ ንስኻ ክሰርሕ ኣለኻ ኣይትኽእልን ኢኻ ጌጋ ፈፂምካ ይኽብሎ ስጋብ እውን እቲ ጌጋታት እውን መዐቀኒ ናይቲ ጌጋታት እውን ስለዘይቐመጥና ሃገራዊ መዐቀኒታት ኣብዝን ኮይንና ኢና ንሰርሕ ካብዚ ወፃኢ ግን ጉድለት ስለ ዝኾነ ከፅዓካ ይኽእል እዩ ወይ ከብለካ ይኽእል እዩ ኢልካ ክዝረብ ይከኣል እዩ ሕጂ እውን እንተኾነ ኣብዚ ኩሉ ግዜ እንብሎ እዚ ማለት ዝተፈላለዩ ሓይልታት ዝተፈላለዩ መርገፃት ነይሮም ቀዳይ ነገር ከም ኤርትራውያን ዘሕፍር እዩ ንሕና ኣብ ጉዳይ ናይ ጎረቤትና ዘሎና መርገፃት ኣብኡ ንሃገራዊ ጉዳያትና ኣብቲኢና ኣብኡ ተፈላለዩና እስኻ ኣብቲ ኢኻ ንስኻ ኣብቲ ኢኻ ኢልና ክንዛረበሉ ንገዛእ ርእሱ ብዙሕ ናሕና ብሓቂ ናህና ዘይብቕዓት ናህና ዘይምብቅዑ ነቲ ኩነታት ነቲ ንኸዶ ዘለና ጉዳያት እዩ ዘርእየና ሕጂ እምበኣረይ እዛ ዕቑባይ ክብላ ዝፀንሐ ንገዛእ ርእሱ ኣብዚ ዝተፈጥረ ኣብቲ ዘይብሱል መርገፃትናን ኣረኣእያታትናን ብዙሕ ነገራት ተገይሩን ተሰሪሑን እንድዩ እዚ ግን ከም ጌጋታት ተወሲዱ እዚ ከም ጌጋታት ተወሲዱ ንገዛእ ርእሱ ሎሚ ኣብ እንገብሮ ንሕና ኣብዝን ኢና ክንሰርሕ ዝብል እንተዘይኮይኑ ኖ ንስኻ ትማሊ ናይ ኣገባብ ኣካይዳኻ ዋላ ናይ ወፃኢ ሓይሊ ምስኡ ሰሪሕካ ወይ ንኤርትራ ናይ ምእታው መርገፅ ስለ ዝነበረካ ሎሚ ኣብዛ ንሕና ንሃገር ንምድሓን ንሰርሓ መርከብ ክስከል ኣይንኽእል ኢና ዝብል ንገዛእ ርእሱ እዚ ዓዳሚ ይኮነን ሃገራዊ ግንባር ንምስራሕ ሃገራዊ ሓድነት ንምስታይ ንምባል ግን ነዚ ንገዛእ ርእሱ ኣብቲ ሎሚ እንገብሮ ግን ንሕና እዛ ሎሚ እንሰርሓ መርከብ እትኽተሎ ወይ እትምርኮሰሉ ነጥብታት ሓደ ክልተ ሰለስተ እዩ ኣብዚአን ተኣምን ዲኻ ኣይተኣምንን ኣብዚአን ዘይተኣምን ተኮይንካ እውን ኣይትቃለስ ንኤርትራ ክንብሎ ይንኽእል ኢና ይኽድ ግን ኣብዚኣ ተኣምን ተደኣ ኮንካ እዚኣ እዛ መርከብ በዚ ኣገባብ ኢና ንስቀላ ክበሃል ደኣ ክከኣል ኣለዎ እምበር ትማሊ ከምዚ ስለ ዝነበርካ ሎሚ ብዚኣ ኣይትመፅን ኢኽና ምሳና ዝበሃል ትኽክል ኣይኮነን እዚ ኣብ ዝኾነ ይኹን
ፖለቲካዊ ሃገራዊ ስራሓት ኣስራሒ ኣይኮነን ማል አንድነታት እንተደኣ ነይሮም ሎሚ አንድነት ካቤናይ ነጥቢ ተበጊሶም ይብልዎ ነይሮም ብዘየገድስ ኣነ ድግፎ ማለት ኣይኮንኩን ዘለኹ እቲ ኩሉ እዚ ዓይነት መርገፃት ግን ንሃገር ገፅና ክንከይድ እንከለና ንኩሉ ክንሓቁፍ እንከለና ኣብቲ እንቐምጦ መሕቆፊ ጥራሕ ክመፅእ ኣለዎ ሕጂ እምበር ትማል ድሓር ኣብ ፖለቲካ ብጌጋ ኣይስጎግኒ ሓደ ነገር ብጌጋ ኣይትሰጉግኒ ገበን ጥራሕ እዩ ዘስጉገካ ወይ ገበን ጥራሕ እዩ ብገበንካ ከፍርደካ ዘሎ ዋላ መንግስቱ እውን እንተጋጊዩ እኮ ክጌጉ ኢኻ ትእርሞ እምበር ኣይትሰጎን ኢኻ ስለዚ በዚ ዓይነት ደረጃ ኣተሓሳስባ ክንሪኦ በዚ ዓይነት ነጥቢ ወይ በዚ ኩርናዕ እዚ ክንሪኦ ኣለና እዚ ንገብሮ ምቅርራብን ንሰርሖ ሓድነትን ክብል ይደሊ ይቐኒየለይ ወዲ ኣሎ يغني لنا أستاذ قرماي أوكي تفضل أستاذ بشاي اوكي ጽቡቕ ምናልባት ጃላ ዝዝክሮ ስለ ዘሎ ካብ ናይ ግርማይ ክጅምር ግርማይ ሲ ትማል ከምዚ ትገብሩ ነርኩም እሞ ስለዚ ክውገድ ኣለዎ መን ኢኻ ከምኡ ትብሎ እንድዩ ዝበሃል ዘሎ እዚ ዋላ ናይ ርሑቕ ከይከድናስ ኣብዚ ሕጂ ዘሎ ኩነታት ናይ ንምንታይ ዝሃርም እዩ ማለት እዩ ንሱ ነቲ ሓታትነት ዝሃርም እንድዩ ስቂልና ሓደ ኣብ ድላዩ ክዕንድር ዝፀንሐ ድላዩ ክገብር ዝፀንሐ ድላዩ ጉድኣትን ባሕብትንን ናይ ደንበ ተቃውሞ ክገብር ዝፀንሐ ኣብኡ ከሎ ኣብዘን ነጥብታት እዚአን ተሰማሚዕካ ኣለካ እሞ ኢልካ ነቲ ዝተገብረ ሽግራት ከም ዓውዲ ትምህርቲ ከይተጠቐምካሉ ብተሓታትነት ከይነገርካዮ ሓታትነት እንታይ እዩ ገንዘብ ድዩ ክኸፍል ዋላ ገለ ድዩ ዋላ መቕፃዕቲ ድዩ ቤት ማእሰርቲ ድዩ ማለት ኣይኮነን ሪኮግኒሽን ናይቲ ዝተገብረ ጌጋታት ማለት እዩ እዚ እንድሕሪ ሪኮግኒሽን እንድሕር ክትረክብ ክኢልካ ዘን እቲ ፌርማቲ ፅኑዕ ፌርማ ኮይኑ ፅባሕ ንግሆ መመጎቲ ይኮነካ ማለት እዩ ዝኾነ ይኹን ፈልከት ኣብ ዝብለሉ እዋን መመጎቲ ኣለካ ማለት እዩ ወይ ድማ ከይኣተዎ ከሎ ጌጋ እዚኣ ዳታ ዝፈረምናላ እንድያ እዚኣ ዳታ ተፃዓስናላ እንድያ ታቕረ ዝበልናላ ዓይነት እንድያ that's where criticism and self criticism gives meaning ትርጉም ዝህብ ክሪቲሲዝም ሰልፍ ክሪቲሲዝም ኣብ ከምዚ ዝኣመሰለ ኩነታት እዩ ማለት እዩ እምበር ኣብ ክንደይ ዕዳ ትኸፍል ገለምታት ኣይኮነ እዚ ነገር እዚ እንድሕሪ ኤግዛምፕል ክንወስድ ኮይና ናይ ፕሬቶሪያ ንርኢ ቅድሚ ሕጂ ትሰምዑን እንድሕር ነርኩም ንዓይ ንሕና ሲዝ ፋየር ክግበር ኣብ ኢትዮጵያ መርሓባ ምክንያቱ ፀረ ውግእ ኢና ነርና ንሰላም ኢና ጠጠው ንብል ነርና እዚ ውግእ ጠጠው ክብል ኣለዎ ዝኾነ ይኹን ኣካል ስዒሩ ትርጉም የብሉን ንብል ነር ዋላ ወያኔ ሰዓር ولا خلوت كنفتات يسعروا ترجم يبلون حزبي يخودي إلنا بزح سبون خيدو كو أبطاولا يخفتحكا يبل نيرو مالتي كومو خيدو now the challenge هجا أبي الله مالتي أبريتوريا مسمسو نتخونتات بحت من قد حتات النت هيكونون أتيوم مو مالتي سلام انتهي توم هندستنا يتوقع نبعلهم بتوم أبتحدى دايمنشن زنوبو كلتا دايمنشن يزلنا ناي باور دايمنشن ኣለና ዴሞክራቲክ ዳይሜንሽን ኣለና ማለት እዩ ስለዚ እቲ ናይ ሓያል የባህል ዝሃንደሶ ጋባብ ስምረት ስለ ዝነበረ ነቲ ሕቶት ሓታትነት ገዲፍዎ ኸይዱ ኢትዮጵያ ሕጂ ኣብ ምንታይ ትርከብ ኣነ እንታይ ብል ነይረ ሽዑ በዛ ነፍሰይ ናይ ነፍሰይ ክዛረብ ንሕና ውግእ ጠጠው ምባሉ ፅቡቕ እዩ እንተኾነ ግን ኣብ ሃገርና ከምኡ ዝኣመሰለ ነገር ክገጥመና ከሎ ብሕቶት ሓታትነት ኢና ንፈትሓ ምክንያቱ ሕጊ እንደዛ ክንተክል ኮይና ኣብ ሃገርና እታ ሕጊ ይትረፍ ዶና ሃገር ዝደምሰሰሲ ንእሽተይ ነገራት ዝበደለውን ከም ዓቐኑ ናብ ሕጊ ክቐርብ እዩ ብታሕታትነት ክምዘን እዩ ጉዳዩ ብማለት እዚ ዓይነት ርእይቶ ነይርና ኣነ ማለት እዩ ከምኡ እንተደይ ኮይኑ እቲ ነቐምጦ ቅዋም እቲ ነቐምጦ ፒላርስ ናይ ሰለስተ ገባብ መንግስቲ ዘሎ ዋላ ቤት ፍርዲ ዘሎ ዋላ ቅዋም ዘሎ ባይቶ ዘሎ ትርጉም የብሉን ትርጉም ክህልዎ እንድሕር ኮይኑ ተሓታትነት ኣብ ግምት ክእትዎ ምእንቲ ዲሞክራቲክ ዴቨሎፕመንት ክህሉ ማለት እዩ ዲሞክራሲያዊ ምዕባለ ምእንቲ ክህሉ ተዘይ ኮይኑ እቲ ናይ ሓይሊ ዳይሜንሽን ጥራሕ ዝህሉ ማለት እዩ ካብቲ ክልተ ዳይሜንሽን ስለዚ ንሕና ኪድብያ ክንብሎም ማለት ኣይኮነ ግን እንካ ዘይብል ሃባ መናውረሶም ድዩ መናፍለጦ ድዩ
نحنا توم كوتا بب من قدهم انت لا تصرنيفهم فتح امسيه يعني ابي له تخالف فتح نزبل سب كلهم توم حدا عينت اجاباب الرأي زنبرهم يطرنفمو حيلي يقبروا مالتي هجي اب حدا ነገር ንስምረት ይኹን ዝኾነ ይኹን ኣብ ዘተ ከኣትዉ ከለዉ ዘተ ኣይነፅጉን እዮም ከኣትዉ ከለዉ ግን ምስ ሓይሎም ስለ ዝኣትዉ ታክገብሩ እዮም ማለት እዩ ክውሰደሎም ጥራሕ ዘይኮነስ ክወስዱ እውን ይኽእሉ እዮም ማለት እዩ ተፈራህቲ ይኾኑ ማለት እዩ ዘይተፈራህ ኮንካ እንድሕር ከድካ ግን የለካ እንተዋሒድካ ትሰርፍ ኣብኡ ንማለት እዩ እቲ ቻሌንጅስ ዝበልክዎን ዕቑባይ ቻሌንጅስ ክገጥመና ኢልና ኢና ንፅበ ነርና ዝበልካዮ بليم أجابة قرار بقى يبقى حجي كيف يا انتلكم أنا كمان نخيل نقرفه مالتي كما يكون أنت أنا زلزل هاي نوتر قحيتات يوم توم نسخم تسبي يوم نوركم تشالنج سمو كتقمونا من انتيز بالكم مالتي لازم نزخت من لساعي كان من قبل تاعي كلنا مالتي بزعبان هاي دنقرنا زبالكاي برهانه قل دنا قرا يبلكم كما جري أنا مدنا قركم لكم راحات حاليفهم سنحمو قومي حتناتي حاليفهم صنعوا إذا كان من تاج جاسيفا يقبر نتا أنا ودبات كأرقام برك الرقاية فترة نزبل لوجيك سنا حساب موقت نعوي زرقاق سمارت سلازي النهر كم زخينو عقاباب سمرت مو إذا شماغل الذي I don't know كاب سماي وردت عدلن يا زخونة شماغل بتعميا دهر حجون نزل عالم كل كائنا مغنياتو سسريتو سلازي صراحة مو لزرعيته تقبلات مسخاس لزخونة it's very good ولا حنتي أنا حجي أبز خلل تريبلنا وندحن رئيسنا أقمتنا لنا we will see كما تزخل أبقى من هذا اللي قعزه كريوينا مالتيو تتنققنا خلاتنا نسخهم بتحاسبكم وزلهم أنا بز حاسبي يزلهم بزرد أنا زلهم كن كيدنا زبا أسنا نجرجن يلن كن كاتعنا كن مايتنا كل شيء عبزلنا زي جزازن كالوت جزاوت تنشميركا كنت كمل تخيلنا تحاوينو أب حدا خبص حنا يخيلوا as long as you are satisfied بس تخدوا لهم حقوشاتكم حدا individual نعهاتكم عنكفات كونكم ترجم يقول كوينا ينفلت كم كوينا أنت نخون أوش تميدا خلنا ونكو كم individual سريتنا نهب نرنا ننافس الزقات منا نمرة تطولنا تقتيرنا نبلنا وحدات سلزخنا جن واقع كانوا وصاي كأننا تدربينا تريفنا وعيلو حاجة لجن نخل لها دربينا تخونتات مالتي الذي يغني اللي أبكال قدنا أنت قعدنا يحيش thank you very much thank you يغني لنا أستاذ بشاي أوكي أستاذ منقسطة بسمرو اوكي سمع الله خده يا تسمعنا اوكي ثانك يو امينو بزعبات انا كوتا حدا كريتو خبدلي تي كوتا زبحال زلوسي نحنا بكل نتبتات تسامعنا بشارتر بكونستيتيوشن نايتي خستاي نايتي لفنتي برود ما بكل تسامعنا ابتأم مريحنا بمقام تي شجر تفتيرو مالتي سلازي ناي كوتا طراي زي كونه ناي ريبريزنتيشن حطوي مالتي ريبريزنتيشن ناي ديمقراسيا حطوي مالتي انا ريبريزنتد كخون اللني زبل سمعتات كهلو بهرياوي مالتي قلنا احنا خم منقستي كنان داتابيز لنا يكونان ابالاتنا حدا ودف كنديوم ابالاتنا يتخال اي ودف كنديوم كنديوم زوكلو إلا بزيتات كنكودو أي نخيلنينا مالتي كنديهم بزحكم تلك يا أخي ما أنا بزحي ذهب مالتي تودبات مبر أو ديلو زبكا ودبات ونا يتركبني سلازي أبتم مرار حصة represented نخونو اللغوصرس خمزي إلكا أب ديسكاشن تأبتي خمالتي نأتو نيرنا قصرتات مص نساين السامعان يمص أين السامعان نيرنا أما ودعتها قنت تسامعنا مالتي خمزي تاشماقل زحبرتكم تسامعنا ولا بقصري أبتي مرار حق مص زلنا كاب إرتراو هقراو بايتو شوعات تنكالوت كأب بسلسته إلنا تسامعنا ودينا يوم مالتي سلازي تكوتا زبهال زولسي كم قليل نجر جرنا عينو صدو نمبالي ريبريزنتيشن كات عناس ناي قدنتي قنا مودعتها أكن السامع كن كإلى لنا بديمقراطيك الجباب كي تفتحوا بزحو خايف اللتني مالتي حدا ودف سخندي بزحو هاي عين فلطنا خندزلو ومو خندزي وهابو يتقع خندزلو ومو خندزي وهابو خطب لي تخيلنا مالتي
ስለዚ ትዝዓበየ ንኣብነት ሕጂ ኤርትራዊ ሃገራዊ ባይቶ እዩ ሓደ 20 ዝኾና ውድባት ኣለዎ ንዕኡ ግምት ሂብና ገለ ቁፅሪ ንሃቦ ካባና ዚድ ዝበለ ቁፅሪ ንሃቦ ዓይነት ኢልና ማለት እዩ እቶም ካልኦት ግን ቁፅርና ገሌና ብዘየገድስ ዳርጋ ብማዕረ ሬፕሬዘንት እትኾናስ የሰራሕሕና ኢልና ተሰማሚዕና ማለት እዩ ብከምዚ ጥራይና ክንሰግሮ እንኽእል ወይ ከዓ ደቂቕ ኣቲና ነፍሲ ወከፍ ክንደይ ኣባላት ኣለዎ 100 ዘለዎ ክንዚ ይውክል 200 ዘለዎ ክንዚ ይውክል እናበልና ብቁፅርታት ክንከዶ ማለት እዩ እዚ ከዓ ኣይንኽእሎን ኢና ኣይንገብሮን ኢና ክሳብ ሕጂ እውን ኣይገበርና ንስዮ ከዓ እቲ መሰረታዊ ፀገም ምናልባት ኣብ ኤርትራ ምስ ኣተና ሽዑ ይከኣል ይኸውን ማለት እዩ ነቲ ናይቲ ህዝቢ ቁፅሪ ወሲድካ ክንደይ ኣባል ኣለዎ እቲ ውድባት ኣመዝጊብካ ወዘተ ንቋፃፀረሉ ኩነታት ክህልወና ይኽእል እዩ ሕጂ በዚ ብደገ ዘለናዮ ኩነታት ግን ክንገብሮ ይንኽእል ኢና ማለት እዩ ስለዚ እቲ ናይ ሪፕሬዘንቴሽን የባእሰና ነይሩ ኣብ መወዳእታ ከዓ ፈቲሕናዮ እታ ሽማግለ ከዓ ነዚ ክትፈቲሕ ኣነ ዝረኣየኒ ነበረ እቲ ዘሰሓሕበና ነበረ ናይ ሪፕሬዘንቴሽን ኣብዚ ገለ ሓገዝ ክትገብር እምበር ተኻልእ ዳርጋ ተሰሪሑ ስምምዕ ተበፂሕሉ ዳርጋ ተወዲኡ ነይሩ ማለት እዩ ስለዚ በቲ ዝኸደቶ ከዓ እቲ ጉዳይ ሰሊጡ ኦኬ ንቅድሚት ምጥማት እዩ ማለት እዩ ድሓር ጠጠው ዘበል ዘሎ ሕጂ ኣብ ውሽጢ ባይቶ ዝተረኽበ ኩነታት ኣሎ ማለት እዩ እዚ ነቲ ባይቶ ናቱ ውሽጣዊ ጉዳያት ስለ ዝኾነ ውሽጣዊ ጉዳያቱ ፈቲሑ ክመፀና ከዓ ብትፅቢት ብተስፋ ንኸይድ ኣለና ማለት እዩ ካልአይቲ ተሓታትን እታ ምውንዛፍ ትብል ነገር እዛ ምውንዛፍ ትብል ነገር ኣነ ኣይትርዳእንን እያ ማለት ሲ እቶም ውድባሳ ወንዚፈንኦ ክፀንሓ ነቲ ክስተያትን ትብል ኣላ ማለት እዩ ከመይን ክውንዘፋ ደስ ኪለን ፀኒሐን ሲ ድሓር ደን እቲ ኩነታት ምስ ተቐየረ ሽዑ እንደገና ከም ብሓድሽ ኣውዒና ኣበራቢርና ከነተስአን ከነንቀሳቅሰን እዛ ምውንዛፍ ትብል ነገራት ናይተን ውድባሳ ኣይትርዳእንን እያ እቲ ብሓባር ክንሰርሖ ዘለና ብሓባር ንስራሕ እዩ እቲ ዘሰማምዓና እቲ ብሓባር ክንሰርሖ ዘይንኽእል ከዓ በብውድባትና ንኣብነት ንሰልፍና ዝምልከት ናባና መፂኡ ክስለፍ ንዝደሊ ሰብ ክንጉስጉስ ገለገለ እዚታት መሰላት ይህልወና ማለት እዩ ግን ኣብ ዲፕሎማስያዊ ድዩ ኣብ ዜናዊ ድዩ ኣብ ገለ ድዩ ንሰርሖ ስራሓት ብሓባር ንስራሕ ንብል ኣለና እዚኣ ከዓ ተሰማሚዕና ኣለና ተን መጃእ ክንሰርሓለን ዘለና ዓውድታት ከማን ተሰማሚዕና ኣለና ማለት እዩ ስለዚ እታ ምድስካል ትበሃል ግን ዘይምህላው እያ ማለት እዩ እንድሕር ደስ ኪሉ ፀኒሑ ሲ ድሕሪ 5-10 ዓመት ተበራበር ኢልካ ኢኻ ማን ክበራበር ኣይኽእልኒ ስለዚ ነቲ ዘለና ውደባስ እንተዘየፍረስናዮ ፅቡቅ ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ እቲ መሰረታዊ ነገር ግን ኩሉ ግዜ ኣብቲ ንፅረት ናይ ዕላማና እዚአን ክንገብር ኣለና ኢልካ ኣብቲ ሰማምዓለን ነጥብታት ኣብኣተን ብኩሉ ሓይልኻ ምቅላስ እያ ማለት እዩ ኣብ ዕላማ ሓደ እንድሕር መፂኻ ኣብ ግብሪ ከማን ሓደ ክትመፅእ ከም ትኽእል ርዱእ እዩ ማለት እዩ ስለዚ ተን ዕላማታትና ሕጂ ነፂርናየን ስለ ዘለና ኣብኡ ንስራሕ ማለት እዩ እቲ ሓቢሩ ክኸይድ ዝኽእል ብኩሉ ብመደብዕዮ ደረጃ ገለ ከዓ ናብ ሓደ ክመፅእ ይኽእል እየ ዝብል ውድባት ተልዩ ከዓ ዝኽልኩሎ የለን የፍቅደሉ እቲ ሕግታትና ሓደ ራእይ ኣለና ዝብል ውድባት ክተሓዋወስ ክሰምር ሓደ ክኸውን ዝኽልክል ስለ ዘይኮነ ንሓድነት ዝደሊ ውድባት እውን ሓደ ኮይኑ ክቃለስ የኽእሎ እዩ ዝብል እምነት እዩ ዘለኒ ስለዚ ኣነ ሕጂ ንቅድሚት እንተጠመትና ካብዛ ዘለናያ ከዓ ሕጂ ከመይ ጌርና ንዝያዳ ሓባራዊ ስራሕ ኣብ ግብራዊ ስራሕ ከመይ ንኣቱ እዩ ዝብገስ ዘሎ ኣብኡታት እውን እንተተኮርና እቲ ዲስካሽን እንታይ ክግበር ኣለዎ ከመይ ክግበር ኣለዎ ኣብ ዲፕሎማስያ ኣብ ዜና ኣብ ህዝባዊ ምልዓዓል ወዘተ ወዘተ ነዚታት ዝምልከታ ርእስትታት እናምፃና ከዓ ንድሕሪ ሕጂ ንቅድሚት ዝወስደና ስጉምትታት እንተተመያየጥና ዝሓሸ ኮይኑ ይስማዓኒ ባህለ ቀኒለ ይወዲ ኣለኹ ቴንክ ቀኒልና መንግስታዊ ኣስምሮ ኦኬ ኡስታዝ ዳዊት أسقدوم I think دايتو مرحبا مينو كمان لهم جزانا أمان
بتعني إذا ما عاد إذا مغربكم فصلوا بتعني نامس جناينا كما كان نكون أنا دونجي أتيمني حاجة ساعات أبيد دونجي كل ما قاشنا خا سلام أبيد له تساتفتي أنا سي إذا بداينا هنا سي أي تحزلي كيف همزي مرعى وهذا عبد قاطرة متسمعين نحن أبزع تزسي انت إنا خنقبر زلنا نحن كمزوم أبسدت زلنا زدي نحن كنقبرو زلنا مجمرا نقر كنفولتو كنكل علنا إذا كنقبرو زلنا انتايو أبسعات زي من قصة بالبال ويكا من قصة تاي بهالمقوار نحو تاي بهالمقوار زي كوني مجمرا وحسنت نايل علاونتنا كنراقص كنكل علنا نحن وحسنتنا لعلنتنا كساب زي راقصنا لعلنتنا أبز ساعات زي لعلنتنا أبلين بويدلو لأولنتنا مالت كاديا مثلا تصبوك نرداكا ولأولنتنا في بمسوأة خفنا زمصانا لأولنت كله تقاهيشي يزلو أب إلى حادثة بيزلو كم دلله يقبرو حزبنا بايتا زبيتو يرقص على يحسل سراويت أبو زلو ثماني أبزي اليوم أبزي تاي بحالو يتبس على من سياتنا ودلو هاجر حزب زي بالله كل زي بالله تعتا دوله ها زبالة كوينة عقم زي بالله كوينة تترف على أمو نحنا أزم أفسدت لنا نقبر زلنا تقامتنا نحدنا دو يكون سي تقام خنسجر تنكران يسود مانتال نحنا مجمرا نقر تقاومو كويننا نزي وسرعات زي تقبال ذاتي العلنتنا المرقص حادي أنتو ليجيت تماس بهال زربنيو ليجيت ميت سكونت وكلنا هاجرنا خنراقص كنكلام إذا ما بمنتاي زمس أنت لعلنا حادي كنفلت زلنا ودبات أقداسين بوليتيكاوي ودبات بوليتيكاوي قالسا ودبات أب سورانا هم أب كله أدلاينا كان حمرتنا لعلنا ولدنا أن نساتن نسلطان زخران نسلطان خرا كلا مع سيد لنا تلقلنا كل تي جزية لنا حجين هزي على علن كما يقرن نقدمي أبتل عنا ولد انتاي بهالدمسيناي تي تعابيش وزول دمسي هزبنا كما يقرن نحو هزبي على علن أب حادي هاجر نتاوي سايكولوجيكال ميك اب يوم صوغو تتقال سخلا كدنتي ناتن حلفنتي نحنا كنا كنعرقن كنبلن زلنا نساتن كل على يزبا سكساب حجن ازي ايرين دلو لان حنا بزي بابتنا كال او زكونه قدامنا قلنا ابتنا كال او زكونه نغرات كنچاقاچا كنسحاب اب كوتا خنبل اب خنبل نصنحل سيزي ازي تاسي نحناسي 32 عام حسبهم حادثة كساب كم زجيرو خلوا مسناسي نفس ناس كان حتى كاب نفسه جميع ناسي انتا يقبر لكم انتا يسلز كونه كم زيلنا اسكن حتى نزي تاك اخذ ثانية ناخذ لحد تكون نقر نحنا خنقبرو نخيل كنقبرو انت دا اخوينا حلنا لك حتى التاك حلنا نموكس اما حلنا تموكسنا نحنا سلطة بزيد وكوتاتا بقلبا دي زيستاذ بهالنقرسي حنتي نحنا هاجر أمدحان هاجر أموكال بالليمبو سلازلا نحنا كموكال تنخنقو كنكيل لنا مجمرا نقر حارنا من قسم غيارهم نقل مخيار بدي حريز مسي نحنا دين أبينا نيشن آتنا وكلنا حقاويان نسأنتاوين هزبي سبع للنتينا نحنا بتينا 9 شمونت نتي شمونت 9 ساعات شمونت نسو او نمصا لعلاونتنا كما قرنا كنوكلو خب نخل كنراقص كنكل لنا مجمريا كنغورزنا لحرز مقباري تخلق ماسد اذن مقبار دما يتم دبات نحنا سلازلوا مكرات سلازكونا حجي نساتن كلا إعلانات كقال بهالك كم حال عمام كوين كلا إعلانات زقبأني نزي زكاتات تايبال يوم بحلفي أبزي نابلكو نتهم شو ما قال لي خدوا دي ما بتعمي يمسكون
بዓል ብርሃነ በዓል ሓዋባይ ኩሎም የመስግኖም እየ ብጣዕሚ እታ ዝከኣሎም ገይሮም እዮም ኣገዳሲ እዩ ግን ኣብዚኣ ክንፈልጣ ዘለና ኣብዛ ሰዓት እዚኣ እተን ሰለስተ ተሳኒዐን ይፅበያ ኣለዋ እዚ እዞም ኣብዚ ዘለዉ እዞም እታም ሓደ ድማቶም ቀንዲ ምኩራት ካብ ነዊሕ ግዜ ሃገራዊ ባይቶ ኮይኖም ብዙሕ ተመክሮታት ዘለዎም ህዝቢ ድማ ክሳብ ሕጂ ንሕና ኩሉ ክንውድእና ክንመፀኮ ኢና ብሎ ታይም ሊሚት ክትህብዎም ዶ ትኽእሉ ሳብ መዓስ ኢና ክንፅበ ከምዚ እናተባልካ ንሕናሲ ግዜ ረኺብናሲ እንታይ ይባል ክንገብርሲ ግዜ የብልና ላይ ታይም ሊሚት ክትህብዎም ዶ ትኽእሉ ብዝቐልጠፈ ግዜ ነቶም ፅበዮም ዘለዉ ሰለስተ ተራብዓይ ኣካል መፂኡ ምስኦም ጎሄድ ክንገብር ክንከይድ መታት እዚኣ ሕቶ ያላህኒ ንዓኻትኩም ሽማግለ እዚኣ እንተጌርኩም ዝሓሸት ታይም ሊሚት ክግበረሉ ሎ እምበሪ ከምኡ እናበልካ እንታይ ግዜ ሕጂ ዳርጋ 2 ወርሒ ገይሩሎ በዓል ገረዝጌር ተወልደ ካብ ዝፅበዩ ማለት እዩ ንሳቶም እኳን ተስፋ ኣለና ብልሉ ስለዚ እንታይ እቲ ካብ ቀዳምነትና ዝዓበየ ጉዳይ እዩ እቲ ውሽጦም ዘሎ ሽግር ቀዳምነቶም እንድሕር ኣለዮም ንኩሉ ክውንዝፍዎ ኣሎም ሕጂ ክፅንሕ ኣሎ ኣብ ቀዳምነት የተክሩ ታይም ሊሚት ዝሓፀረ ታይም ሊሚት ክትቦም ትኽእሉ ተዳእኹምኩም እናበልኩ እንታይ ባህል ثانك يو داويتوم እስኪ ዕድል ክህብ እያ ኣነ ብርሃነ ረዳ አቡ ናስር ኣው ዶክተር ነቢል ዕቁባይ ብፍላይ ነዛ ናይ ሊሚት ታይም ክግበረሎም ንባይቶ ዝገብርዋ ትኽእሉ ዲኹም እያ ትብል ዘላ ኣብኣ تفضل أمينو بقى تسفى مسوس لا زغير سي كملوا صباح بحال غير كملوا سوي لي انا ما لسه عدل كات وسد ما تنزل لك ما اوكي حرا انا حدا ما قد خذ اوكي حرا كم لك هم فؤاد كعرف استاذ امينو ايوه بناصر بالنسبه لمجلس عام مجلس هو مش عباره عن ائتلاف للتنظيمات والموضوع داخل المجلس يعني في اطار الائتلاف ده فيه تباينات ده عمليه طبيعيه جدا فمحتاج زمن فما احنا ما نقدر نحدد زمن او نغير المجلس بزمن عشان يجي يحضر يلحق بالعمل السياسي فبياخذ زمن ولكن احنا ما نقدر نحدد الزمن ده كم تمام؟ ايوه شكرا لك يا اتي ارترا هاجراو بايتو زبهالسي حدا لفنتي ناي بزحات اكلات ويودبات ዝኾነ ይኹን ፀገም ከጓንፍን ከለኹም ኣነ ገለ ግዜ ዝሓትት እዩ ምክንያቱ ኣብቲ ናይ ባይቶ ኣኼባታት ምምያጥ ድልዮ ነፍሲ ወከፍ ውድቡን ገዛ ርእሱ ነቲ ጉዳይ ተመያይጡ ገለ ሕጂ ግዜ ዝወስድ ጉዳይ እዩ ንሕና ኣብዚ ውሱን ግዜ ኣብ ከምዚ ኢልና እውን ንሕና ክንሓቶ ንኽእል ጉዳይ ኣይኮነን ብዝያዳ ክበካ እየ ዶክተር ትርጉም የለኹ ናይ ኣቡ ናስር اوكي حجي خلاص تعبي لفنتي تزعبي لفنتي اوريدي تبصح زلو نتقاطيمو زلو شجراتون بسلام صبو غيرو فتحو سلازلو وسون غيزي غير كابز اوانزي زغداي زعاتيكم حدي فلوطنا وي كامصنا الكاختو سنولم ساشغار ايد بدل ابو ناصر تفضل شكرا مشرف لا خطفر بلوز دلي حتتناين أنا جزي قداي كم ساعات كواس خامس داو حتتوت حتتناين أنا دكتور نجاش جزي تشوفناي راحي نحنا بعلنا سيرنا فتاينا من 4 ساعة وين بس إحنا قول قوا حالي فوقن حجي بوصوصو نقبرو وجزي خنبكم عين خلي الناس بالملسي توعيبنا أنا عتصير ስለዚህ ከም ዝበሎ ኣቡ ናስር ከዓ ጉዳይ ናይ ብዙሓት ውድባት ጉዳይ ከም ምዃኑ መጠን ኣብ ነንሕዶም ክመያየጡ ክዘራረቡ እዚ ጎዲሉ ኣሎ እቲ ጎዲሉ ኣሎ ኖ ኣብዚ ክንሰማማዕ ኢና ይንሰማማዕ ኢና ከምሳት ዝበሃል ነገራት ኣሎ ናይ ብዙሓት ውድባት ጥርናፍ እዩ ባይቶ ስለዚ ብቐሊሉ ዝረአ ነገር ኣይኮነን ንሕና ከማን ግዜ ክንሓቶም ኣይንኽእልን ከምቲ ዝበልዎ ንፅባያም ጥራሕ እዩ ዘሎ ግን ኣብ ሓፂር እዋን ክንመልሲ ክንበክቡ ኢና ኢሉና ነይሩ ተሓፂ
وان حد ورقدي خمس ورقدي ثلاث ورقدي نصبل أنا أوكي يب زي تاني استاذ برهان خو كان انتاي تي قند نجر ون تي سراح ناي سلستي نقصلو سለ ዘለዋ ዝዕንቅፎም ነገር የለን እንተርአ ኣብዚ ግዜ ሊሚት ትገብረሉ እቲ ስራሕ ንዖም ክፅበዩ ጠጦ እንተዘብሎ ነይሮም እዮም እቲ ስራሕ ግን ጠጦ ኣይብልኒ ዘሎ ተን ሰለስተ ውድባት ቅፅላ ኣለዋ ኣብቲ ቃልሲ ዝገብርኦ ዘለዋ እናተቃላጠፈ ከይዳ ኣሎ ኣብዲ እዋኑ ኣብ ድኾነ ሰዓት እቲኦም ባይቶ ኮኑ ካልኦት እውን ክኣትዉ ክእሉ ኮኑ ስለዚ እቲ ግዜ ምግባር ናይ ግዜ ግድብ ምግባርሲ ኣድላይነት ኣይኮነን ጠጦ ተበሉ ስራሕ ዕንቅፋት ኮይኖም ነይሩ ተዝኸውን ኢኻ ከምኡ ክትገብር እምበር ዕንቅፋት ኣብ ዘይኮነሎም እዋን ፀቕጢ ምግባር ወላ ሓንቲ ኣድላይነት ኣይህልዎን እቲ ኣቶም ኣብ ሬድዮ ዝኾንዎ ሽግሮም ፈቲሖም ኣብ ዝኾነ ሰዓት ክቕፅሉ ክእሉ እዮም ስራሕ ባህላይ ስለ ዝኾንኩ ኣነውን ኣገዳሲ የብሉን ባህላይ ኣብ ሓፂር ዳዊቶ ثانك يو دكتور نبيل لكعتا تقلز زلا أنا شوية كسمرلا مالتي مجمريا زخونا يشجرا قوانيفون تباهيلو أب سبتمبر 2 أفتناي تسمبل ناي سبتمبر حدا مسكر رمز تقبره شعوء تحبيرو نيرو مالتي بتوم سلسته بفلاي تذكرون تراهم كومسي لعلو واين حبر مريحنة ويجلز بالشميمون ديبومو نيرو بدحريقو بايتون حقتا إلنا نقول صور أمبر شجر عبيبونا يكونن شجراتهم فتحون كأني كسعبونا ام تباهيلو توديو نيرو تقداي يتصبيو نيرو مالتيو توم سلسة أكالات بايتون نتي قداي بسيريسلي فتح نخرق بلو ينكسا غس نيرو كسابون أفتح بتصيحهم نتقداي عطينا إنا already أبتي بوليتيكان حالتات كنملس أبستباهلو لغيزي already كمتي جميرو مزنوروني حبرنا يربعتي تقورو أبستباهلي كالون حد شجر استفتيرو مالتي أبتناي بايتو حجز شجرزي تخلق شجر مستفتره تشجرون عندنا حجينتهم تراداديኦም مقعد ጽበይ ዘሎ ሰለስተ ኣካላት እንቅፋት ኣብ ክንዲ ንኾኖም ኣብ ኦፊሻል ኣኼባ ናይ ኣርባዕቲኦም ዝነበሩ ሓለፍቲ ናይተን ኣርባዕተ ኣካላት ኣብኡ ባይቶ ይብል ገና ዘይተፈትሐ ፀገማት ኣጓኒፉና ኣሎ ነዚ ፀገማት እዚ ከዓኒ ተስፋ ኣለና ኣብ ቀረባ ግዜ ፈቲሕናዮ ክንፅንበረኩም ኮይኑ ግን ብሰንኪ ናትና بكرات كعنكف السراح زسلا زين دليو نت سراح زسقاتكم قصلوو شجرنا ابز فتحنا الجزير ماني كنصنبركم ينا زبل ملسيبو مالتيو نحنا هم شماغله ناي مقرراب دامبر ناي موسى مسلي بلنا خنقرارب كلنا هم زي برهانه يكون دكتور نبيل قلصو تصنحو انتاي تغداي نويح جزي دو سدخون كيدونغو خمسي في تحت تقولوا له قال إلنا مجرد تي بروبوزالات ناتنا أقربنا وبقوم كأني عابي شجرا يكونن أقرب جزيون فتحنايو أبتي قعزوناي بوليتيكان حالتات كن من لسينا قبل كله أمو جزي والسنو الناوي قال بعابيون السوم توم سلسة أكالات توم كند مسارحتهم كبلو زي كألو ويكبلو زي ما رسو نحنا كم شرط مثلا مو جزي وصلنا أب كنديهم تودوا تقولوا كاب زين لعل جزي شدش تور حدي سلس تور حوي تور حي هو السد يقولون لنا سبحانه يكون أمر أنا محلال فن نحنا عين قلنينا تراين مكرراب نتشجر نفتح كسابون إذا شو ما قل لك تقبروت النجار اللون تقولين وكنت حبابر فقدنياتات هنا لنا حتيتنا مالتي نسوم كا بزح نايدقش ما قلن قلن زدلي يكونن جن كنت أقدم أبو ناصر زغلصو ناي بزحات ودبات لفنتي سلازخونه قرب قال جزي خدينا يو تصفان قبر جن نوح جزي أيوسدني لونا فزياتا قبل ما خبري الدلي تصفينا بقى اوكي حراي أنا حدا انتايو حاو
وما ينتهي له زي بده كتبده هنا نيركم زي بالحطه بزعبه بده قل انا مذكرني قال ترف انا ما حاطط نيرو بده حطه صقمات انتاي نيركم كما كفتحكم زبل نيرو ولا حدا صقمات هيقاطمنا حجي صقمات هيقاطمنا عند كاس خمس جنا انا بده حطه انا حدا بتخالك الروح كله دحر كوينو حجي كن حجون دحر كوينو نحنا كو خينا خنزارب امبر شماغله خوسن خيل على امبر كتعرقون كتقراربون انتاي تصقم كويتو تي ملختي حلفنا شمو زخركم سي تي ملختي صقمات ودبات بايتو اوش دحر كوينو ناوش صقمون دحر كوينو لكن دي ودبات حيزولو مستقال كراخب كله ناي كوتا طرح تباهيلو زي قلال يا صقم اينبرنا تفات يلكم مالتي اقايل كازراي كورن قدامي متقشن رانسي اب كيدان كاب كيدانات حيزو كاب زمن محزنة جميرو وبز كوتا زبحال تخخ تباهيلو مالتي 20 قال عمد كوينو هذا حجي نزيتات نزينا قطعه دحر كوينون ساعتكم كبشما قله وسانه نغورنا تعلت ولا ساعتكم ما توصلوا لهم عين وسن انت لهم كاس ساعتكم توصلوا لهم بار كل تور حدي ثلاث ور حدي كم تتعمل كم تقولوا تاتوريها كوهاب زغبو اي نورمال دحركم كوين غزغنا غبركم ساعتكم ስለዚህ እቲ ናይ ቡድሆ ዝበሃል እቲ ናይ I don't know እንዴታ ከበልሞ ልምሉም ዝኾነ ከምዚ ሓልዮት ናይ ክሳከይ ኢላ ሃይነውፃሎም ዳዓይነቱ ምሽፋን ተበልኩስ ምናልባት ካልእ ክሳከይ ይመስል ከስምዕ ዝኾነ ግን ልምሉም አካይዳ በሓፂሩ ናይ ሓቂ أو تصفي قرب أنا الرمكة كتودع عدلك بكا قرب بس نحنا تيش ما قلنا استبقسي أو وشت بوليتيكان حاجتات نزلوا تسقم نتفتح أزي قعزوزن خدو نيرنا تاي تسقمكم النامون تناي كوتا يتباهيلو لكا كم زاخت بلاد صراحة كاني تناي كوتا انت دا أخوين شكركم بخمز فتحي كالي لنا ناتنا بروبوزال أقريبنا ات بروبوزالنا تقبلومو نتانا كوتا شكر فتحنا نحنا زا شماقل زيئة بمدب نبايتو كم شماقل خوينا افتوشت قدايوم دلو تساقم اقوانيفوهم قالت تراق تتساوت إلا قد محجد تبقسوتو اللي كونن قن أكالنا يتي بوليتيكاين حيلتات سلازكونيك ماتوم مقدال كافتي بوليتيكاين حيلتات أقدي سنة زخونا خنتحابر فقادنياتات هنا إلنا نحطت ململام زي كونازي عدل انت دا زي بكا تي كتعرقو وي كتعراريلو تدل أكل بحيل اختاتو يتخلنها ولا جيزيخ نوسنون أين خلنا نحنا نبايتو قن لكا كاب حالية تبقسنا مستي تصبوق بحبار افتنا يعني بوليتيكاين حاليتات كن رخبوم كلنا صبوق زخوني أخبراتي بومناس لزنبارو إذا أقوانيفاتكم زلا شقرسي قال في التحات نخركبا كنت حبابر فقادنياتات يناز بالحطو حتيتنا بلو حنقفايلهم تقبلهم نات تكونوا زتبلو دلقا وشتاتينا شعوء انتاي تسقم ترقيبو من انتاي بلالو ولا قلم متصنعن سرحن يتصبئنا نيرو قني لهم نسوم يزقون شماقل متتاو زيد ليو وتقداينا دماني أبقربا جيزي كنفتحوا مخانا نحبركم يلومنا بدحري قنتاينا هنقبر يلن ولا جيزيكم السنة له ما ينخلنا نحن بعابي يوتهم 3 أكالات كمان صبو تردي أمونا تقداي بلو أبزو وداكم صعبنا إلوما مكلو نحنا من كوينا إينا نوع كل تورحي عدل هبناكم لنا ويوحي كنبال تسقامي زي آية المكالة دي أنا لحال تعمل لك أنا تازي كنا مسيح هايفان كو حاو أمينو بعي أنا عايز مرسين دخات بنزلها أنا كنت تيزبلو زلها حجو عند حركوينو كم حكي عند حركوينو تيزبلو زلها هاشي ما قلنا زيكم مسخاتكم طرح حطوا حديدكم حرايتو لهم تقولوا تازي كنا هات ملوسو مالتي شما قلنا بحال كلكم ناتهم أكلاتهم ناتو صبو نايتي ربحة من ساعة مالتي ناي هزب حطوها زقرب زلو خطقربيهم تقولوا زلهم منبر دفيكم بوليس كلكم بتعصروا ما يكونه ولا خالق تقبروا ما يكون من كم حتى عند حكون يقولش ما قال لك الله كله حلفنا الله قديت الله اتخبها زقبو بتقول هوين جن كاول على تقولوا خبزي تقولوا دقاقيمكم تقولوا لهم كاول على تقولوا لهم سلازي كبر حاو رغماي نتي بدها حتى كتقولوا لنا نيركم زبالكايو نزي بدها زبون تقولوا تقالكم سلازي نزي حتى زي تقولوا تعرفونكم اتي زبالكايو نو سرعكم او دعني بلا بجها
زيا سلازخونه سي كاون لعلي كابعهم لعلي كابعهم لعلي خا زخونه بده قريبكم قربا يخلو كتورد لكم كتكود لكم اي بهالن تي عقم تبتا باشاي زبلاتي وكل تطح صرحا شماغله دحر كويناس نعحاتكم سمرق كاب سلادي صبو نخسلط جن ولا حد السلطه زلو يريو زلو خماتو بايتو تبع زعابين دحر كوينو صقمنا تخفتح زلو بزياده كمان كجبر زلو دحر كوينو ابتبز زبزح معناتو ولا حدا صقم كويبلن بعلا تزفتحوا كو سباي مزاربه سلازي فتحوا ابصراحه يوفرون سلازي فتحوا اواناو زخونه غعزو مزي هاجرن حزبن زحاتو زلو حطو يغعز يلو قال حطو دحر هاليكو عين وك اخسر حيدلين كتبت تخليها مالت بز عينت زندحر كوين سلازي عبي عجام عبي حلافنت حيزهم كنسهم كندي 20 قال زخونه ودباتن منقساساتن حيزهم كنسهم زحوتتا زغبرو زلو زقول زخيد ناي كالو زخيد زلوكو ساتهم كعمو ساتهم غبرو زغبو مينيرو نزغنا يغبرون سلازي تتبلو زلهم نعاي ينوت كستاتا هونن بقع ملسي كونن بقع ريتو ناي كونن يخبل دلي قال ابدي حنتي ترغاغامي باشاي زقربا حطولا ندحري ابزو نبرو نيرو زموصدو غريتا خي حاتوتو دو تبل حطوتات زدغمالو حنتي شماغله بمسرته انا بناتي ريتو شماغله كتقرارم بشماغله نصق صحاب زنيركا صحابت نيركا بلايفون مغنياتو كلن ودبات نناتن حقم نناتن حيلون تحتاتنا دحر كوينها ببناتو طمتيتات زحطو لو من نمن كحتت مانيو هاجر كديعو ماني خا لاونتا خبيرو ننات ملس لو مسراوتنا زبلن تحدها صارو زبلن تخال زبلن ابزي كو ازارابلو حجي نناتكا رئيتوتات كتقرب اندحر كوينو نناتكا طرح كل عقر كهار مرأي اندحر كوينو وسيغات زبتنن اتي زرح حقن زي قرار بتولن ስለዚህ ነዚታት እዚ ኣብ ባህላ ዝኻ ኣዝከረኒ ንኣዋሳ ዝኸድናሉ ኣብ ፓልቶክ ዝሓደርናሉ ከይደቀስካ ዝኸድኩሉ እዋናት ከማን ነይሩ እዛ ዘረባ እዚ ኣስጋ ሕጂ ትሕየኻላ ኢትዮጵያ ወያነ ዝገብርዎ ወያነ ጥፍጥፍዎ ዘለዎ እዩ ዝበሃል ኣብ ባህላታት እሱ እዩ ነይሩ ሕጂ ናይ ተለወጠን ምክንያቱ እቲ ምንቅስቃስ ናይ ኤርትራዊ ሓይሊ ካብ ግዜ ሓይለ ስላሴ የዓረብ ቅጥረኞች ይብለና ነይሩ ድሕሩ እዚ أصلاً تقول لهم استعوت الدحر كوين كمان ناي أب سودان أب زنبرلو ناي جهادوان مكسر أصله ناي ويانا عصمات دو زبلو زنبرة إزي تاتي بسفرنا دو بسننا دو تبل زلها دبلوماسي خي كبر كان ركبات خي كبر كان مزخونه هم تسرح كان عالم مسكولي أتسرح معرباويان دو ولا مراويان زبال مراويان دبدبتنا قتلتنا نبر أربعتنا كمان أيقونون سلازي أتي زلو حيلي في مكسر أسات تزقبر زلو مستخبابي وشاله مس حيالات كوينو صبوق زغونه دبلوماسي غيرو نزي هاجرن حزبن زعنن زصنتن زلو انت زسرحو زي كبل يدلي مخنياتوس تداغاغامي زرباتاتي زمص كم حدا عصب اب كيدان محزنات كبق او خيد كله ناب كيدان مسغره بايتو مسقومه بجكا مغابريا هاجراو حيلي قويمو ان هاجر كغبر كم زي كل غيركا مزرات 20 قال عمل كيرلو اوكي بتصيحات الاقتقاد ثانك يو تزفاي وانا زي هود امونياتو حدا هودي دحان امينوتي بحالات زي قبل سب زي قبلهم دول فلتي انا هاكم زي قبلو هاتي خاليون كردا خلالو مالتي زي خبل دلي مونياتو اريتراو حيلي حجو تعانتو دول فاني بايتو نور سون اوالات ايكونن بشماغلس باوالاتون شمغلنا تغيرلو كعرنكل ازي حدا سقمتي ربحان ني اتراوان زبل امنت سلازلني ناتي كم تسفع يجي نزغون هون وكيله هون بزارو له وكلهم قصاص يلن وكيله مصاف يلن كم تير ايتو ابزرر ايتران هو زلو زياتهم كادهم ناكلت دحرهم ثلاثه زلوها كصبيوان كوف دحريلهم بينهم بسرحوا سرحات كلن دي جن بحبار كسرحوا دحر كوينهم تيوم دحزيني مصيومهم تتحشكا كوف تراعي طعم زربا بزي قبراوي تخعب سلي كم زي جرمسي قني لي عمبابا تاع عمبابا مهافي قني له تخعب سلي شيء اخبار كرو حالي كون دموز انت وسخ كان يجي حشاني زبل ملسي وهاون مالتي سلازي طعم زربا يكون زنبرنا دولو تزبط افعاله زها اكبر كفلالو يغني لي بزغن يغني لنا تسفاي ثانك يو برهان هي اي ثينك حنسامو تسفاي يغني لنا تزبلكايو حدو نجر تذكرو دلك نحنا خمس ما قلنا كيت كلناسي كمزي ولعت نجر زي قبرنا كيتات وصدر مالتي وي انتي سرح دي سرحنا غير كاتوستر لها اي تجاجي ابو نحناون
ብርቱዕ ቁርቁስ ኢና ኣካይድና ኣብቲ ቁርቁሳት ንኣብነት ክብዛዕባ እዚ ናይ ኮታት ክንዘራረብ ከለና ስቁኢልና ኣይኮንናን ኮታሲ ነንሕድና ከማ ነንሕድና እቶም ተኣኪብና ዝነበርና ሽማግለ ንኖ ከምዚ ሓንቲ ብርሃነ ሰራሕኩም መለ ሰራሕኩም ተስፋይ ፕሊዝ እታ ኣሚኖ ኖ ሰብኣይ ተቋርፅ ክትውድዕ ዕድል ተዋሂቡካ እዩ ምናልባት ገለ ክትብሎ ተሎ ኢድካ ሓፈብል እዚ ምምልላስ ኣይክፍቀድን ስለዚ እንታይ ማለትና እዩ ማለት ንእሽተይ ስራሕ ከም ዝነበረና ጌርካ ዝውሰድ ተደኣ ኮይኑ ንገዛ ነብሲ እቶም ሽማግለ ክመፁ ከለዉ ነናቶም ናይ ገዛ ነብሶም ርእቶ ኣለዎ ኣነ ናተይ ናይ ገዛ ነብሰይ ርእቶ ኣለኒ ኣቕባይናት ኣለዎ ኣሚኖናት ኣለዎ ኩልና ሕጂ እዚ ንሓሳብ ተመኻኺርና የለን ከምዚ ይኸውን ዘሎ የለን ከምቲ ይኸውን ዘሎ እናተባሃልና ዝገበርናዮ ነነድሕድና ደፎት ምስቶም ባይቶ ዝገበርናዮ ምስቶም ውድባት ዝገበርናዮ ዘረባ ጥራሕ ደይኮነስ ኣብ ነነድሕድና እውን ብዙሕ ጣዕታዕ ኣሎ ብዙሕ ጣዕታዕ ኣሎ ድሕሪ ብዙሕ ክትዕ እምበኣር ከምዚ ኣይና ክንገብራ ዘለና ብምባል ንሰማማዕ ማለት እዩ ሕጂ እዚ ነቲ ትብሎ ዘለካ ናይ ኮታን ገዛ ነብሱ ብዙሕ ኣከራኺሩና እዩ ነነድሕድና ብዙሕ ኣከራኺሩና እዩ ዘይከራኸረና ኣይኮነን ኣብ መጨረሻ ከምዚ ንበሎም እምበኣር ተባሂልና ኦኬ ከምዚ ሕጂ ነዚ ክነሰማማዕ ከማን ምስኣቶም ከማን ክንዘራረብ ኣለና ሓቃ ኣይተጋግኻ ሽማግለ ሓላፍነት ኣለዎ ዝብል ኣዘራርባ ሒዝካ ኣላ እወ ሓላፍነት ኣለና ሓላፍነትና ግን ገደብ ኣለዎ እዚኣ እታ ዶብ ካብታ ዶብቲኣ ክትሓልፍ የብልካን ዝበሃል ነገር ኣሎ ማለት ሕጂ ባይቶ ምስ ብዙሕ ሽግር ኣለዎ ንሕና ኮ ብወገና ኢልና ኢና ዝባይቶ ከመይ ገይሩ ከምዚ ይገብር ኢልና ኢና ስለዚ ናብኡ ከይዲ ክመፀኩም በጃኻትኩም ዶ ኢልና ኢና ኖ እዚ ንሕና ዓሰይ ጌርና ክንፈትሖ ንኽእል ንእሽተይ ፀገሚ ኣብ ናይ ንሕድና ዘሎ ፀገሚ ስለ ዝበሉና ጠጠው ኢልና እምበር ንሕና እውን ንዕኦም ክንረኽቦም ፀሊእና ኣይኮናን ካልእ ሓደ ነጥቢ ኣሎ ዘለዓልካዮ ብጣዕሚ ፅቡቕቲ ዝኾነት ንዓና እውን ብዙሕ ክስታይ ዝገበረትና ብዙሕ ዘሻቐለትና ባይቶ ጠጠው ምስ በለ እቲ ተዋሂቡ ዝነበረ ኮታ ነይሩ እቲ ንገዛእ ነብሱ እቲ ሰለስተ ፖለቲካን ሓይልታት ብሓንሳብ ተኣኻኺበን ኣለዋ ሕጂ ግርጭት ክመፅእ ከም ዝኽእል ኣሚትና ብስርዓት ፀዊዕናዮም ንኩሎም በበይኖም ጌርና ረኪብናዮም ኣብቲ ዝረኸብናዮም እዋን ከዓ እቲ ዝገበርኩም መስኩም ስምምዕ ኮነ እቲ ንሕና ምስኦም ተሰማሚዕናዮም ዘለና ፈፂሙ ዝቅያር የለን ኢለውና ብክልቲኡ ወገን ዋላ ባይቶ ይኹን ዋላ በተን ሰለስተ ፖለቲካን ሓይልታት ስለዚ እዚ ትብሎ ዘለካ ባይቶ ምስ ተረፈሲ ካልእ ግርጭት ክመፅእ ዝብል ኣረኣያ ንሕና እውን ኣብ ፀብፃብ ዘይእተና ኣይኮና ኣብ ፀብፃብ እቲና ንሕና ተኻቲዕና ከምዚ ክመፅእ ክእል እንድዩ ዳሕራይ ከም ብሓድሽ ምፍንጫል ክመፅእ እዩ ዳሕራይ ከም ብሓድሽ ከምዚ ክኸውን እዩ እዚታት ኩሉ ኣብ ሓሳብ ኣእቲና እየ ነርና ስለዚ እተናይ ከዓ እንደገና ንዕኦም ፀዊዕና ኣዘራሪብና እዩ እቲ ነገር ለውጢ ከምዘይብሉ ካብቲ ተሰማማዕናዮ ካብኡ ለውጢ ከምዘይብሉ ምስ ኣረጋገፅና ከዓ ኦኬ ፅቡቅ ኢልና ሕጂ ፀብፃብና ንህብ ኢልና ፀብፃብና ከዓ ንገዛ ንነገር ኢልና ዝተረፈ እዚ ትብሎ ዘለካ ሓካ ኣይተጋግሃን ማለት ኣካል ናይቲ ኣብኡ ዘሎ ምንቅስቃስ ኢና ከምኡ ጌርካ ክትወስዶ ትኽእል እያ ኦኬ ወዲ ኣለኹ ብርሃነ ብፅሑፍ ገይሩ ንሰዲዱልካ ኣሎ ኣነ ነቲ ዝሰራሕኩሞ ስራሕሲ ኣመጉልሸ ኣይነኣሳስኩ ኖ እሱ ደኣ ከም ዘመጉስካና ርኤዮሲ ብጣዕሚ ኣመስግነካ ብኡ መግን ኣብቲ ሕጂ ዘምፃእካዮ ርእቶታት ገለገለ ሃጓፋት ስለ ዘለዎ ንዑ ንምርጋፅ ዘይኮይኑ ነቲ ናትና ስራሕ ቀዳማይ ዘመስገንካ ከማ ንስኻ ኣይዝንጓዖኒ ኖ የለን እቲ ዝሰራሕናዮ ስራሕ ከም ዘመጉስካዮ ርኤዮ ነረ ቅድም ዝሓለፈ ሰሙን ሎሚ ዶ ይኮነ ስለዚ ኣይትጠራጠር ብኡ እዚ ቀኒልና ከማ ነቲ ሓሳብ ዘምፅእካዮ ኣስፊሕዎ ይኮ ሕጂ ንእሽተይ ተስፋሓልና ኢኻ ደለካ እምበር ካልእ ኣይኮነን ኦኬ ወዲ ኣለኹ ዘረባይ እንታይ ዕቁባይ ናበኻ
اوكي يعني ليش راح تزارب عمينو انا ابزل ناس اي ثينك بعدمنا يكون ولا بفلتنا يكون سي اب دحان درجه زلنا سباتنا باخال سباتنا نو كمي غيرنا فتح اكلات كنكون حزبنا صبو تسفا نرخبنا له خاب نبال زتبقسه إنا نسرح صنيحنا نبر كل والحرب دحرك بدليتنا نسرح للنايم أنا سيدا شماغلت صويعتني مش أنا أسرح ليلاتني نتنا حواتي دمس ما حراي لتقبليه كابز تبقي سناسني بزن غيركم سرحو يلكوز طوابنا يلا احنا كابت زتبقسنا له مو انتهي نقبر لنا ناس تبقي سنامبر نخستون كانت تعرق الناس تبقسنا ويكا زغزاس كومي لسردا من سبات يكوننا حراي بجهم كأبوردز أبقالات فيكسيت داينكم انت بدهنا إلكم ما كم جيجا غيركم شكم أنا خسروه اللي تبدهو سيكون أب حسابات انت تزرع من انت ترى أنا كوني يسمعني قالت لما انت ترجم مالو حراي أوبر أول هنا كم يجرنا نقربيت كنسقون كم يجركم كدفونا تقولوا كم يجركم الزخت قبر لكم كم دخل انت بالكمنا يوتي ناتي اوفر اول تحسس بما ابو انت خدنا حايش بال اي ثينك رداكم نخل سباتنا تردونا تقولوا سباتهم تي تعدمنا كمان بعلو اخال كوين يسمعني العلو كله يغني لي امينه ثانك يو غني لنا عقباي دكتور نبيل توصفت لك أنا سي برهاني ولا عقباي لومونديو مجمريا تسفاي تنكي يغني لي I think ناي تسفاي بحالات تردي أهني تشالنج خلبكم تغوي ناسي خافتي قدب علنا تقولكم ولا علينا خلبكم سلازي سنو بوينتي مالتي تا تقبرنا تشالنج ويتات بزوح انكوان تغوني كافتي دوز دوابنا غيرنا قن نافتنا بايتوغن أتو مانديتنا ناي نبرن ون ديرا ناي تي نبرنا خمت تمالالس تدقمي تي ذهبناهم بايتو يوم كمت دولنا بايتو يتقبلون نيرهم تناي قصري لحار مسحبناهم ساجست مسقورنا لهم تقبلهم بصبو تقبلهم most important thing أنا خنردا زلنا قن انتايا تي بحانسا خوينهم 4 يوم خوينهم دوصو سراح ناي سراح بلان يقصلالو بزوم سلسته حيلتات حجي ططو ولا كوانت بايتو كوانت زي هلوو اتي دلنا سراحات قصالا خاب كونه اساتهم ون عبد خون وان جوين غوبروم سلازغولو بزح شجر هاي كلوني ناي بايتو اتي ان فاكت اتي ناي بايتو مفتح خستاي مغبار حدا زبلكو بقداماي نيرو اتي زحقسكاس بايتوس بدحري دحر سعري تقولا يتقصلو تصبويني وي كال براغ حازو زي باي زبل زرباي زربون قصلو سراحكم احنا بزخونه نركبكم هنا مالت عاد ناي مردا ነገር ተረኺቡሎ ማለት እዩ ራራዱሎ ሳሙዕሎ ማለት እዩ ስለዚ እንተ ደኣ ሳሙዕሎ ራራዱሎ ኣነ ሓልፈልካ ባህሉሎሲ ጽቡቕ ቅዱስ ዝኾነ ድሌት ኣለዎ ኣብዚ ኣመንጎታቶም ማለት እዩ ሕጂ እቲ ስራሕ ካብ ቀጸለ ባይቶ ኣብ ድኾነ እዋን ነዚ ሽግራቶም ድኾነ ሽግራት ብሓንሳ ኮይና ንርኢና ክሳየሮም ፈቲሖም ተተመሊሶም in fact أنا شجر كوين ردأنني رأينني سلازي بزح أنت زي سقطنا لازانا بايتو موسع أنت أشمي قصد سلازلو السرح ساتن بايتو تراي يكون الوصي يزلو مالتي خلو تكون له الوصع أنت أموداتا بايتو ون دحزو من قدي بحاجة باركين كام سرح سلازخونه خمتن قالوا تاب دقة زلوا خوينا رأيين جن بايتو جن دقاف نايت سرح زخيت زلو خصاب قنه ناتو حنصاصاي ون سلازنبره تسرح بايتو هاللي سرح سلازلو بايتو ون عوت يخون خلو تما بايتو زلو فدلي تفتحون تناتاتهم دلي تقصل سلازلو بناتهم زي خون مفحفح كم حدا معبالغ نري لنا زي نجر زي تراي اي فلت ان كوينو سمعنا انت راه حدا سرح بناي حدا مفلاي وي مسحاب ديعنقف كوينو አይዶ ሽግር የለን ንምንታይ ኢና ደጋጊምና ንሪኣ ዛ ፀገም እዚኣ እቲ ናይ ባይቶ ግን ክንከዶ ከም ዝበልኩሞ ክንከዶ ንኽእል እንተኮይንና
انت عديمومنا خيدنا كون دين حتى له من قديه لكن بحبار كوينا نرينا انت አድላይነት ናይ ወፃኢ ሽማግለ ናይ ኣድላይትነት ኣለዎ ፅዑና ኮኑ ንዕኡተውና ብልና ተዘይኮነ ከዓ ባዕሎም ፈትሖ ኮኑ يقني ግን ሽግር ኣይኮነን ደይምህላዎም ኣነ ከምኡ ኮይኑ ይርዳእኒ ስራሕ ቀጻላይ ካብ ዝኾነ ኣቶ መንግስቲ ኣብ ኣስመሮም እውን ከም ኣባል ናይ እቲ ምንቅስቃስ ኣብቲ ምንቅስቃስ ዘለዎ ሓደ ኤፒዲፒ ከም ምዃኑ ኣስሚርለይ ነይሩ ተዓንቶ ወይ ዝበልኳ እቲ ስራሕ ቅፅል እዩ ዘሎ ተን ሰለስተ ጠጥዋ ይበላን ስራሕን ይቅፅል ኣለዋ ስለ ዝብል ሓደ ከም ኣሹራንስ ንውሰዶ ንሕና ማለት እዩ እንታይ ስራሕ ጠጦ ካብ ዘይበለ من هالليو احنا تفتح بإرتاز اللي يمسا أمبر عن توي ون تي دبلنا تنباي تا من قستاب اسمورهم كم زولو أتو من قستاب اسمورهم كم زولو تا مزحتال احنا يبلنا تا مزحتال انتاي مالتي أنا خمدر أني تنباي توتات إذا قبروا أزولو أنا عاتن كفانات حيل اندخونا يقبرن اتناتن سراحات اتناتن بروغرام اتناتن مودة بس قبروا أزولو قصلا له مغنياتو سي خد لنا موداتا عدم ساعتنا نعوز خون بلاتفورم مفتارجن كقالات أفسر زلو اتنا حزبنا وصعون قدامنت كوس لزلو تي ناتهم بروغرامات دسحب كابزي كونه وين دحريت زي سحبوا كابزي كونه قالستات واي نوت انت راه خنقحو خلو خوينم ابالاتهم حدشتي ابالات كودو ندحن كوينم معباله الانبر دحر الدخيل ايكونن تن بدحريت كوينن سرحو تي معلتي نتي ناتهم بارتيسيبيشن افتناي حبار سراح كن قصال خون تمريصم زلو نعو دغافنا غبركا قصلي اي دونت ثينك كونتراديكشن زلو يመስلنن حدا بارتي تطوخو بلاي اي خلني ندحن مز مسرح اتيسي تطوز بلولو منقد يلن قصل خلي معنات قالوا سبات يمسرحوا توم يسرحوا اني ناتهم بروجرام اللهم ناتهم ودبا بلان اللهم እሱን ተቀጽሉን አና አርባሐናይ ደሐር አሙና ኣብቲ ዝመጽ ኤርታ ሓዳሽ ኤርታ ተቀሪቦም ጽንሕና ተኸሽኑ ጸንሐ ጸብሕ እንታይ ከይገብረልና መብልዒ ይቀለልና ይቀኒለ ቴንክ ይቀኒልና ኦኬ ካብዝ ቀጽለ ኣርባዕተ ኣዳው ሓፊሉሎ መጨረሻ ዕድል ዕቁባ ዝግደብስ ክህቦ ንእግር መንገደይ ግን ኣናውንስመንት ናይ ዝመጽእ ሰሙን ሒዝናልኩም ንቐርብ ጋሻ أستاذ سعيد عبد الحي كوني وتي أرستي دماني وشتاوي سقاتات نهاجراوي تستا زبل مالتي التهديدات الداخلية للأمن القومي internal threats to national security بزبل نزمت سومن كاني كبر قاشانا أستاذ سعيد عبد الحي كوني نحبريتهم زاكل مالتي اوكي كابز قصلنا بقى استاذ باشاي عدلنا بقى ما تشرش عدل قلنا استاذ عقباز قدوبس اوكي ثانك يو انا ناي قدم ودينا كمز ودينا بوغني وديت ناي قدم مخنياتو زلنا الرأي سلز جلسنا مدغغام تري كوينو ترغم يقولون عبت زبلنا كلير كنكون تسفا قبر مالتيو كاله حنت حتى جن على خدم الله زلوا منقص أباس مرهم زحات ساعة زي عبر هتن زعبات منزافنا والدبات تبلع يبو حتى ما يكالوت كزارة بايكلين هنا تي زلنا نتردو جن حجز يكونس كلام أبغى زي بارتوك يترفع تي شجرات كمان سخر له ناي إثيوبيا خناتات كله بملؤ كوع خلله زبلنا يوم مالتيو تاع عينت سمرت كنقبر كم دلنا وي حزبهم قصقاس نمبرتاع ابزنا بره قداي زغرس خو مالتيو موزاف مالت مدرباي ودبات هيكون ودبات اقدستي مش دو خمس زلو طرايسي حيالات كمان كوينن قربالو حيالات ودبات فوريات كرايا زغل امو نتي فوتر مقالابط زخونو مالتيو كم تتألفات ناتن إذا حيش لأن يلو تي ترى حزبي ميدل كلاس بمولو تي كفيلتاتنا حبرة السب شك على يكون دك أدش يكون محبرات بمولو زلوسي من تمرجعه اللوم نتي بقدام زمن لسالهم كحاريو
ሓያላት ቱርናዓት ክኾና ከማን ኣለዎ ማለት እዩ ዘጋላብጣ ስለዚ ንሳተን ብናተይ ኣራዳድኣ ክብርታዓ እምበር ኣነ ስቂለን ዘለቐለቕ ክብላን ዘይጠቕማ ክኾናን ምርጫ ኣይኮነ ወይ ኣይትምነዮን እዩ ንዕኡ ማለት እዩ ግን እቲ ምውንዛፍ ማለት እንታይ እዩ ንመድረኻት ኢኻ ትርኢ ማለት እዩ ሕጂ ስቴጅ ኦፍ ዴቨሎፕመንት ሕጂ ዘለናዮ ኣብ ግዳማዊ ዓለም እንታይ ዓይነት ስቴጅ እዩ እንታይ ኢና ንጥለብ ኣብዚ ግዜ እዚ ንዕኡ ኣብ ግምት የእቲና ነቲ ኣሰራርዓ ናይ ህላውኤን ኢና ወይ ፕራዮሪታይዜሽን ትክገብርኦ ዝግብአን ኣብዚ ግዜ እዚ ኢና ንርኢ ማለት ምእንቱ ኢና ሕጂ ናይ ሓባር ኣመራርሓ ክህልወና ኣለዎ ንብል ዘለና ናይ ሓባር ድምፂ ንህዝቢ ዓለም ይኹን ንህዝብና ከመይ ጌርና ንስምዕ ከመይ ጌርና ቻነል ንገብሮ ዘለና ተረድኦ ማለት እዩ ንማለት ኢና ክሰርዕኦ ኣለዎን ንሳተን ከወንዝፍኦ ኣለዎን ክጠፍኣ ኣለዎን ማለት ኣይኮን ክሰርዕኦ ኣለዎን ማለት ናተይ ኣረዳድኣ ዝገልፅ ዘለኹ ማለት እዩ እዚ ከዓ ከምቲ ዝበልኩኹም ነቲ ቮተር ክጥዕሞ ማለት እዩ እዚ ምስ ምንታይ ተሓሕዙ ኣለኹ ልክዕ ከምዚ ክብሎ the role of all of us at this stage ግደ ናይ ኩላትና ኣብዛ ሰዓት እዚኣ እንታይ ብመሰረት እቲ ግደ ናይ ኩላትና ክኸውን ዝግብኦ ኣጀንዳና ክኸውን ዝግብኦ ነብስና ውድባትና ኮኑ ውልቀ ሰባትና ኮኑ ምሁራትና ኮኑ ገለ ኮኑ ሲ እቲ ናትና ፓወር ብምልኡ ኣብዚ ብዘድሃበ መንገዲ ነብሱ ክሰርዕ ኣለዎ ደድልየቱ ነናቱ ኣለዎ እኳ እንተኾነ ሕጂ ግን ብቐዳምትነት ከምዚ ክገብር ኣለዎ ማለት እዩ ኣብ መወዳእታ እቲ ከቕርቦ ዝደሊ ብቐዳማይ ተላብየ ነይረ እቲ ዝፈረምኦ ሲ ይከኣል ድዩ ዲስፕሌይ ክትገብሩልና እቲ ፈሪመን ኣለዋ እዚኣተን ነቲ ባይቶ እየን ዝፅበያ ዘለዋ ዝብል ነበረ ዘራርባ እቲ ዝፈረምኦ ሲ ዲስፕሌይ ክትገብሩልና ትኽእሉ ዲኹም ሲ ዋላ ዘይከኣል ድዩ ኮይኑ ወይ ዝኾነ ይኹን ነገር ምክንያት ክትህብዎ መንገዲ ተገበርኩምልና ፅቡቕ ተደይገበርኩምልና ከዓ ምክንያት ክትህቡና ይላበወኩም ማለት እዩ ይቐኒየለይ ባሻ ኣብ ኣቕርብ ክሊር ግበራ ዓይነይቲ እያ ተፈርማሉ ሰለስቲአን ውዕላት ዋላ ብቐዳማይ ክሊር ስለዘይኮነት ፈሪመን ኣብዚ ተሰማሚዐን ፈሪመን ዝበልኩሞ ኣሎ ምሽ እዘን ሰለስተ ተሰማምዓሉ ማለት እዩ ወተን ተሰማምዓሲ እቲ ፈርማ ዲስፕሌይ ትገብሩልና ዳሕራይ ተንደርከባ ድማ ክድረባ እየን ንዑ እውን ዲስፕሌይ ግበሩልና ክንብለኩም ኢና ማለት እዩ ንእሽተይ መብርሂብ እዚኣ ንባሻይ ብደረጃ ሰለስተ ሰነዳት እቲ ሮድማፕ ሕጊ ህንፃ ወቻርተር ባይቶን ከይተረፈ ዘለዎ ኩላቶም ተሰሚዖም ዘፅደቕዎን ዝፈረሙሉን እዚ ካብ መጀመርያ ክጓዓዙ ከለዉ እቲ ኣብ መጨረሻ እዚ ሕጂ ኣሰጋጋሪ ኣካል ኢሎም ኣቑሞሞ ዘለዉ በዞም ሰለስተ ተረዳዲኦም ዝወሰንዎ ንሱ ከዓ ኦፊሻሊ ተዘርጊሑ እዩ ኣብ ዌብሳይታት ኹን ኣብ ገለ ኣብ ኩሉ ዘርጊሑ ነይሩ ነቲ ናይ መጨረሻ ሕጂ እዚ ድሕሪ እቲ ሓደ መሪሕነት ወይ ከዓ ሓደ ኣሰጋጋሪ ኣካል ኢሎም ፀዊዖሞ ዘለዉ ኣብኡ ተፈራረምዎ ድማ ወይ ተረዳድኡሉ ተን ነጥብታት ሰሪዖም እንታይ ዕላምኦም ኣብ ምንታይ ተመርኮሰ እዩ ዝገልፅ እቲ ፅሑፍ ተዘርጊሑ ነይሩ ንዕኡ ፖስት ክንገብሮ ንኽእል ኢና እቲ ቻርተርን ዓምዲ ሕግን ወሮድማፕ ግን ኦልሬዲ ኣብ ገለገለ ሳይታት ከይሃለወ ይተርፍን እዩ ንሱ ግን ፍቃድ ናተን ወይ ንሳተን ከቅርብኡ እንተደኣ ክኢለን ጥራይ እዩ ንሕና እውን ሃቡና ክንብሎም ከለና ሕራይ እስኪ ዕድል ሃቡና እሞኒ እንታይ ክንበኩም ከም ንኽእል ኢና ክንምልሰልኩም ኢና ኢሎም ኣብ ቀረባ ግዜ ግን ሂቦምና ማለት እዩ ስለዚ እዚ እቲ ጉዳይ እንታ ናይ መጨረሻ ትኾንካ ግን እዚ ሕጂ ነቲ ሽግሮም ፈቲሖም እዞም ሰለስተ ኣካል ጠርኒፎም ዘለዉ ንሳ ግን ተዘርጊሓ ነይራ እያ ረኺብና ብዚ ፖስት ክንገብራ ንኽእል ኢና هو لسه يعني نتشارتر بزح نجارات انديو لازم لك هذا هو إذا مودعته بزن نتبتات تسمع معنا بالريمو ملازلو تسمع طبعا مودعته مالتي نسا عند حد ديسبلاي غيركم لا دحر حجون كما ذا مسألة برنا كل شارتر ما ويب سايت ما بقول لهم خدنا هاد بالكادي لا تسجم يلن زخونه كاب أبزلهم بصوت ولا استقاب نساون كتحزوا كمان مساهم ياخذ الله يا اوكي سكي استاذ داوود اسقدون سمعت الله فتح مايك اوكي استاذ سمعك الله go ahead داوود
يا تاي بالغ شجع عن سنيها يا أنا سي أبتاع عنده إذا مصطفى حتى الله تكون زملسكم مملستات صبوا كوينو جن أنا جنا أيت واحد اللي مخنات إذا جزء أبز جزء زلنا كلتات إثنين حاجة بدايز لا على أبزر على ترزو بتشحو أب ليمبو إيدلو أب كلتات تاي بالديك لتيس هاجر مدحاندو يبلس وين هاجر كلنا قا مو فايدو يبلس ويس ودبا ويشجركا أو اشتقاقلو مفتاح حجي إذا ود بزي شجر كله خل أو وشتاو شجركو أما سرح الناس سرح خلي مستي زلو تبقيس زلو موسو بحسب كيدو انت زحاشي انت سلمتاي كنت أمامنا اللي تغير الخاخم إلى ما تصعب يومنا كمان صباحا حسبهم تغيروا عندنا قال عندنا خدمة يسرحون ساعتهم مسهم تقريبا قالوا مساعتهم يسرحون الناس يسرحوا وشتاو قدام كالا أويو وشتاو كسيلهم بعلاتهم فتحوا كل يوم وشتاو داويت قربك عليك أبزا قداي زيا እቲ ውሽጣዊ ጉዳዮም ዝበሃል ዘሎ ብዛዕባ ምቕፃል ምስተን ፖለቲካውያን ሓይልታትን ዘይምቕፃልን ዝብል ዘጓነፎም ፀገባት እዮም ትፈትሑ ዘለዎ እምበር ናይ ነፍሲ ወከፍ ውድብ ናይ ውሽጣዊ ሽግር ኣይኮነትን ትፈትሕ ደላ እቲ ስኻ ኩሉ ግዜ ትብሎን ትዛረቦን ሓደ መሪሕነት ብሓደ ኣካል ንሓደ ንኩሉ ተቃውሞ ደንበ ዝውክል ክግበር ኣለዎ ኢልካ ኩሉ ሻዕ ኣድሚቕካ ትዛረበላ ጉዳይ ነዚ ንምግባር እዞም ፖለቲካውያን ሓይልታት ብሓደ ፀርኒፎም ክጓዓዙ ፀኒሖም ደውታ ምስ ኣጋጠመ ከዓ ንሕና ከም ሽማግለታት ኣቲና ንክነቀራርቦም እቲ ዝቐረብናዮ ፕሮፖዛል ተቐቢሎሞ ትሽግር ዳርጋ ኣብ ምፍትሑ በፂሑ ክሳብ እውን ብሓባር ንክሰርሑ ተራዳዲኦም ማለት እዩ ኣጋጢሙ ዘሎ ሕጂ ናይ ባይቶ ኣብ ውሽጢ ባይቶ ዝኾነ ፀገም ናይ ምቕፃል ጉዳይ ምስ ፖለቲካውያን ሓይልታት ገለ ክትዓራረ ኣለዎ ወይ ከም ዝኸውን ኣለዎ ወይ ብከም ዝኸውን ኣለዎ ዝብል ኣብኡ ፀገም ተፈጢሩሎ ነዚ ፀገም እዚ ፈቲሖም ናብቲ ንቡር ቦትኦም ኣብ ፖለቲካውያን ሓይልታት ንክምለሱ ዳኣ እምበር ናይ ውድባት ውሽጣዊ ሽግራት ኣብ ምፍታሕ ኣይኮነን እቲ ነገር ያን ዝያዳ ክበርሃልካ بريلا لو كون سو بلالو موتنا يودبهم ناودبات وشتاو تصقم داي كونسي تنعاتهم ناي محواس ناي محواسي زت أراطر ساعات هايكونن ساعات زيسي كوغوسلو زلهم بعلاتهم يبلالو قال نزيسي شلل لكن حالفو ايجبا اناني حجي سرحهم بستم قالوت سرحهم يجوم وشتاو تاي بهالكا قسينا هالكا قاي Thank you ዳዊቶም ኦኬይ ኡስታዝ ግርማይ እስኪ ታናይ ኣራሚት ሽማግለሲ ኣብዚ ፖስት ትትገብሩልና ይብሉለው ሞኒ ንዓ ፖስት ንገብራ ትሪእዋ ትሉ ተስፋ ገብር ትረአላ ورلو تريلا يا قداسي استمروا محاضرة قيمة أدلاينت حزبي زيغا زمأكلو كل حقف هاجراوي حيل أجباب أقوامون مطالبة مشاركة الجماهير بكل فئاتها لبناء قوة وطنية وطرق تأسيسها يدبل أستاذ إسماعيل علي أحمد وكذلك الأستاذ أسهيل بتو أملاخ كلتيهم كما جايش كله يوم مالتي أب أما برهت تتبنى من يازيا الراميت شماغلي مالسي تحط حماق يمثل من ياخبر كله جنسين مفلات زوم أرامي شماغلي أكل ناي أكل يوم كم مجمريا زبعزو نيروم سي أكل أكل أبزخون نقرات فلا اليوم ما بعد إنجليزي يوم زركوبو شعوء كم أرامي شماغلي يأكل بزبل شم يوم زبعزو نيروم مالتي أبغزهم جنتي أكل زبل تاريفو كم أرامي شماغلي تاشم تبغير اوكي صبو يا حجي الراميت نوهد حزباوي من العال إرثراويان بزبل سميوما كم زيتات دماني أكل تقنا دي بسومن أجايش نعدمو يغروبيهم اوكي مجمري يعني تناي أول ساب سرجح كذا الله صدقكم يا سين كلكم الله على فيسبوك وين على رخيبين والله
صبغ أنا بريه اللي بوجني اوكي قتل قرماي أمينو تالينك باشاك حتى تنحي أبشات جري له نالات باشاك أبشات جري هيا يا رياز أمينو آخر باقي إلي دبوسني رو أبريقا طرشة لا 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 سم كتصوعي يعني نيرو بطريقة جن حجي قرماي ونيركا أستاذ قرماي دحر قرماي دبوس وندم يعني مشروع أنا يبون له دحين يغني اللي تفضل أستاذ قرماي توم قال إذا زهركم لي من يغني اللي أنا أنت يا أخي بالدليل أبزين ذا كابز جزازي إذا بتقصنا شماغل بهرينا يسرح نيروا مانديت وين نيروا حجي أبقى قال شنخات لعلتي تي زنبرا مانديت وي لعلتي بقصا علامة لعليو نحتى حنساب كم عراقي شماغل نريا قداي نجر ناي عرقي شماغل أيقونة انتا شماغل نيرا انتا إذا ناي مقرب شماغل زتبأسو سبات وين أي نبرو جن بحساب قلقيفهم ናብ ሓደ ክመፁ ዘይከኣሉ ማለት ዝደንጎዩ ስለ ዝነበሩ ነዚ ንምቅልጣፍ ስለዚ እቲ ስራሓ ኣብ ክሊ እዚ ውክልና እዚ ክንሪኦ ኣለና እሱ ከዓ ሓደ ኬሚስትሪ ነይሩ እዚ ኬሚስትሪ እዚ ናይተን ዝኸዳ ዝነበራ ውዳት እየን ነዚ ኬሚስትሪ እዚ ካታሊስት ክትከውን እያ ከይዳ ፖዘቲቭ ካታሊስት ከዓ ነይራ ተፃዊታ ከዓ እዚ ገለገለ ነጥብታት ክቀራረብ ዘለዎ ኣቀራሪባ ብባህርያታ ክንሪኣን ከለና እውን ቀድም ኣቢልና እውን እንተዳሪእና ኮይና ናይ ዕርቂ ሽማግሌ እንተዳ ኮይና ኣካላት ናይቶም ተባእሱ የለውን ግን ክዕረቁ ዘለው ሽማግሌ ክዕረው ዘለው ኣካላት ኣባላቶም ኣብኣ ክህልው ኣይምኽኣል እዚ ስለ ዘይኮነ ናይ ምቅርራብ ስለ ዝኾነ እውን እቲ ኣካሉ ዲኻ ሻራነት የድሊ ድዩ ኣየድልን እዩ ዝብል እውን ኣብ ግምት ኣይኣተውን ስለዚ ብዓይኒ ኣቀራራቢት ሽማግሌ ክንሪኣ ሓደ ኣብቲ ዝካየድ ዝነበረ ኬሚስትሪ ካታሊስት ንክትከውን ካታሊስት ከዓ ኩሉ ግዜ ወይ የቃላጥፍ ወይ ከዓ የደንጉዮ ነቲ ዝኸይድ ዝነበረ ናይ ቅመራ መስርሕ ግን ንሳ ፖዘቲቭ ካታሊስት እያ ከይዳ ኣብዚ እውን ረኣ ተፃዊታ ዝብል ግምታት ኣለና ኣነ ብወገነይ ብኸምኡ ካይና ክንሪኣ ዘለና ይብል ምክንያቱ እቲ ዝተዋህባ ማንዴት እዚ እዩ ነይሩ ካልኣይ ነጥቢ ከልዕሎ ዝደሊ እዚ ምቅርራብ እዚ ንዝተወሰኑ ኣካላት ናይ ተቃውሞ ወይ ፖለቲካዊ ሓይልታት ከተቀራርብ ኣይኮነን እቲ ስራሕ እንታይ ደኣ ኩሉ እቲ ፖለቲካዊ ሓይልታት ኣብ ውሽጢ ተቃውሞ ዘሎ ንምቅርራብ እዩ ነይሩ ግን ከምቲ ዝተባህለ እንታይ ይብሉ ገለ መማህራን መርመራ ትገብር ክትከይድ ክትወስድ እንተደኣ ሃሊኻ እሞቲ ናይ መርመራ ወረቐት ምስ ተዓደለካ ወይ በቲ ዝቐለለ ጀምር ወይ በቲ ዝበርትዐ ጀምር ዝብል ኣለዎ ከከም ስታዮ ንሳ ከዓ ኣብዚ ስራሕ እዚ ብርግፅ በቲ ተቐራሪቡን ብቐልጢፋ ብዝቐለለ ክገብሮ ዝኽእልን ኢላ ጀሚራ ይመስለኒ ሕጂ ካብዚ ንኔው እቲ መደብ ነተን ካልኦት ተሪፈን ዘለዋ ናብዚ ናይ ምቅርራብ ስራሓትኩም ብከመይ ክትቀርብዎን መደብ ኣሎ ፈተነ ኣካየድኩም ደኸ ኢለ በዘን ናይቲ ዝመፅእ ዘሎ ምክንያቱ ኣብዚ ኮነን ክውዳእ እቲ ስራሕ ሳተን ከንታይ እየን ብከመይ እየን ክቐርባ ብከመይ ኢኹም ክትቀርብዎን እንታይ መደብ ከለኩም ክብል ይደሊ የቐኒየለይ ወዲ ኣሎ ቴንኪዩ የቐኒልና ኡስታዝ ግርማይ ኡስታዝ ዕቁባዝጊ ደቡስ ለኸትኹን ካይድ ክሓፍ ኣቢልካ ነይርካ ንኩሉ ሙሉ ገይሮም ሽዑኡ መልሲ ክህቡ እዮም መልሲ ዘድልዮ ወይ ኣብ መደምደምታ ዓድል ክቦም ተፈደል ኡስታዝ ዕቁባዝጊ ኦኬ ቴንኪዩ ኣሚኖ እንደገና መፅእ ኣለኹ ብዝኾነ እንታይ እዩ ምስል ኣሎ ጥሜት ቀውዕን ፅምኢ ክረምትን ሲ ዋና ኣይፈልጣ ዝበሃል ምስል ኣሎ ስለዚ ከምዚ ዓይነት
أمشي مقال دهرت خيط كونكا بزح نجار على زقات مكة نتي خطبلو الدلي نخط قلت أدخل كلا كان نجار وين على أنا قوم عزة على خو حماق كايكون قوم كلايت نتبي زبلا ذا اللي هو محجي لا إيه دكتور نبيل دقاقي مثل الزارواجن متى برهت كوني لو معلش سانتا تطبق نجارسي نسخاتكم حلوه نحنا غا كاسين لها صعوبكم من زبل طبق دليت نيرو تبل يا مالك الزربا زي كاب كل تشحن عسران جميرو حساب له مزلو قداي عدش نجار يكون تفل الليو إذا نحجي خيرن زلو أو دواتن ولو تون نيرن نو قريفناكم عين خيدنا ፀገምናትኩም ፀገምና እዩ ፀገምና ፀገምኩም እዩ ጉዳይ ይፈታሕ እሞ ድሓር ኣብቲ ዝደለ ክንበፅሕ እሱ ስለ ዝኾነ ኢኻ ኣዋሃዲድ ሽማግለ እምበኣረይ ብሓባር ክንሰርሕ ግዜኡ ተባሂሉ ዝቆመ ማለት እዩ እንደገና እዚ ሕጂ ትብሎ ዘለኹም ሰነድ ባይዘወይቲ ሰነዳት ትብሎ ዘለኹም ድራፍቲ እዩ ኣይፀደቐን ነፍሲ ወከፍ ውድብ ኣብ ነነብሶም ተዛሪቦም ክኾኑ ይኽእሉ እዮም ግን ኣብ ጉባኤ ክፀድቕ ስለ ዝበሃል ድራፍቲ ሰነዳት ንሱ ምስ ተወድአ እውን ደሰይም ዘረባ ነይሩ ንስኻትኩም ሕለፉ ንሕና ቁርብ ጉዳይና ክንኣሊ ዝብል ነይሩ ንሱ እውን ኖ ብሓባር ኢና ንኸይድ ዝብል ነይሩ ኣብ መወዳእታ ኣብዚ ናይ ተኣሽሙ እውን ኣብዚ ናይ መሪሕነት ኮታ ዝበሃለሉ ባይዘወይ ሕጂ ጥራሕ ኣይኮነን ሓያል ገይሩ እዩ ግዜያዊ መሪሕነት ንግበር ኣብ ተባህለሉ ግዜ ሽዑ እውን ከምኡ ነይሩ እዩ ደሰይም ዘረባ ሕለፉ ንፀንሕ ኢና ትፍልሊ ናይ ሕጂ ግን ኦከይ እምበኣረይ ከምኡ ካበልኩም ንሕና ክንሓልፍ ክንሰርሕ ስለ ዝበሉ እቶም ካልእ እዩ ማለት እዩ ስለዚ ብከምዚ መልክዕ ክረአ እሞ ንዓኻትኩም ደጊማ ኣነ ክብሎ ዝደሊ እንታይ እዩ ዓብ ስራሕ ኣለኩም ኣብ ፖለቲካ እንታይ ከም ዝርከብ ኣይንፈልጥን ኢና ስለዚ ኣብቲ ባይቶ ዘሎ እውን ብዙሕ ምስሓብ ክህሉ ይኽእል እዩ ዘይምርዳእ ክህሉ ይኽእል እዩ ነዚ ጥንቅቕ ኢልካ ምትሕግጋዝ ቀዳማይ ለያየ ሕጂ እውን ብከምኡ እንተኸድኩሞ ፅቡቅ ይበሃላ እየ እንተዘይኮነ ከምዚ ኢሎምና እንዲኦም ሰዓቡ ክንስዕብ ኢና ኢሎምና እንዲኦም እዚ እንተኣሽሙ ክኾን ኣይክእልን ምክንያት ንምንታይ ዝደግሞ ዘለኹ ህፁፅ ነገር እዩ ብሓባር ክስርሓሉ ዝኽእል ኩነታት ይፈጠር ተሓይሊ ይጠርነፍ ህፁፅ እዩ ሒዝናዮ ዘለና ርእሲ ስለ ዝበሃል ዘሎ ካብኡ ተበጊሰ ይኹም ዝብል ዘለኹ እሞ ዝተረፈ የሳልጠልኩም የቀኒየለ ይወዲ ኣሎ ቴንክ ዩ የቀኒድና ኡስታዝ ዕቁባ ዝጊደቡስ ቀፂለ ነቲ ሽማግለ ዕድል ክበኩም በብሓንቲ ዝኾነ ኣብ ዝተባህለ ክትምልሱ ይኹም ወይ ከዓኒ ከም መዕፀዊ ናይ ሎሚ سمينارنا هنقبره تفضل أستاذ أيانا برهاني أنت نشتيك كا إذا ድምፅኻ ቆራረፅ ኣሎ ብርሃን እንታይ ዳ ዘይጠበያ ጌራ ሞባይልካ ብርሃኔ ቆራረፅ ኣሎ ድምፅኻ ቸክ በራ ወላ ዕድል ክቦም ንበዓል ዕቁባይ ዶክተር አቡ ናስር ባይ ዘ ወይ ዕቁባይ ዛውሪድካያ ዘለካ እታ ሊንክ ነታ መፂ ኮነትን ካልእያ እዚኣ والله دقيقة حضرتك اوكي برهان حدثت الناس كي كمين لهجي حجي صبوا ولا تمثل اوكي هرايور نو وازجي تن سلسة بوليتيكان حالتات كنجمري نسرحنا يبلا بايتو يبعلو بايتو وبومبر ناي بايتو نساتكم قصلو تي تسمعينا يدل نسرح تطوكو ديبلون نحنا هذا حار بدانا مفدانا هنركوكم هنا زبالة بايتو إمبار دان سلسة بوليتيكان حالتات يكونا
السرعة تسرحوه معنا ونفرد كمونا تقولوا نحن نساهم مسانا كاب كله شيء بس تسمع معه مسارات قصلوا مخانا يوم تسمع معهم بايتو خا نجي تقبلوا زي يقول لك دلي أو وازجي سلذي لك عايز خمسة ولا زي لكن كل جزء هم عينتها تسرار هانيرو شجرات نيرو انت ما كنا لقينا حتى نحن ندلنا إذا نجارات زيت أفيسي كم بحدش تأكيدنا نكرروا نخل بايتا نفتر لنا ناي كلنا حلا في النت كاي ناي كلنا ناي مولاتنا إرتان حلا في النت أنتي انت خالكان إركا جرمايكا انتي مدبر لكم كم زي تمدب نحنا نرهبنا لنا أوانات أبسط من حسب من رهبنا من تحيش كما قلنا نركبهم زبيلا زراروا نتنا جنا ميات يزولو لحسنا كل يوم جنا جن أما صنعتي ينازل لنا مالتي سلازم نكيد نكودو يناتنجر أهوب أنا هذا حبوس ملتحيزنا عن كربكا أوكي وسايح الدلي قال يغني لنا بسوكم ريتكم داوكمنا زنقفناكم انت دا غرغي غرنا هنا اي تقدفنا محمد غورنا هو ايجهم سلازي زي لكم زدلي ودهراي هنا من الوقت دردشان على الهون كله زعا ديمقراسي من يوم زعا ديمقراسي زارب نيرو نبيل زارب نيرو و منشو كمان عواي كمان زارب نيرو أهوب باشاك زج تفرالي هاجر سلازلنا سي شروح زارب يدحن قد فوي هجي بزي أجن يغني الله لكم دل كلهم إيه يغني لنا أستاذ برهاني تفضل أستاذ غوباي يغني لنا منو أنا يغني لنا ياخذ المجازة زي لومي زكايدنا زحلف أوان زكايدنا صبو حبريتان كلها كنا نتلبنا مليس زعبيو صبو سنك سنينا لنا نبل እንደገና ነዘን ካልኦት ሰሪፈን ዘለዋ ውድባት መብዛሕትአን እኳ እንተራሪእናዮም ከለና ኣብዘን ዝበልናየን ውድባት እዮም ዘለዉ መብዛሕትኦም ሕጂ ንባዕሎም እዞም ሰለስተ ውድባት ምስ ኤርትራዊ ዲሞክራሲያዊ ልፍንቲ ንክሰርሑ ተሰማሚዖም ገረዝግሄር ተወልደ ነጊሩና ኣሎ ኣብ ዲፕሎማስያ ንክሰርሑ ካብ ዲፕሎማስያ ሓሊፎም ከዓ ናብ ካልእ ሕጂ እንድሕር ቆፂርናዮ ስኒ እንድሕር ባይቶ መፂዎም ሲ ዳርጋ እቲ ብሙሉ ውድባት ገለገለ ውድባት የለዋን ማለት ኣይኮነን ብጌጋ ከይትረድኡኒ ግን መብዛሕትኡ ውድባት ኣብኡ ይመፅእ ኣሎ ማለት እዩ እቲ ዝበዝሐ መንእሰይ ዘለዎ ብሪጌድ ንሓመዱ እዩ ወይ ከማን ካልኦት ከዓ ከምዞም ቀዳማይ ከዓ ኣዳል ኢሎም መፂኦምና ዝነበሩ ነዚኦም ከመይ ጌርካ ረኪብካ ኣብዚ ብሓባር ተእትዎ ገና እንመያየጠሉ ዘለና ጉዳይ እዩ ክብድ በለ እዩ ስራሕ ንሕና ከማን ሸምገልና መናእሰይ ዘይብልና ከነስና እንደገና ናብቶም መንእሰያት ክንወርድ ከማን ክብድ ብል እዩ ግን ዝተኻለ በዚ ብኩምና ዘለኹም ልባታት ሕድሪ ሒዝና ክንሰርሕ ከም ምዃንና ኣነ ብወገነይ ምስሎም ሶተይ ቃል ኣትወልኩም ይቀኒየልና ቴንኪዩ اوكي غني لنا استاذ عقباي تفضل من عبي دكتور نبيل ولا ابو ناصر أبو ناصر اوكي انا اشكر الجميع وشكرا لكم مختصرة هي حق ابو ناصر ما يضيع لنا وقت direct to the point يعني go ahead أنا ودي بقول ነገር የለን ኩሉ ስለተባሃለ ንኩላትኩም በቲ ዝሃብኩምና ኮንስትራክቲቭ ዝኾነ ነቐፈታት እናመስገና እቲ ሓሳብኩም እዩ ኩላ ግዜ ካብ ንስኻትኩም መስትያት ናህና ትኾኑ እቲ ተጋገናሉ ኣብ ሰጋግለኹም በዚ ኣብቲ ፅቡቅ ሰራሕናሉ ከዓ ብፅቡቅ ሰሪሕኩም ኣለኹም ቀፅሉ እናበልኩም ተተባብዕና እንዳትማሕፀንኩ የቀኒልና መምህር ዑዝባዝጊ ደቡስ ከዓኒ እታ ዝበልካያ ልክዓላ ኣብ ቦታ እያ ዘላ ግን ፍሉይ ከም ዝበለት እውን ገሊፅካያ ኣለኻ ኣንሕና ድልዋት ምዃንና ጥራይና ክንገልፅ ንኽእል ኣብ ዝኾነ ነገር ተለኣኽኹምና ካባኹም ነፊዕና ወይ ፈሊጥና ዘይኮንና ልኡኻት ክንከውን ኣገልገልቲ ክንከውን ቁሩባት ምዃንና ጥራይና ራፅኩም ዝፈቱ የቀኒልና ምሳና ዝምሰኹም
ثانك يو غني لنا دكتور نبيل أنا بوجني نخلكم بلبي مسجنكم إذا كوميتة زي أخت وتسن كلا نسقم يكم كندي نخ إذا كوميتة زي نخن بقيس نتي كم قدام نسرحنا في بوليتيكا حينتات كنجمرو كل زيتات مقاني انتي تقبر الله أبي بتشحكم انتاكم لهات فيكم زبهال زنبرة نتي تقعزنا قعزو أتصافيفنا تي تصاب حزناكم قريبنا وبزيادة ونحنا تراي تصاب كنغربو يافتي زحلف السومون زنبر حطون ملسن قال ريتو تاتا وتراي تدريتو خيترفون كالئيت معلتي بزيادة نتي ناتنا سراح بتصاب درجة زقربنايو قبو قمقام كتقبرولو زقونا يكون لبواتات ديو أبقعزنا خنمالو زلنا نكتتحبابرونا بزبلينا جرنايو بزوح نجارات تماهرنا بزوح نجارات ديسكاس جرنا لو مشت ناي بحق يعود مشت ينيرو أبزمتو ونزقونا نقدميت زقدنايو سقوم تتات انترلو زقونا حدش انفورميشن سنترلو بخمزي نايز حالة جيزية زغربنا يتصبصب كتسيدنا ون كنغربوركم بخانا النات محتصلنا يغني لنا thank you very much كلهم. أمينو شكرا إتناي إذا شما قلة أفتو تشمل تلاك